بۇ گەپنى دېيەلمىدىغۇ. قانداق؟ بۇ زىددىيەت. مەن ئۇيغۇر، سەن. ئادەم بىر يەرگە ئۇنى ئويلىشىش كېرەك. ئۆتكۈزۈڭلار دەپ مەن بۇ نەرسىنى ئالدىغا قويدۇم. مەن لېكىن بۇ يەردە رەسمىي توختاپ قالغىلى خېلى ئۇزۇن بىر مەزگىل بولدى. ياسايدىغان قابىلىيىتى بار. باشقا ھازىر بىز ئۇ ئىدىيىنى ياسىيالمايمىز. ۋەتەننى بىز ئىدىيىنى ياسىيالمايمىز. لېكىن ئاشۇنداق بولۇۋاتقان ۋاقتىدا، بىز يا خىتاي بىزنى قىزىۋاتقان ۋاقتىدا، ئاشۇ ۋاقىتتا ئىدىيە ياسىيالايمىز. رۇسىيە. تويغاندىن كېيىن كۆزىگە ئۇزاق ۋاقىت گەپ داۋاملاشتۇرۇپ. سۆزلەيدىغانلار. سۆزلەيدىغانلار ماياندا. سۆزلەيدىغانلار، تاماشىبىنلار ماياندا. ئەسسالامۇ ئەلەيكۇم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك ئەزىز مۇھتەرەم ئۇستازلار، ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار ۋە سەپداشلار. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك ۋە بەرىكەتلىك بولغاي. بۈگۈن ئالاھىدە پەۋقۇلئاددە چوڭ بىر ئۇچرىشىش بولدى. بۇ ئۇچرىشىشىمىز ناھايىتى ئاز ساندا بولىدىغان بىر ئۇچرىشىش. چۈنكى بۇ سورۇنىمىزدا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ داۋاسىنى قىلىۋاتقان ھەر دۆلەتتىكى ۋە ئاساسلىق داۋانىڭ بېشىدىكى چوڭلىرىمىزنىڭ ھەممىسى توپلانغان بىر چوڭ سۆھبەت. بۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى پەۋقۇلئاددە مەنپەئەتلىك ۋە بۇنىڭدىن كېيىنكى يولىمىزدا بىر چىراغ بولغۇسى دېگەن ئۈمىدىمىز. ئەمما سۆھبىتىمىزنى ھەر دائىم بىزنىڭ مۇقەددەس كىتابىمىز قۇرئانى كەرىمنىڭ تىلاۋىتى بىلەن باشلايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۆھبىتىمىزنى بەرىكەتلىك قىلىپ بەرگەي. قېرىندىشىمىز مۇھەممەد ئۆمەر قارىنى بىر قانچە ئايەت تىلاۋەت قىلىشقا تەكلىپ قىلىمەن. قېنى مەرھەمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنى تؤفكون. سبحان سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. قېرىندىشىمىز مۇھەممەد ئۆمەر قارىمدىن ئاللا رازى بولسۇن ۋە ئىلمىنى جانابى ئاللا تېخىمۇ ئاشۇرۇپ بەرگەي. ۋە بىزلەرنى شۇ قۇرئانى كەرىمنىڭ روھى بىلەن ماڭغىلى نېسىپ قىلغاي. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، بۈگۈن دېگىنىمىزدەك ناھايىتى ئالاھىدە بىر كۈن. چوڭلىرىمىز، يولباشچىلىرىمىز، دەۋاگەرلىرىمىز ھەممىسى توپلانغان بىر كۈن بولدى. قېرىنداشلىرىمىز كانادادىن، نورۋېگىيەدىن، تۈركىيەدىن، باشقا ئاۋسترالىيەدىن، ئاساسلىق چوڭلىرىمىزنىڭ ھەممىسى بار. يېقىندا بۈگۈن ئابدۇۋەلى ئەيۈپ قېرىندىشىمىزمۇ كەپتۇ. مەرھەمەت. ھازىرقى يىغىنىمىزنىڭ باشلىنىشى نېمە بىلەن باشلىناتتى؟ ئەسلىدە تۆت قېرىندىشىمىزنى، تۆت چوڭلىرىمىزنى ئورتىغا چاقىرماقچى ئىدۇق. ھىدايەتۇللا ئوغۇزخان، تۈركىيەدىن كەلگەن مائارىپ جەمئىيىتىنىڭ رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم ۋە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم ۋە دىليار مۇسابايېۋ ياشلار قۇرۇلتىيىنىڭكى باشلىقى. تۆتىمىزدە، ئەمما ئۈچ چوڭلىرىمىز ھازىر شۇ بىر يەردە لېكسىيەدە بولغانلىقى ئۈچۈن، لېكسىيەدىن تېخى قايتىپ كەپ بولالمىدى. ئارىلىقى بەك ئۇزاقمۇ ئەمەس، كېلىدۇ. كەپ بولغان، كەلگۈچىلىك بىز سۆھبىتىمىزنى باشلاپ تۇرايلى. سۆھبىتىمىزنى قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋ قېرىندىشىمىز بىلەن باشلايمىز. قېنى، مەرھەمەت. ئەسلىدە قالغان چوڭلىرىمىزمۇ بولغان بولسا تەڭ بىرگە باشلىماقچى ئىدۇق. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ مەزمۇنى پەقەتلا بىرلا سوئال سورايمىز، ھەممىسىدىن ئوخشاش. ئۇ بولسىمۇ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى ھازىرغىچىلىك، مۇشۇ كۈنگىچىلىك بولغان داۋانى ھەممىمىز ئورتاق بىلىمىز. نەگە كەلگەنلىكىنى، نېمە ئىشلارنى قىلغانلىقىمىزنى، ۋەتىنىمىزنىڭ ئەھۋالىنىڭ بۇ كۈنگە كەلگەنلىكى ھەممىمىزنىڭكى بېشىنى ئاغرىتىۋاتقان، يۈرىكىمىزنى ئېچىشتۇرۇۋاتقان ئېغىر بىر كۈنلەردە ياشاۋاتىمىز. ھەممىمىزنىڭ بېشىمىزدا شۇ سوئال بار. بۇنىڭدىن كېيىن داۋانى قانداق، قايسى يول بىلەن قانداق تەرەققىي قىلدۇرىمىز؟ ۋەتىنىمىزدىكى بۇ قىيىنچىلىققا لايىق، شۇ قىيىنچىلىقتىن قۇتۇلۇشنىڭكى بىردىنبىر يولى قانداق قىلساق، بۇنى قۇتۇلدۇرىمىز، قانداق تەرەققىي قىلدۇرىمىز دېگەن ھەممىمىزنىڭ ئورتاق بىر سوئالى بار. ئۇنىڭ ئۈچۈن ئەسلىدە بۇ تۆت چوڭلىرىمىزدىن بۇ داۋانى قانداق قىلىپ تېخىمۇ تەرەققىي قىلدۇرالايمىز، ئۆزىنىڭكى پىكرىنى ئوتتۇرىغا قويۇشىنى سورىماقچى ئىدۇق. ئەمما ئاۋۇ شۇ كەلگەندە ئۇدۇل سورايمىز. ھازىر نېمىدىن، تۇنجى قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋ، يېڭىدىن دۇنيا شەرقىي تۈركىستان قۇرۇلتىيى، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى. شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنى يېڭىدىن قۇرۇپ كەلدى. ئەڭ باشتا تەبرىكلەيمىز ۋە بۇنىڭدىن كېيىن ئىنشائاللا پەۋقۇلئاددە بىر يېڭىلىقلارنى ئەپ كېلىپ، يېڭىچە بىر ئۇسلۇب بىلەن داۋاغا يېڭىلىق قېتىشنى ئارزۇ قىلىمىز ۋە ئۈمىد قىلىمىز ۋە شۇنىڭدا تىلەكداشمىز. ئەگەر توغرا كۆرۈلسە، مەنچە تۇنجى نېمە بىلەن، ئابدۇۋەلى ئەيۈپ قېرىندىشىمىز بىلەن سۆھبەتنى تۇنجى باشلايلى. ۋاقتى 10 مىنۇت. 10 مىنۇتتىن ئېشىپ كەتمىگەن شەكىلدە يۇقىرىدا سورىغان سوئالغا ئۆزىنىڭكى ئويلىغان پىكرىنى ئوتتۇرىغا قويسا، ئۇنىڭدىن كېيىن قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋتىن سورايمىز. مېھمانلار كەپ قاپ قالسا، ۋاقتىدا ئۇلارمۇ شۇ سوئالغا ھەممىسى ئۆزىنىڭكى ئويلىغان پىكرىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوپچە ھەممەيلەن خالىغانلىقىدىن سوئال سورىساق، ئوپچە سۆھبەت ئۆتكۈزىمىز ئىنشائاللا. تۇنجى قېرىندىشىمىز ئابدۇۋەلى ئەيۈپتىن باشلايمىز. ئەسسالامۇئەلەيكۇم جامائەت. مەن داۋاملىق ئۆرە تۇرۇپ سۆزلەشنى ياخشى كۆرىمەن، چۈنكى ئولتۇرغان چاغدا ھەممە نەرسە ئوتتۇرىغا قېلىشى مۇمكىن. يەنى ئاللا تائالا ئاخىرىغىچە دەس تۇرغىلى نېسىپ قىلسۇن. ئامىن. بۇ ياشلارنىڭكى يىغىلىپ، ياشلار قۇرۇلتىيى قۇرغىنىدىن ناھايىتى مەمنۇن بولدۇم. بىز بۇ ئىشنىڭكى كونىراق ئادەملىرى ھېسابلىنىمىز ئەمدى. گەرچە قايسى شەكىلدە قىلغان بولۇشىمىز، نەدە قىلغان بولۇشىمىزدىن قەتئىينەزەر، بىز بىراز كونىسى بولۇپ ھېسابلىنىمىز. ھەم بىزنىڭكى دەيدىغان پىكىر، كۆز قاراشلىرىمىزمۇ ئاخباراتلاردا ۋە ماقالىلەردە ۋە تور بەت، فېيسبۇكلاردا دېيىلىپ بولغان. شۇڭا مېنىڭچە، يېڭىلىق ھەر قانداق چاغدا قارشىلىنىدۇ. مەن قارشى ئالىمەن يېڭىلىقنى. يېڭىلىقنى قارشى ئالىمەن، بۇ بىرسى. ئىككىنچىسى، ياشلار ھەر قانداق مىللەتتە، ھەر قانداق ئىشتا، ھەر قانداق بىر قۇرۇلۇشتا مۇھىم ئورۇندا تۇرىدۇ. شۇڭا مەن سۆز نۆۋىتىنى يېڭى ياش تەشكىلات قۇرغان ياشلاردىن ئوتتۇرىغا چىققان مۇشۇ قېرىندىشىمغا بېرىشنى ئارزۇ قىلىمەن. مەن ھازىرچە گەپ قىلماي. ئەسسالامۇئەلەيكۇم. سەل ئۇزۇنراق گەپ قىلىمەن، شۇڭا ئولتۇرۇپلا گەپ قىلاي. بۈگۈن بەك جىق، نېمىدە، ئىستراتېگىيە يىغىنىدىمۇ نېمە قىلىپ بىراز ھېرىپمۇ قالدۇق. شۇڭا ئەركىنرەك بولايلى. ئالدى بىلەن مېنىڭ ئىسمىم دىليار مۇساباي. مەن ھەممىڭلار بىلگەن مۇساباي جەمەتىدىن بولىمەن. مېنىڭ توردا ئۈمىد مۇساباي دېگەن ئىسىم بىلەن تونۇيسىلەر. چۈنكى مەن بۇرۇن 2012، 2013-يىللىرى شۇ ياشلار ئاۋازى دېگەن بىر تور بېكەتنى قۇرۇپ، شۇ يەردە قەلەم ئىسمىدا ئۈمىد مۇستەقىل دېگەن ئىسىمنى ئىشلەتكەنچۇ. شۇنىڭ بىلەن كېيىن ھۈسەيىن تەجەللى ئۇستازنىڭ پروگراممىسىغا چىقىدىغان ۋاقتىدا، شۇ ئىسمىمنى ئۈمىدلا دەپ قويۇڭ دېسەم، ماقۇل دەپ، ئۈمىد ئېلىندى. كېيىن ئىككى-ئۈچ كۈندىن كېيىن، فامىلىڭىز نېمىغۇ دېسەم، مەنمۇ دىققەت قىلماي مۇسابايلا دەپتىكەنمەن، ئۈمىد مۇساباي دەپ يېزىلىپ كېتىپ قالدىچۇ، بۇ ئۇقۇشماسلىق بىلەن. شۇنىڭ بىلەن ئۈمىد مۇساباي بولۇپ قالدىم. ئەسلى ئىسمىم دىليار مۇساباي. مەن 2005-يىلى ئاۋسترالىيەگە باردىم. ئاۋسترالىيەگە بارغاندىن كېيىن، خەلقئارا مۇناسىۋەتلەردە ئوقۇدۇم. كېيىن كەسپىمنى ئالماشتۇرۇۋەتتىم كومپيۇتېرغا. ئەمدى ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز دېدى، بىز بىراز كونا دەپ. بۇ ھازىرقى ياشلارمۇ مېنىڭچە كونا ھەممىمىز. مەسىلەن، بىز ئاۋسترالىيەدە دەسسىگەن 2005-يىلدىن تارتىپ بۇ داۋانىڭ ئىچىدە. ۋە نۇرغۇن تەشكىلاتلاردا ئىشلىدۇق ۋە ئۇ يەرلەردە خىزمەتلەرنى قىلدۇق. ئەمدى يېقىندا ماۋۇ شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى قۇرۇلدى دېگەن، چۈنكى سوئال بۇندىن كېيىن قانداق قىلىمىز، 10 مىنۇت بولغاچ قىسقىراق كېسەي تونۇشتۇرۇشنى. شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى قۇرۇلدى دېگەن ۋاقتىدا، ئەمەلىيەتتە بىر تەشكىلات، يېڭى بىر تەشكىلات قۇرۇلمىدى. ئەمەلىيەتتە بەش دۆلەتتە مەۋجۇت بەش تەشكىلات بىرلىشىپ، بىر فېدېرال شەكىلدە بىرلەشتۇق. يىغىن نورۋېگىيەدە ئېچىلدى. ئاشۇ فېدېرال شەكىلدىكى تەشكىلاتنىڭ نېمىسىدە، نىزامنامىسىدە ھەر قايسى تەرەپلەرنىڭ قوشۇلۇشى، ھەر قايسى تەرەپلەرنىڭ بىرلىككە كېلىشى بىلەن بەش تەشكىلات بىرلەشكەن بولدى ئەمدى. يەنى يېڭىدىن بىرسى چىقىپتۇ ئەمەس، باردىن بەشنى بىر قىلدۇق يەنى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ يەردىكى بەزى بىر چۈشەنچىلەرنى بېرىۋېتەي. شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى دېگەن ئىسىم توغرىسىدىمۇ بەزى بىر چۈشىنىشمەسلىكلەر ياكى بولمىسا بەزى بىر پىكىر قاراشلار چىقىپتۇ. بىزنىڭ سىگنالىمىز، يەنى بىزنىڭ سىگنالىمىزنى ئالىدىغان يەر ئەمەلىيەتتە ئەپ بولدى. بىزنىڭ سىگنالىمىز بىز بىلەن قېرىنداش، تەڭ مېڭىۋاتقان يەنە بىر خەلق بار. ئۇلارنىڭمۇ مەركىزىي ھۆكۈمىتى بىر يولدا ماڭىدۇ ۋە مۇستەقىللىق دەپ مېڭىۋاتقان، ئوچۇق ئاشكارا كېتىۋاتقان تىبەت ياشلار قۇرۇلتىيى بار. بىزنىڭ شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى دېگەن ئىسىمنى، ئۇ ئىسىم چىقىشى بىلەنلا ئۇنى چۈشىنىدىغانلار چۈشەندى، ئالىدىغان سىگنالنى ئالىدىغانلار ئالدى. ۋە بەزى يەرلەردىن ئالاقىمۇ قىلغانلارمۇ بولدى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۇ ئىسىمنى چۈشىنىشى ۋە نېمە قىلىشى ئەمدى ئىنشائاللا بۇندىن كېيىنكى ھەرىكەتلىرىمىز بىلەن بولىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى قانداق ھەل قىلىمىز؟ يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى نەگە كەلدى؟ ئالدى بىلەن بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئاراغا يېيىش ئۈچۈن ئىنسان ھەقلىرى شەكلىدە، خەلقئارا ئېتىراپ قىلغان شەكىلدە، خەلقئارادا بوشلۇقلار بولغان شەكىلدە ئۆتكەن 20 يىلدىن بېرى ئېلىپ كەلدى. يەنى بىزنىڭ ئۈستىمىزدىكى پېشقەدەملەر ۋە ھازىر ئېلىپ مېڭىۋاتقان شەخسلەر. ئەمما ھازىرقى دەۋردە خەلقئارا مۇناسىۋەتلەر كەسپىنىڭ نەزەرىيىسى بويىچە ئېيتقاندىمۇ، دۇنيا يېڭى بىر دۇنياغا كىرىۋاتىدۇ ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى بۇ دۇنيادا يېڭى، ناھايىتىمۇ كىرىتىك، يەنى كەلگۈسىدىكى دۇنيادا ناھايىتىمۇ كىرىتىك بىر نۇقتىدا ئۆزىنىڭ ئورنىنى ئالدى. شۇنىڭ ئۈچۈن بۇنى قىسقارتىپ ئېيتقان ۋاقتىدا، بۇندىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئىنسان ھەقلىرى ۋە باشقا مەسىلىلەر ئىككىنچى ئورۇنغا ئۆتىدۇ ۋە سىياسەت ئالدىغا چىقىدۇ. بۇندىن كېيىنكى مەسىلىلەرنى، كىشىلىك ھوقۇق ۋە ياكى باشقا مەسىلىلەرمۇ كېرەك، ئەلۋەتتە، ئەمما ئۇ ھەل قىلالمايدۇ. چۈنكى ھازىر ۋەتىنىمىزدە لاگېرلار ئېچىلدى. بۇ لاگېرلاردىن بەزى قېرىنداشلار بۇ تاقىلىشى مۇمكىن دېگەندەك ئويلاۋاتىدۇچۇ. بۇنى خىتاي 2012-يىللىرىدىن تارتىپ پىلانلاپ، ھەممە نەرسىنى تەڭشەپ، بۇنىڭغا ئامېرىكىلىقلار مۇنداق دېسە قانداق قىلىمىز؟ ئامېرىكا 20 دۆلەتنى قوشۇپ ئىمزا قويغۇزسا، بىز 50 دۆلەتنى قانداق تەييارلايمىز؟ بۇنىڭ ھەممىسىنىڭ ھېسابىنى سوقۇپ بولۇۋاتقان ئىشلار بۇ. ئۇنى ئويلاشماي تۇرۇپ قىلمايدۇ بىر دۆلەت بۇنداق ئىشنى. شۇنىڭ ئۈچۈن بۇ لاگېرلار مەسىلىسى ئۇزۇن ۋادىلىك مەسىلە بولۇشى مۇمكىن ۋە بۇنى يالغۇزلا بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتىدە، بۈگۈنكى ئۇلۇس دۆلەتلەرنىڭ، بۇرۇنقى تىلدا مىللىي مەنپەئەت دەيتتۇق، بۇندىن كېيىنكى ئۇلۇس دۆلەتلەرنىڭ ئۇلۇسال مەنپەئەتىنى ئاساس قىلغان بۈگۈنكى دۇنيادا كىشىلىك ھوقۇق ياكى ئەسلى توغرىسى ئىنسان ھەقلىرى شەكلىدە بۇ مەسىلىنى ھەل قىلىش، يەنى مۇمكىن ئەمەس دېسەم بولمايدۇ، ئەمما قىيىن. بۇنى قىسقارتىپ ئېيتقان ۋاقتىدا، شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى بىۋاسىتە ئاكتىۋىزم بىلەن تاقاشنىڭ ئېھتىمالىدىن سىياسەت بىلەن تاقاشنىڭ ئېھتىمالى يۇقىرى بۇندىن كېيىن. يەنى شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى تاقىلىدىغان ئىش بولسا، ئۇنى سىياسەتچىلەر تاقايدۇ. شۇڭا بۇندىن كېيىن شەرقىي تۈركىستان ھەرىكىتىدە ئىنسان ھەقلىرى ۋە باشقا تۈردىكى خەلقئارادىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تۈزۈمىنى ئاساس قىلغان شەكىلدىكى پائالىيەتلەر بىراز ئۆزىنىڭ يولىدا ماڭغان يولدىن بىراز يول چىقىرىپ، ئورۇن چىقىرىپ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن دەيدىغان يەنە بىر ئوڭ قاناتنىڭ چىقىشى بۈگۈن بىز ئۈچۈن شەرت، بىز ئۈچۈن زۆرۈر. 5 يىل ئىلگىرى شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەپ چىققان ھالەتتە نۇرغۇن ئىشلار تاقاقتى. نۇرغۇن نەرسىلەرنى قىلالمايتتۇق. ئەمما بۈگۈن ئۇنداق ئەمەس. بۈگۈن خەلقئارادىن ئېچىلىۋاتىدۇ يېڭى ئىشىكلەر. بۇ يېڭى ئىشىكلەرنى بىزنىڭ بايقىشىمىز ۋە بۇ يېڭى ئىشىكلەردىن پايدىلىنىشىمىز كېرەك. ھەرگىز ئۆزىمىزنى بىر چەمبەرنىڭ ئىچىگە ئەكىرىۋالماسلىقىمىز كېرەك. شۇڭا بۇندىن كېيىن تەشكىلاتلار، يەنى دۇنيانىڭ بىزدىن كۈتۈۋاتقىنى بىر ئەقىل بىلەن، ئورتاق ئەقىل بىلەن بارلىق ئوخشىمايدىغان تەشكىلاتلار ھەمكارلاشقان ئاساستا دۇنيانىڭ سىستېمىسى ۋە دۇنيانىڭ سىياسىتىدە، سىياسىي ئېلىشىشىدا ئورنىمىزنى ئېلىشىمىز كېرەك. بۇ ھېلىقى ھەق تەلەپ داۋاسى ئەمەس. بۇ سوتقا داۋا قىلىپ، بىر سوتتىن بىزگە كېسىپ بېرىپ، مانىڭ توغرىكەن، مانىڭ خاتاكەن دەپ ئايرىپ بېرىدىغان، شۇنىڭ بىلەن ھەل بولىدىغان مەسىلە ئەمەس. ئۇلارنىڭ ھەممىسى بۇ داۋانىڭ بىر پارچىسى. ھەممىسى بۇ داۋانىڭ بىر بولمىسا بولمايدىغان مۇھىم قىسمى. ئەمما بۇنىڭ ئەسلى ئىسمى، بۇ بىر سىياسىي ئېلىشىش. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستانلىقلاردا بۇندىن كېيىنكى جىددىي ھالەت، بىز ئالدىمىزدىكى خەلقئارالىق ئۆزگىرىشلەرنى ياخشى كۆزىتىپ، ياخشى ئانالىز قىلىپ، بارلىق تەشكىلاتلار، بارلىق يولدا ماڭغان كىشىلەر، شەخسلەر ۋە تەشكىلاتلار بۇ داۋادا مېنىڭ رولۇم نېمە؟ يەنى بىزنىڭ تۇتقان يولىمىز ئومۇمىي داۋادا نېمە رول ئوينىيالايدۇ، قايسى كام يەرنى تولۇقلىيالايدۇ دېگەن شەكىلدە ئۆزئارا ھەمكارلىشىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ھېچقانداق تەشكىلاتتىن، يەنى قىلىۋاتقان ئوخشاش ئىشنى قىلىش ئۈچۈن ۋە ياكى ھېچقانداق تەشكىلاتتىن ئۇنىڭ يەنە بىر يېنىدىكى كوپىيە نۇسخىسى بولۇش ئۈچۈن ئەمەس، شەرقىي تۈركىستان داۋاسىدىكى كام يەرنى تولۇقلاش ئۈچۈن قۇرۇلدى دېمەي، بىرلەشتى يەنە بەش تەشكىلات. شۇنىڭ ئۈچۈن بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان داۋاسى، ۋاقتىم قىسقا بولغاچقا، مۇنداقلا ئاخىرلاشتۇراي. سىياسەت كۈتىدۇ. بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ھەرىكىتى ھەل بولۇشنى سىياسەتتىن ئىزدەيدۇ، خەلقئارا سىياسەتتىن. شۇڭا بۇندىن كېيىن كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى پائالىيەتلىرى ياكى كۈلتۈر، مەدەنىيەت بۇلارمۇ مۇھىم. ئەمما ئالدىنقى قاتارغا بىز سىياسەتنى چىقىرىشىمىز كېرەك. ئەمدى بىزدە سىياسەتچىلەر بارمۇ خەلقئارا سەۋىيەدە، خەلقئارانىڭ ھەرقايسى دۆلەتلەرنىڭ ئورنىدا ئېلىپ ماڭالايدىغان دېگەن سوئال چىقىدۇ. بۇ سوئالغا جاۋاب ئىزدىسەك، بىزدە يېتىشكەن ئادەم سانى ئۇنچىۋالامۇ كۆپ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئالدىمىزدىكى جىددىي ھەل قىلىشقا تېگىشلىك نەرسە، مۇشۇ خەلقئارالىق سەۋىيەدە تەشكىلاتلار قانداق بولىدۇ، سىياسەتچى قانداق بولىدۇ، بىز ئادەم يېتىشتۈرۈشكە ئەھمىيەت بېرىشىمىز كېرەك ئالدى بىلەن. تونۇشتۇرۇشنى ئۆز ئىچىگە ئالغاچقا، بەلكىم ۋاقتىممۇ توشتى، مۇشۇنچىلىك جاۋاب بېرەي. ئەگەر قاتىدىغان مۇھىم نۇقتىلار بولسا قاتسىلا بولىدۇ. ھە، بولدى. ھازىر ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى ئىلگىرى ئۇيغۇر مەسىلىسى بولۇپ كەلدى. ئۇ شۇ شارائىتتا، شۇ نېمىدە، خەلقئارا ۋەزىيەتتە ئېچىلغان يوللار شۇ ئىدى. ئەمدى بۇندىن كېيىنكى ئېھتىياج شەرقىي تۈركىستانلىقلاردىن، مەن بۇرۇن ئېكرانلاردا دېگەن، بەلكىم ئاڭلىغان بولۇشۇڭلار مۇمكىن. ھەرقايسى تەشكىلاتلارنىڭ ئاڭلىق ھالدا شەرقىي تۈركىستان مەنپەئەتى ئۈچۈن بىر مۇنبەردە ئورتاق ئەقىل، ئورتاق قارار ئېلىش ئۈچۈن يىغىلىشىنى كۈتىمىز. بۇ قىسقا مۇددەتتە بولماسلىقى مۇمكىن، ئەمما ئوتتۇرا ۋادىدە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن تەشكىللەنگەن تەشكىلاتلار بۇندىن كېيىن ئۆزىنىڭ ئىچىدە تەشكىللىنىشى بىلەن تەڭ ئومۇمىي شەرقىي تۈركىستاننىڭ بىر پارچىسى ئىكەنلىكىنى چۈشىنىشى كېرەك. ئەمدى مەن بۇ يەردە ئەگەردە قوشىدىغان نەرسىلەرنى قوشسام بولىدىغان بولسا، مەن مۇنداق بىر نەرسىنى دەي. بىزنىڭ نورمالدا بىر سىياسىي تەشكىلات ۋە ياكى بىر سىياسىي پارتىيەنىڭ ئۈچ نەرسىسى بولىدۇ خەلقئارادا. بۇنىڭ بىرىنچىسى، ئۇ تەشكىلات ياكى پارتىيەنىڭ ئىدېئولوگىيىسى. بىر تەشكىلاتنىڭ، بىر سىياسىي پارتىيەنىڭ ياكى تەشكىلاتنىڭ ئىدېئولوگىيىسى، بىر ئىدېئولوگىيە ئۈستىدە بىز ماڭىمىز دەيدىغان نەرسىسى بۇ ئەڭ مۇھىم. ئۇ شۇ تەشكىلات ئەزالىرىنى روھىنى بىرلەشتۈرىدىغان نەرسە. بىز بىركەنمىز دەيدىغان. ئىككىنچى مۇھىم نەرسە سىستېما. بىر تەشكىلاتنىڭ ياكى سىياسىي پارتىيەنىڭ سىستېمىسى بولۇشى كېرەك ئىچىدە. بۇ سىستېما دېگەن، مەن سىستېمىلىشىش كېرەك، سىستېمىلىشىش كېرەك دېسەم، سىستېمىلىشىش دېگەن نېمە دېگەن سوئال سورىلىشى كېرەكتە ئالدىدا. سىستېمىلىشىش دېگەن، بىرىنچىسى، بۇ تەشكىلاتنىڭ نىزامنامىسى قانداق بولىدۇ؟ تەشكىلاتتا كىم قارار ئالىدۇ؟ قانداق قارار ئالىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن تەشكىلاتنىڭ ئىقتىسادىي پائالىيىتى ۋە باشقا كۈلتۈرەل پائالىيەتلەر قانداق ئورۇنلاشتۇرۇلىدۇ؟ قانداق قارار ئېلىنىدۇ؟ قانداق ئىجرا قىلىنىدۇ؟ ئاندىن كېيىن بۇنىڭ مەسئۇلىيىتى، مەسىلەن، خاتالىقلار چىقسا قانداق سۈرۈشتۈرۈلىدۇ؟ ئاندىن كېيىن ئەڭ مۇھىمى، بۇ تەشكىلاتنىڭ رەئىسى قانداق ئالمىشىدۇ؟ مانا مۇشۇ نەرسىلەرنى بىر رىتىمىغا سالسا، ئېنىق قىلسا، مۇشۇ نەرسىلەر رىتىملىق بولسا، بىز بۇنى سىستېمىلىشىش دەيمىز. ئاندىن كېيىن ئۈچىنچىسى، بىر تەشكىلاتقا كېرەك نەرسە ۋىزىيون. يەنى بىزدە كۆرسىلەر، بىر يېڭى تەشكىلات قۇرۇلىدۇ. قۇرۇلغاندىن كېيىن ئادەملەر ئەزا بولىدۇ، ئاندىن كېيىن تەييار بولدۇق، ھوپ، قىلىدىغان ئىش يوق، توختاپ قالدۇق. بۇ ئىش بىزدە ئومۇميۈزلۈك مەۋجۇت ئەھۋالچۇ. بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەندە، ۋىزىيونسىزلىق. يەنى تەشكىلات قۇرۇلۇشتىن بۇرۇن نېمە ئىش قىلىمەن دېگەن ۋىزىيوننى، يەنى مانچە يىلدا مېنىڭ رولۇم نېمە دېگەن نەرسىنى رەھبەر ئويلاپ بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئىدېئولوگىيە، سىستېما ۋە ۋىزىيون. بۇ ئۈچ نەرسىسىز ئەسلى خەلقئارادا بىز تېشىغا چىقساق، گوللاندىيەلىكلەرنىڭ تەشكىلاتلىرى بۇ ئۈچ نەرسىسىز بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزدە نېمە ئۈچۈن بۇ نەرسىلەر يوق؟ بىزدە نېمە ئۈچۈن بۇ تەشكىلاتلىرىمىزدا، ھېلىقى دەيمىزغۇ، تەشكىلاتلار بىر يەرگە كېلەلمەيدۇ، تەشكىلات ئەزالىرىمىز مۇقىم ماڭالمايمىز دەيمىز. بۇنىڭدىكى سەۋەب ئىدېئولوگىيىسى يوق، ئالارنىڭ روھىنى بىرلەشتۈرىدىغان. ئاندىن كېيىن تەشكىلاتنىڭ ئىچىدىكى مېخانىزمىدا، سايلام ۋە باشقا جەھەتلەردىكى چاتاقلاردا ئەسلى مەسىلە ئاۋۇ تەشكىلاتنىڭ سىستېمىسىدا مەسىلە بار. ئاندىن كېيىن سايلىنىپ بولغاندىن كېيىن نېمە ئىش قىلىمەن دېگەن ۋاقتىمىزدا ۋىزىيونسىزلىق مەسىلىسى بىلەن توختاپ قالىدۇ. شۇڭا بىز خەلقئارا سەھنىگە، خەلقئارا مەيدانغا چىقىشتىن بۇرۇن، بىز ئاۋۋال ئىچىمىزدىكى مۇشۇنداق تۈرلەردىكى، مۇشۇنداق تەرەپلەردىكى مەسىلىلەرنى ھەل قىلىشىمىز كېرەك. بۇ مېنىڭ قوشۇپ قويىدىغىنىم، ھازىر جىددىي ماۋۇ نېمە، ھازىرقى تەشكىلاتلىرىمىزنىڭ ئەھۋالىدا بۇ جىددىي مەسىلە ئەمدى ئويلىشىش كېرەك بولغان. بىرەيلەن قولىنى كۆتەردى، سوئالى بولسا كېرەك، سوئال سورامدۇ؟ ۋىزيوننىڭ ئۇيغۇرچىسىنى بىر دەپ بەرمىسىز؟ ھە، ۋىزيوننىڭ ئۇيغۇرچىسى، تامام. مۇنداقچۇ، بىزدە بەزى نېمىلەردە شەرقىي تۈركىستان ئىشغالىيەتكە ئۇچراشتىن بۇرۇن بىزدىكى چاغاتاي تىلى دەپ ئاتالغان كەلگەن تىلدا جىق سۆزلەر بارتىكەن. كېيىن بىز ئىشغالىيەتكە ئۇچرىغاندىن كېيىن، مەخسۇس مۇشۇ سوتسىيولوگىيە، ئىنسانشۇناسلىق قاتارلىق پەنلەردە خىتاي مەخسۇس تەتقىق قىلىش ئارقىلىق بىزدىكى بەزى سۆزلەرنى يوقىتىۋەتكەن. ۋىزيون دېگەن سۆز بىزدىمۇ يوق، تۈركلەردىمۇ يوق. چۈنكى ماۋۇ مىللەتنىڭ، مەن تىلشۇناس ئەمەس، لېكىن مىللەتنىڭ ئاشۇ خۇسۇسىيىتى، پسىخىكىسىغا قاراپ بەزى سۆزلەر بولمايدىكەنچۇ. ۋىزيون دېگەن فرانسۇزچىدىن تۈركچىگە كىرگەن سۆز. تۈركچىدىن بىز ئېلىپ ئىشلەتتۇق. نورمالدا بۇ يىراقنى كۆرەر دېگەن مەنادا كېلىدۇ. ئەمما بىزنىڭ ھېلىقى مەمەتكام يىراقنى كۆرەر ئادەم جۇمۇ، بالدۇرلا بالىلىرىنى چەت ئەلگە چىقىرىۋەتتى دەيدىغان گېپىمىز بار. ئەمما ۋىزيونېر بىلەن يىراقنى كۆرىدىغان ئادەمنىڭ پەرقى بار. مىسالغا، ئامېرىكا قۇرۇلغان ۋاقتىدا ئامېرىكىلىقلار شۇنداق تالاش-تارتىش قىلغان. چېركاۋنى ئاساس قىلغان دىنىي دۆلەت قۇرامدۇق، ياكى بولمىسا پادىشاھلىق قۇرامدۇق، ياكى جۇمھۇرىيەت قۇرامدۇق. بۇنى ئىچىدە ھېلىقى قۇرغۇچى دادىلىرى مۇنازىرە قىلىپ چىققان ۋاقتىدا، بېنجامىن فرانكلىن چىققان ۋاقتىدا، بېنجامىن فرانكلىندىن بىر ئادەم سورايدۇ، بىر نورمال ئادەم. «نېمە بولدى قارار؟ نېمە قۇرىدىغان بولدۇق؟» دەيدۇ. دېگەندە بېنجامىن فرانكلىننىڭ جاۋابى شۇ: «ئەگەر ساقلاپ قالالىساڭ، جۇمھۇرىيەت قۇردۇق» دەيدۇ. بۇ ئادەمنى ۋىزيونېر دەيمىز. يەنى بۇ يىراقنى كۆرىدىغان ئادەم ئەمەس. ئۇ يىراقنى كۆرىدىغان مەمەت بىلەن بۇ ئادەمنىڭ پەرقى بار. چۈنكى بۇ ئادەم 100 يىللاردىن كېيىننى ئويلايدىغان ئادەم. شۇنىڭ ئۈچۈن جۇمھۇرىيەت قۇردۇق دېسەڭلا ھېساب ئەمەس، ساقلاپ قېلىش خەلقتە دەيدىچۇ. شۇڭا ۋىزيون دېگىنىمىز يىراقنى كۆرەر ئادەم، ئەمما ئۇ بىراز باشقا تۈرلىرىمۇ بارچۇ. يىراقنى كۆرىدىغان ۋە يول خەرىتىسى بولغان ئادەم. ئاشەگە يېتىدىغان. ئىزچىللىقمۇ كىرەمدۇ شۇنىڭغا؟ ۋىزيون ماۋۇ، ئا يەرگە بارىمەن، كەلگۈسىدە مۇنداق-مۇنداق بولۇشى مۇمكىن، ئاشۇ يەرگە بارىمەن ۋە بېرىشتىكى يول خەرىتەم ماۋۇ دېگەن نەرسە كاللىسىدا بولسا، چۈشەنچە، بۇنى ۋىزيون دەيمىز. نىشانى، پىلانى ئېنىق بولغان ئادەمكەن. نەق ئۇيغۇرچە سۆز بولغان بولسا ئاشۇنداق دەيتتۇق، ئەمما ۋىزيون بىراز پەرقلىقچۇ. تۈركچىدىكى ۋىزيونغا قارىساق بولىدۇ. ۋىزيون ئادەم ئەمەس. مەۋھۇم. ۋىزيونېر ئادەم. ۋىزيونېر دېگەن يىراقنى كۆرىدىغان ئادەم دېگەن گەپچۇ، ئاندىن ئەمدى. ئەمما ۋىزيون دېگىنى ئاشۇ يىراقنى كۆرۈش ئىقتىدارى، ئۇ يەرگە بولغان تەييارلىق ئىقتىدارى. شۇنىڭ ئۈچۈن تەشكىلاتلارغا مۇشۇ ئۈچ نەرسە كېرەك ئەسلى. بۇ ئۈچ نەرسە بولمىغان تەشكىلاتلار توختاپ قالىدۇچۇ. شۇنىڭ ئۈچۈن بىزدىكى ئەڭ جىددىي ھەل قىلىدىغان مەسىلىمىز تەشكىلاتلارنىڭ تەشكىللەنگەن ۋاقتىدا مۇشۇ ئۈچ نۇقتىغا دىققەت قىلىپ تەشكىللىنىشى ۋە ئىدېئولوگىيەلىك بىرلىك ياكى بولمىسا بەك يوغان ئىدېئولوگىيە يارىتالمىساقمۇ، تەشكىلاتنىڭ ئۆزىنىڭ دوكترىنى بىلەن بىرلىشىپ، بىز ما ئېقىمدا، ما يولدا ماڭىمىز بىلەن بىرلىشىپ، سىستېما يارىتىپ، رەھبەرنىڭ ۋىزيونى بويىچە پىلان تۈزۈپ ھەرىكەت قىلىشنى ئۆگىنىشىمىز شەرت بۈگۈن بىزگە. ئابدۇرېھىم ئەپەندىم، سىلىگە يەتكۈزۈپ بەرگەنلىكى ئۈچۈن شۇڭا سىلىگە سەل بىر ئۇزۇنراق بەردۇق. ھەم ئەگەر مەن مۇھىم نېمە قىلمىسام، چۈنكى مېنىڭ بەك مۇھىم رولۇممۇ يوق. شۇڭا نېمە سۆزلىگەن بولسام، مەن جايىمغا كەتتىم، خالاس. شۇڭا نېمىگە يەتكۈزۈپ بەردۇق سىلىگە. شۇ. ئەگەر، مېنىڭ تەشكىلاتمۇ قۇرمىدىم، مۇھىم ئىشىممۇ يوق. شۇ نېمە قىلماق پايدىسى يوق بۇ يەردە. ئاساسلىق بىر قۇر يورۇتقان بولدى. ئەمدى بۇ ئولتۇرغان قېرىنداشلىرىمىز ھەممەيلەن زادى داۋا ئىچىدە ياشاۋاتقان، داۋاغا جان كۆيدۈرۈۋاتقان، ھەر ساھەدە خىزمەت قىلىۋاتقان ئاكتىپ قېرىنداشلار ھەممىمىز. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلارنىڭكى ھەممىسىنىڭ يېتەرلىك سوئاللار بار دەپ ئويلايمەن. قالغان مېھمانلىرىمىز كەپ بولغۇچىلىك، قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋ، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، يېڭى باش كاتىپمۇ؟ رەئىسكەن. تەشكىلات چۈشەندۈرۈپ بېرەيلى. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇنداق ئازراق قىسقا شەكىلدە نېمىنى تونۇشتۇرۇپ دەپ بەرسۇن، ئورتىغا كىم رەئىس، كىم مەسئۇل بىلىنگىنى تېخىمۇ ياخشى بولدى. تور بەتتە ھېچقانداق مەلۇمات يوقكەن، تاپالمىدىم. بولسا بايام ئۆزى دەپ ئۆتتى. رەئىسلىكنى، ئاندىن ۋىژن دېگەننى ئۆزى ئەخشەم دېيىشكەنكى ئۇ نەرسىنى قىلدۇق. شۇ ھازىر توختا، سوئالغا ئۆتىمىز. بىرىنچى سوئالنى ئابدۇرېھىمجان سوئال سورىدى. ئابدۇرېھىمجاندىن باشلايمىز. ئىككىنچى سوئال نېمىنىڭ سوئالى بولىدۇ؟ ئەنۋەرجاننىڭكى. باشتا سىلەر ئابدۇرېھىمجاننىڭ سوئالىنى ئاڭلاپ بولغاندىن كېيىن، سىلەر قىسقا شەكىلدە تەشكىلاتنىڭكى نېمىسىنى 2 مىنۇتلۇق تونۇشتۇرۇۋالسىلەر. ئۇندىن كېيىن ئابدۇرېھىمجان. ئەسسالامۇئەلەيكۇم. قانچە قېتىم ئۇچراشتۇق. مېنىڭ سورىغان سوئالىم، ئەمدى مۇشۇ يېقىندىن بۇياقى تور دۇنياسىدا مۇشۇ ئۇلۇس بىلەن مىللەتچىلىك ناھايىتى كۈچلۈك ئۆتۈپ، بۇنى ئەڭ ياخشى شەكىلدە سىز يېشىپ بەردىڭىز-دە. 4 سائەتلىك نېمىڭىزنى بىر قانچە قېتىم كۆرۈپ چىقتىم. ئەمدى ھازىر سىزنىڭكى قۇرغان تەشكىلاتىڭىز، يەنى ئۇلۇس نامىنى قوللانغان تەشكىلات، شەرقىي تۈركىستان ياشلار تەشكىلاتى بولسۇن، ھەممە ياشلار قۇرۇلتىيى. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇ بۇ دەيمىز. ئەمدى بىزنىڭ بۇ داۋالىرىمىزنى، مۇستەقىللىق، ئاپتونومىيە دەپ ھازىر بۇ غەۋغالار ئەمدى ھەممىسى ئوچۇق بولۇپ كەتتى. ھېچبىر يوشۇرىدىغان بىر يېرىمىز قالمىغانلىقتا بىزنىڭكى ئەمدى. ئەمدى بىز شەرقىي تۈركىستان ئىسمى بىلەن داۋا قىلساق، مەلۇم بىر يەرلەرگە كەلگەن ۋاقىتلاردا بىر يەر تاقىشىدىغان يېرى بارمۇ، يوقمۇ؟ شۇ شەرقىي تۈركىستان نېمىسىدە ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، بۇ پۈتۈنلەي سىياسىي، 100% شۇنداققۇ ئەمدى. ئۇنىڭ ھېچبىر باشقا نېمىسى يوق. ئۇيغۇر نېمىسىدىن چىقتى دېگەن گەپ، بۇ كىشىلىك ھوقۇق بىلەن چىقتى دېگەن گەپ. بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاسمانسىز پەرق بار. ئۇيغۇر دېگەن يەرگە نۇرغۇن خەقلەر ئارىلاشقىلى، دۆلەتلەر ھەم شۇ. لېكىن بۇ كىشىلىك ھوقۇق نېمىسى بىلەن ماڭغىلى. لېكىن ئۇلۇس نېمىسى بىلەن ماڭغان ۋاقىتلاردا بۇ نەرسە پۈتۈن نېمىسى، خاراكتېرى ئۆزگىرىپ كەتتى دېگەن گەپ. بۈگۈن گوللاندىيەدە ئومۇميۈزلۈك نامايىش، يەنى ھېلىقى مىللەتچىلىككە قارشى نامايىشچۇ. مەسىلەن، مېنىڭ ئەڭ كۈچلۈك قوللىغۇچى گوللاندىيەلىك بارتى. بۇلار بۈگۈن بىز پائالىيىتىمگە قاتناشماي، بۇلار ئاشۇ نېمىگە كەتتى-دە ئەمدى. شەكىلدە. دېمەكچى بولغىنىم، سىزنىڭكىمۇ بىر نېمىڭىزدا تۇتقان يېڭى بىر يولىڭىزدا، يەنى ئۇلۇس نېمىسىدە مېڭىۋاتىسىز-دە، مانا نېمىڭىزنىڭكى. مۇشۇ ئىككىسىنىڭكى قانداق ئورگانىك باغلايمىز ئۇيغۇرچىلىق بىلەن ئۇلۇسلۇقنى؟ ئۇ ئۇلۇسلۇق نېمىسى مەلۇم ماڭغاندا مەلۇم يەرگە چەكلىمە بارمۇ، يوقمۇ بۇ نەرسىنىڭكىنى؟ تاقىلىپ قالىدىغان ئىشىكلىرى بارمۇ؟ ھازىر ھەممىسى دېيەلمەيۋاتقان مەسىلە مۇشۇ. دەيدۇ، تاقىلىپ قالدى دەيدۇ، بەزىلەر تاقالمايدۇ دەيدۇ، ئەركىن ئەكرەم ئاكىمىزمۇ دەيدۇ. بىز شەرقىي تۈركىستان نېمىسىدىن قىلىدىغان يوللىرىمىز بار، ئۇيغۇر بىلەن قىلىدىغان يوللىرىمىز بار، ئىككىسىنى ئورگانىك باغلىشىمىز لازىم دەيدۇ. قانداق قىلىپ ئورگانىك باغلىيالايمىز؟ رەھمەت سوئالىڭىزغا. ئاباي دېگەندەك مەن مانا تەشكىلاتنى بىر چۈشەندۈرۈپ قىسقىچىلا. تەشكىلات شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى نامىدا بەش تەشكىلاتنىڭ فېدېرال شەكىلدە بىرلىشىشى بىلەن شەكىللەنگەن بىر فېدېرال بىرلىك. تەشكىلاتقا بەش دۆلەتتىكى بەش تەشكىلاتنىڭ ھەر بىرسى ئىككىدىن ۋەكىل ئەۋەتىش بىلەن شەكىللىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ئەزا ئالىدىغان تەشكىلات ئەمەس. ئۇ ئەزا تەشكىلات ئالىدىغان تەشكىلاتلار بىرلەشمىسى. ھەر بىر تەشكىلات ئىككىدىن ۋەكىلدىن ئەۋەتىدۇ. ئۇ شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنىڭ ئومۇمىي ۋەكىللەر مەجلىسىنى تەشكىل قىلىدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىن بىزدە مەركەزدىكى ئادەم، يەنى سايلىنىدىغان ئادەم، ئاشۇ كەلگەن ۋەكىللەر تەرىپىدىن سايلانغان باش كاتىپ، يەنى گېنېرال سېكرېتار تۈركچە دېسەك. بىز ھېلىقى رەئىس، پرېزىدېنت ياكى بىر نەرسە ئەمەس، گېنېرال سېكرېتارنى، باش كاتىپنى تاللىدۇق. چۈنكى بىزنىڭ مەقسىتىمىز قالپاق يەنە بىر نەرسە ئەمەس، ئىش قىلىش. شۇنىڭ ئۈچۈن كاتىپ ئەڭ جىق ئىش قىلىدىغان ئادەم، بىزنىڭ يېتەكلەش يولىدا ماڭغان ئادەم ئەڭ جىق ئىش قىلىشى كېرەك. باش كاتىپقا مەن سايلاندىم. يەنە بىر نامزات چىققان، ئىككىمىزنىڭ ئارىسىدا سايلام بولدى. ئەمدى ئاۋۇ سايلانغان ھەممەيلەننى بىز يېقىندا بۇنىڭ تەييارلىق خىزمەتلىرى، قانۇنىي رەسمىيەتلىرى تۈگىگەندىن كېيىن توردا ئېلان قىلىمىز. ئەمما ھازىر بار دۆلەتلەرنى دەپ بەرسەم، ئامېرىكا، گوللاندىيە، گېرمانىيە، بېلگىيە ۋە شىۋېتسىيە. بەش دۆلەت. مەن ئاۋسترالىيەدىن تېخى ياشلار تەشكىللەنمىگەنلىكى ئۈچۈن مەن ۋەكىل بولۇپ كەلمىدىم. مەن پەقەت بىر قۇرغۇچى ئەزا بولۇپ قاتناشتىم. شۇنىڭ ئۈچۈن تەشكىلاتنىڭ ئەھۋالى بۇ ئەمدى. يەنى بىر فېدېرال بىرلىك بۇ، تەشكىلاتلار بىرلىكى. يەنى شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ئەزا ئالامدىكەن دېسە، جاۋاب يوق. بىز ئەزالارنىڭ تەشكىلاتى ئەمەس، بىز تەشكىلاتلارنىڭ بىرلىكى. خۇددى فىفاغا ئوخشاشچۇ. فىفامۇ پۇتبول بىرلەشمىلىرىنىڭ بىرلىكى. ئەمدى سوئالىڭىزغا كەلسەك، مىللەت بىلەن ئۇلۇس دېگەن مەسىلە تېخى ئارىمىزدا بىر سوتسىيولوگىيە ئوقۇغان بىر ئىنىمىز باركەن. شۇ ئىنىمىز بىلەن ئاباي تېخىچە ئىچىدە پاراڭلىشىپ قالدۇقچۇ. يەنى بۇنى چۈشىنىش ئۈچۈن ئەمەلىيەتتە بىز يېڭى بىر نەرسە ئىجاد قىلىۋاتمايمىز. بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارادىكى نەزەرىيىۋى، ئىلمىي ئاساسى بولغان يەرگە ئەچىقىش ئۈچۈن تىرىشىۋاتىمىزچۇ. بىز يېڭى بىر، ھېلىقى تۈركلەرنىڭ گېپى بارغۇ، تەكەرلەكنى يېڭىدىن ئىجاد ئەتمەيسىز دەپ. بىز چاقنى يېڭىدىن ئىجاد قىلىۋاتمايمىز، خەلقئارادا بار نەرسە. بۇ نەدىن باشلىنىدۇ دېگەندە، 1700نىڭ ئاخىرىدا فرانسىيەدە ئىنقىلاب چىقىدۇ. بۇ ئىنقىلاب فرانسىيە پادىشاھىغا قارشى كۆتۈرۈلگەن، يەنى ئالدى بىلەن پىكىر ئىنقىلابىدە بۇ. كۆتۈرۈلگەندىن كېيىن بۇ يەردە سورالغان سوئالنىڭ بىرسى شۇ. بىز مىللەت بولامدۇق، ۋەتەنداش بولامدۇق؟ بۇ سوئال. سورالغاندا بىز فرانسۇز بولامدۇق ياكى بىر يەرنىڭ ۋەتەندىشىمۇ دېگەن سوئال سورىلدى پەيلاسوپلار تەرەپتىن. فرانسىيەنىڭ شۇ ۋاقتىدا چىققان پەيلاسوپلىرى، يەتتە-سەككىز ئادەم بار، بۈگۈنكى دۇنيانىڭ شەكىللىنىشىنىڭ پىكرىي ئاساسىنى ياراتقان پەيلاسوپلار. بۇلار بۇ سوئالنى سوراپ، كېيىن، بىز ۋەتەنداش بولىمىز دېگەندىن كېيىن، نەنىڭ ۋەتەندىشى بولىمىز؟ كىمنىڭ ۋەتەندىشى بولىمىز دېگەن سوئال بىلەن بۇلارغا جۇمھۇرىيەت پىكرى كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇلار پادىشاھ لۇيىنى ئۆلتۈرىدۇ، كاللىسىنى كېسىدۇ. كەسكەندىن كېيىن بۇلار جۇمھۇرىيەت بولدۇق، يېڭى بىر ئىدىيە ئەمدى ئەمەلىيلىشىۋاتقان ۋاقتىدا ناپالېئون دەپ بىر ئادەم چىقىدۇ. ھەربىي ھوقۇقنى قولىغا ئېلىپ، ھەممىنى باستۇرۇپلا، مەن ئىمپېراتورلا دەيدۇ، شۇنىڭ بىلەن جۇمھۇرىيەت تۈگەيلىشىدۇ. ئەمما بۇلارنىڭ ياراتقان بۇ ئىدىيىسى، پىكرى ئۇزاق ئۆتمەستىنلا ئامېرىكىدا بازار تاپىدۇ. ئامېرىكىدا، ھەتتا فرانسىيە ئىنقىلابىدىن بۇرۇنلا بۇلارنىڭ، فرانسۇز پەيلاسوپلىرىنىڭ ئوتتۇرىغا قويۇۋاتقان پىكىرلىرىدىن ئەتكىلەنگەن، تەسىرگە ئۇچرىغان ئامېرىكىلىقلار ئۇ پىكىرنى ياقتۇرىدۇ ۋە ئامېرىكىدا فرانسۇز پەيلاسوپلارنىڭ ياراتقان پىكرى ئامېرىكىدا ئەمەلىيلىشىدۇ. ۋە ئامېرىكا بىر جۇمھۇرىيەت بولۇپ قۇرۇلىدۇ. ئەمدى ئۇلارنىڭمۇ سوئالى شۇ-دە، بىرسى ئاق، بىرسى قارا، بىرسى ھەر خىل تەنلىك ئادەملەر، بىز نېمە دەپ سورالغان. فرانسۇز پەلسەپىسىدە. بىز ۋەتەنداش دېگەن، ۋەتەنداش بولساق نەنىڭ ۋەتەندىشى؟ بىز بىر جۇمھۇرىيەتنىڭ دەپ چىققان. بۇنىڭمۇ ئاساسى 1648دىكى ۋېستفالىيە كېلىشىمىدە خىرىستىيانلارنىڭ دىنىي مەزھەپلىرى ئوتتۇرىسىدىكى ئۇرۇشلار توختاپ، مەن كاتولىك دېسە، مەن ئورتودوكس دەپ بىر-بىرسىنى شۇ دىنىي مەزھەپ سەۋەبلىك ئۇرۇش قىلىشنى توختىتىپ، بۇلار ھەر بىر ئۇلۇس دېگەن گەپ ئەشەدە چىقىدۇچۇ. ئەمدى كېلەيلى، بۇ تارىخنىڭ ئېقىشى بىلەن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن دۇنياغا ئۇلۇسلار، ئاشۇ ۋېستفالىيە كېلىشىمىدە شەكىللەنگەن بىر ئۇلۇس، بىر دەۋلەت دېگەن ئۇقۇم پىشىپ يېتىلىپ ئاخىرسىدا چىقتى. بىزنىڭ ئەجدادلىرىمىز مىللەت دېگەن سۆزنى ئاشۇ ئۇلۇس مەنىسىدە ئىشلەتكەن. ئەمدى ئۇلار مىللەت دېگەن سۆزنى ئالغان ۋاقتىدا، مەيلى ئوسمانلىدا بولسۇن، ئومۇميۈزلۈك ئىسلام دۇنياسىدا مىللەت دېگەن سۆز مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان دېگەن ئايرىش ئۈچۈن ئىشلىتىلگەن. ئەمما كېيىنكى دەۋرلەردە، شۇڭا بىزنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرغانلار تۈرك مىللىتى دېگەن، يەنى بۇ يەردىكى ئادەملەرنىڭ ھەممىسى تۈرك دەپ بىرلەشتۈرۈپ، بۇلارغا دەۋلەت كېرەك دېگەن شەكىلدە چىققان. ئەمما بىز خىتاي ئىشغالىغا ئۇچرىغاندىن كېيىن، بۇ خىتاينىڭ ھېلىقى سۆز پىششىقلاپ مۇشۇ ئوينايدىغان ئىشى، مۇشۇ سوتسىيولوگىيە، ئىنسانشۇناسلىق ۋە تىلشۇناسلىقنى بىرلەشتۈرۈپ، بىزنىڭ تىلىمىزنى ھەقىقەتەن ئەبجەش قىلىۋەتكەن. شۇنىڭ بىلەن بۇ مىللەت دېگەن سۆزنى، ھېلىقى ئەسلى مىللەت دېگەندە ئۇيغۇر، قازاق، ئۆزبەك، قىرغىز ھەممىمىز بىر مىللەت دېگەندە ئىشلەتكەن بولسا، ما خىتايلار سەن ئۇيغۇر، سەن قازاق، سەن قىرغىز دەپ بۆلۈپ، ھەر بىرسىڭغا مىللەت دەپ، بۇنى ئىنگلىزچىدىكى ئېتنىسىتە دېگەن يەرگە چۈشۈرۈپ قويدى سۆزنىڭ كۈچىنى. شۇڭا بۈگۈن ئەگەردە بىز نەيشن ستەيت ئىنگلىزچىدا قۇرىمىز دېسەك، مىللەت دېگەن سۆز نەيشن دېگەن سۆزنى ئىپادىلەشكە يەتمەيدۇ. مىسالغا مەن بىر سوئال سوراغلىق تۇردى. ماڭا جاۋاب بەرگەن ئادەم يوق. تىلشۇناسلارغا سوئالىم شۇ. ئەگەردە نەيشن دېگەن گەپنى مىللەت دەپ ئىشلەتسەك، ئامېرىكىلىق ئۇيغۇرنىڭ مىللىتى نېمە بولىدۇ؟ بۇ سوئالنى ئۇيغۇرچە سوراڭ. ئامېرىكىلىق ئۇيغۇرنىڭ مىللىتى نېمە بولىدۇ دېسەك، ھازىر جاۋاب بەرسەڭلار ئۇيغۇر دەپ جاۋاب بېرىسىلەر، شۇنداقمۇ؟ ئامېرىكىلىق ئۇيغۇر بولسىمۇ مىللىتى ئۇيغۇر. ئەمما سوئالنى ئىنگلىزچە سوراي. What's the nationality of Uyghur American? نېمە بولىدۇ؟ ئامېرىكان بولىدۇ ئىنگلىزچىدە، شۇنداقمۇ؟ بۇ سوئالغا تىلشۇناسلار ئەستايىدىل، سەمىمىي ئولتۇرۇپ ئويلىشىش كېرەك. دېمەك، ئەيەردىكى نەيشن دېگەن سۆز مىللەت دېگەن سۆزگە تەڭ ئەمەس. ئەگەردە تەڭ بولسا، ئۇيغۇرچە سورىسا بىر خىل جاۋاب، ئىنگلىزچە سورىسا يەنە بىر خىل جاۋاب چىقمايتتى. ئەمما ئىنگلىزچىنى چۈشەنمەيدىغان بولسا، ئامېرىكىلىق ئۇيغۇرنىڭ مىللىتى نېمە دەپ ئۇيغۇرچە سورىسا، ئۇيغۇر دەپ جاۋاب بېرىمىز. ئامېرىكىلىق ئۇيغۇرنىڭ مىللىتى نېمە دەپ ئىنگلىزچە سورىسا، ئامېرىكىلىق دەپ جاۋاب بېرىشكە مەجبۇر قالىمىز. چۈنكى بىز مىللەت دەپ ئىشلىتىۋاتقان سۆز، ئىنگلىزچىدىكى نەيشن دېگەن سۆز، ئۇيغۇرچىدىكى مىللەت ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۇلۇس دېگەن نەرسە بىز نەيشن دەپ تەرجىمە قىلدۇق. كېيىن بۇ سۆز ئۇيغۇرچىدا بارمىكەن، يوقمىكەن، نەدىن كەپتىكەن دېگەندەك سوئاللار بولدى. مېنىڭ ئىزدىنىش دائىرەم خەلقئارا مۇناسىۋەتلەر ۋە سىياسەت ئىلمى. مەن تىلشۇناس ئەمەس. مېنىڭ بىر سۆزنىڭ ئۇيغۇرچىمىكەن ياكى ياپونچىدىن كىرىپتىكەن، ئۇ مېنىڭ ئىزدىنىش دائىرەم ئەمەس. مېنىڭ دائىرەم مەيەردىكى بىر سىياسىي مەسىلىنىڭ نەزەرىيىۋى ئاساسىنى ھەل قىلىش. شۇنىڭ ئۈچۈن ھېلىمۇ ئۇلۇس دېگەن سۆز ئىدىقۇت ئۇيغۇر دەۋلىتىدە ئىشلىتىلىپتىكەن، كېيىن موڭغۇللارغا چىقىپ، موڭغۇللاردىن تۈركلەرگە كىرىپ قايتىپ كەپتۇ. ئەمما مەن ئۇنىڭغا قىزىقمايمەن. مېنىڭ دائىرەم ئەمەس. ماڭا تىلشۇناسلار بىر سۆز دېيىپ بەرسە، مەن نەيشن دېگەن سۆزنى تەرجىمە قىلسام، ما مەسىلە ھەل بولىدۇ. مېنىڭ دائىرەم بۇ. مەن تىلشۇناس ئەمەس چۈنكى. شۇڭا ئەمدى ئۇلۇس دېگەن سۆزنى پروفېسسور ئابدۇرېشىت قارلۇق ئاكا ئوتتۇرىغا ئاتقاندىن كېيىن، بۇنى ھەل قىلىشنىڭ يولى مۇشۇكەن دەپ مەن قوللىدىم. ئۇنىڭ ئالدىدا مەن ئۇلۇس دېگەن سۆزنى بىلمىگەچكە، مەن شەرقىي تۈركىستان مىللىتى دېيىش كېرەك دەپ ئوتتۇرىغا قويغان، ئېسىڭلاردا بولسا. بۇمۇ خىتاي بىزگە تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، مۇشۇ ئالدىدىكى گومىنداڭنىڭ پارلامېنتىغا بىز تۈرك ئۇلۇسى دەپ تەكلىپ سۇنغان بولسا زىيالىيلىرىمىز، كومپارتىيىنىڭكىگە بولسا بىز شەرقىي تۈركىستان مىللىتى دەپ تەكلىپ سۇنغانكەن ئەجدادلار. ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ تورىدا بۇ توغرىسىدا ماقالە باركەن. دېمەك، يەنى ئەجدادلىرىمىز بىز تۈرك مىللىتى ياكى بولمىسا بىز شەرقىي تۈركىستان مىللىتى دەپ، ئاشۇ ئۇلۇس دېگەن، ئاشۇ نەيشن دېگەن كىملىكىمىزنى يوقاتماسلىق ئۈچۈن تىرىشقان. ئەمما خىتايلار بىزنى ئۇيغۇر، سەن قازاق، سەن ئۆزبەك، ھەممىڭلار مىللەت دەپلا ئاپىرىپلا، ئىنگلىزچىدىكى ئېتنىسىتىغا چۈشۈرۈپلا ھەل قىلدى-دە ئىشنى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇرۇن دېگەندەك، ئېتنىسىتىلارنىڭ، مىللەتلەرنىڭ خەلقئارا قانۇندىكى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھەققىمۇ ئۇلۇسلارنىڭكى ئوخشىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن شەرقىي تۈركىستان دەۋلىتى قۇرىمىز دېسەك، بۇنىڭ بىرىنچى سوئالىمىز، بىز سورايدىغان سوئال شۇ: بىز كىم؟ سەن كىمۇ دېگەن سوئالغا جاۋاب بەرمەي تۇرۇپ، بۇ دۇنيادا نە تارىخىڭىز بولىدۇ، نە بۈگۈنىڭىز بولىدۇ، نە كەلگۈسىڭىز بولىدۇ. بەزى پىكىرلەر بار، بىز تارىختا كىم بولساق مەيلى، بۈگۈن بىز ئۇيغۇر دەيدىغان. ماڭا ئىشىنىڭلار، مۇشۇ ياۋروپادا ياشايدىغان سىگانلار دەپ بىر مىللەتلەر بار. ئاشۇ سىگانلارمۇ ئۆزىنىڭ 2000 يىل بۇرۇن ھىندىستاندىن چىققىنىنى بىلىدۇ. بىز تارىختا كىم بولساق مەيلى، بۈگۈن ماۋۇ دېمەيدۇ. ئاشۇ ۋەتەنسىز خەلقمۇ. چۈنكى دۇنيادا ھېچقانداق ئىنسان بىز تارىختا كىم بولساق مەيلى، بۈگۈن ماۋۇ دېگەن كۈنى ئۆزىنىڭ تارىخىنىڭمۇ، بۈگۈنىنىڭمۇ يوقالىدىغىنىنى بىلىدۇ. ئىشەنمىسەڭلار، ئاشۇنداق دېگەن بىر ئادەمنى، بىر مىللەتنى كۆرسىتىپ بېقىڭلار. ئۇنداق بولمايدۇچۇ. شۇڭا بۈگۈن بىزنىڭ ئالدىمىزدا قىلىدىغان، ھەل قىلىشقا تېگىشلىك نەرسىمىز، ئاددىيلا دېسەك، ئىچكى بىرلىكنى يارىتىش، تاشقى بىرلىكنى قوللاشنى يارىتىش، ئانىڭدىن كېيىن ھەرىكەتكە ئۆتۈش. ئىچكى بىرلىكنى شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېگەن ئىدىيەدىنمۇ، ئۇنىڭ بۇ پىكىردىنمۇ ياخشى ھەل قىلالايدىغان بىرەر پىكىر بولسا قارشى ئالىمىز. يەنى بىز شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، نۇرغۇنلىغان قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلىرىمىزدىن مېنىڭ فېيسبۇك ئاككاونتىمغا خەت كېلىدۇ. بەزى يەرلەردە ئوچۇقمۇ ئوتتۇرىغا قويۇلدى. يەنى ئىچىمىزدىكى خەلقنىڭ ھەممىسى بىرلىشىشى كېرەك. بىر ئىدىيەدە، بىر كىملىكتە ۋە باراۋەر بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن ما نەرسە، مانىمۇ قوشۇپ قوياي. قازاقلارنىڭ قازاقىستانى بار دەيدىغان بىر گەپ بارغۇ. مۇشۇ نەق مىللەت بىلەن ۋەتەنداشنى ئايرالماسلىق. قازاقلارنىڭ قازاقىستانى بار ئەمەس. قازاقىستانلىق قازاقلارنىڭ دۆلىتى بار. ئەمما شەرقىي تۈركىستانلىق قازاق شەرقىي تۈركىستاننىڭ ۋەتەندىشى. ئۇنىڭ مىللىتى قازاق بولغانلىقى ئۈچۈن قازاقىستانغا تەۋە بولمايدۇ. بۇنىڭغا بىر مىسال بەرسەم، يامان ئامراق ھازىر كوسوۋودىن مىسال بېرىشكە بىزنىڭ زىيالىيلار. كوسوۋونىڭ مىللىتى نېمە، خەلقى نېمە؟ ئالبانغۇ. ئالبانىيەنىڭ خەلقى نېمە؟ ئالبان. ئالبانلارنىڭ دۆلىتى بار، ئالبانىيەگە كەتسۇن دېدىمۇ؟ ئالبان مىللىتىنىڭ ئىككى دۆلىتى بار بۈگۈن. بىرسى ئالبانىيە، بىرسى كوسوۋو. شۇنىڭ ئۈچۈن، ئەمما كوسوۋودىكى ئالبانلار ئالبان بولغاچقا بۇلارنىڭ دۆلىتى بار دەپ ئۇرانمايسىز. ئۇ مىللەت نەرسىنى مۇھىم بىلىش. ئەگەر سىز ۋەتەنداشلىقنى مۇھىم بىلسىڭىز، ئالبانلار، كوسوۋودىكى ئالبانلار دېگەندەك، بۇ مېنىڭ ۋەتىنىم، مەن بۇ يەردە ياشايمەن دېگەن ئىكەن، كوسوۋودىمۇ ئالبانلارنى ئاساس قىلغان دۆلەت قۇرۇلۇۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن قازاقلار بولغاچقىلا، قازاقىستان ئىسمى بولغاچقىلا، ئۇلار ئاشاققا تەۋە دەيدىغان ئىش يوق خەلقئارا قانۇندا. مىللەت بىلەن ۋەتەنداشنىڭ پەرقىنى ئايرىشىمىز كېرەك. شەرقىي تۈركىستانلىق قازاق، ھامىنى شەرقىي تۈركىستان ۋەتەندىشى. يەنە بىر نەرسىنى دەي، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىياسىي پاناھلىق تىلىگۈچىلەر، Refugee Conventionدا سىياسىي پاناھلىق تىلىگۈچىلەرنىڭ ۋەتىنىگە قايتىش ھەققى بار. مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممىمىزنىڭ شەرقىي تۈركىستانغا قايتىش ھەققى بار. ئۇنتۇمايلى، قازاقىستانغا قېچىپ كەتكەن، بۈگۈنكى ۋەزىيەتتىن قېچىپ كەتكەن شەرقىي تۈركىستانلىق قازاقلارنىڭمۇ شەرقىي تۈركىستانغا قايتىش ھەققى بار. ئۇلار قازاق بولغاچقىلا شۇ يەرگە تەۋە بولمايدۇ، خەلقئارا قانۇندىمۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مىللەت بولۇپ ياشىساق، ئاۋسترالىيەدە، مەن ئاۋسترالىيەدە ئۇيغۇر مىللىتى، سىلى گوللاندىيەدە ئۇيغۇر مىللىتى، يەنە بىرسى ئامېرىكىدا ئۇيغۇر مىللىتى بولۇپ ياشاۋەرسە بولىدۇ. ئەمما ۋەتەنداش بولىمىز دېسەك، ئۇيغۇر بولامدۇ، قازاق بولامدۇ، ئۆزبەك بولامدۇ، شەرقىي تۈركىستاندا ھەققى بولغاننىڭ، شەرقىي تۈركىستاندا ياشاش ۋە شەرقىي تۈركىستان ئۈچۈن ئۆلۈشنى خالايدىغاننىڭ ھەممىسىنىڭ ۋەتىنى ئۇ. بۇ. ئەنۋەرجان. سوئالنىڭ ئاخىرى چىقماي قالدى. ئۇيغۇرلۇق بىلەن شەرقلىق قانداق ئورگانىك باغلاش؟ ھازىر چەت ئەل باغلىيالماق مەسىلىنىڭ ئۆزى نەق شۇغۇ. لېكىن سىزنىڭ قويغان نېمىڭىز نەق مۇشۇ باغلاشنىڭكى بىر ئىدىيىسىنى يارىتىپسىز ھازىر-دە. ماڭا كاللامغا ئۆتەگىلىك نەرسە. بۇ نۇرغۇن ئادەملەر بۇنى ھېس قىلالمىغانلىقتا ھازىرغىچە تارتىشقىلىق بۇ نەرسىنىڭكىنى. ئەنە قايدا مۇشۇ ئورگانىك باغلايمىز شەرقىي تۈركىستان ئۇيغۇرچىلىقنى؟ بولدى. ئاۋۇ نېمە ئۇزىراپ كېتىپ ئايرى قېلىپ قاپتۇ. مەسىلەن، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەپ چىقىش بىلەن بۈگۈنكى ھازىرغىچە كەلگەن مەۋجۇت داۋالار بىر-بىرسىگە باغلىق. ما چىقتى دەپ ئانى يوقىتىۋېتىشكە بولمايدۇ. ئىككىلىسى كېرەك بۇ داۋاغىچۇ. چۈنكى ھەرقانداق بىر سىياسىي ھەرىكەتنىڭ بىر قانچە تۈرى بولىدۇ. بىراز قاتتىقراق، يۇمشاقراق ۋە ھەتتا بەكرەك قاتتىقراق. چۈشەندىڭلار؟ بۇلارنىڭ ھەممىسى بىر-بىرسىگە ماسلىشىپ مېڭىشى كېرەكچۇ. بۈگۈن، مەسىلەن، ئىنسان ھەقلىرى داۋاسى دېگەن ۋاقتىمىزدا، مەن شەخسەن مۇنداق قارايمەن، ئۇيغۇر ئىسمى بىلەن بولغان تەشكىلاتلار پۈتۈن داۋاغا ۋەكىللىك قىلالمايدۇ. بۇ ئېنىق بۇ. چۈنكى مەن ئېكراندىمۇ جىق دېدىم. قازاقلارنىڭ باغرىغا باسالمىسا قازاقلارنى ياكى بىر ئاكىمىز بار ئۆمەر بېقالى دەپ، ئۇنىڭ يېرىمىنى باغرىغا بېسىپ، يېرىمىنى ئىشلەگىلى بولمايدۇچۇ. شۇڭا ئەمدى بۇ يەردىكى باغلىنىش نېمە دېگەن ۋاقتىدا، شەرق ئۇيغۇر ئىنسان ھەقلىرى دېگەن پائالىيەت چىقىشى كېرەك. قازاق ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى قۇرۇلۇشى كېرەك. قىرغىز ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشى كېرەك. ھەممىسى شەرقىي تۈركىستان دېگەن نېمىنىڭ، ئۆگزىنىڭ ئاستىدا بىرلىشىشى كېرەك. بۇنى قىلالىساق، ئاشۇ يەردىكى باغلىنىشنى بۇ مەجلىسلىشىش ئارقىلىق قىلغىلى بولىدۇ. مىسالغا، بىز بەش ئوخشىمايدىغان تەشكىلاتتىن بىر فېدېرال شەكىلدە بىر يەرگە كېلەلىگەن ئىكەنمىز، ئوخشىمايدىغان بارلىق تەشكىلاتلارمۇ ۋەكىللىرىنى چىقىرىپ، بىر مەجلىسنىڭ ئاستىدا بىر يەرگە كېلەلەيمىز. بۇنى قىلىشنىڭ ئالدىنقى قەدىمى زىيالىيلارنىڭ كېلىشى. قازاق، قىرغىز، ئۇيغۇر، ئۆزبەكلەرنىڭ چەت ئەلدىكى زىيالىيلىرى ئالدى بىلەن بىر يەرگە كېلىپ پىكىر ئالماشتۇرۇپ، شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېگەن ئۇقۇمنى ئاشۇ يېيىش كېرەك ئالدى بىلەنچۇ. بۇنى يالغۇز سىياسەتچىلەردىنلا كۈتسەك بولمايدۇ. ئۇنداق قايسى دۆلەتتە شەرق، ئاشۇنىڭ ئىچىدە بار سوئال. قايسى دۆلەتتە شەرقىي تۈركىستان دېمىسە، قاياقتا ئۇيغۇر دېمىسە داۋا قىلالايمىز؟ ئەركىن ئەكرەم دېدىغۇ نەچچە قېتىم. مەسىلەن، ئاشۇ، بۇ ياخشىراق چۈشىنىسىز. مۇشۇنى بىر چۈشەندۈرۈپ بەرسىڭىزدە. خەقنىڭ كاللىسى ئۆتەلمەيۋاتقان جېدەلنىڭ ھەممىسى مەنبەسى مۇشۇغۇ ئەمەسمۇ؟ بۇ جېدەلنىڭ مەنبەسى ماۋۇ. ئىككى خاتا چۈشەنچە. بىرىنچىسى، مېنىڭ قىلىۋاتقان يولۇم ئەڭ توغرا، قالغان ھەممىڭلار خاتا دېگەن. بۇ بىر تەشكىلاتنى دەۋاتمايمەن جۇمۇ، بۇ ھەممە تەشكىلاتلاردا بار. مېنىڭكى توغرا، قالغان ھەممىڭلار خاتا. بۇ يوقىلىشى كېرەك، چۈنكى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى يامان يوغان داۋا بۇ. بۇنىڭ ۋەزنى بەك ئېغىر. مەن بۇرۇندىن دېگەندەك، 4 مىلياردقا يېقىن ئادەمنى بىرلەشتۈرەلەيدىغان داۋا بۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز مانا ئويلىشىمىز كېرەك. مېنىڭ قىلىۋاتقان ئىشىم پۈتۈن داۋانىڭ بىر پارچىسى. ئاشۇنى بىر چۈشىنىش كېرەكچۇ. بۇ، ئاۋۇ، ھېلىقى مېنىڭكىلام توغرا، قالغىنىڭنىڭكى خاتا دېسە، ئۇ ۋاقتىدا بۇ ئىش ئەمەلگە ئاشمايدۇ. ئىككىنچىسى، چۈشىنىش كېرەك بولغان نەرسە، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق دېسەك، بىزنى قوغلاپ چىقىرىۋېتىدۇ دېگەن ئىدىيە يوق بولۇشى كېرەك. بۇ خاتا. مىسالغا، نېمىدە، ئامېرىكىدا بۇلتۇر يىغىن ئېچىلدى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مۇكاپات بېرىلدى، شۇنداقمۇ؟ بېرىلگەندە ئوخشاش بىر تىبەتلىك ئايالغا مۇكاپات بېرىلدى. ئۇ ئايال بولسا تىبەت مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرسى. ئۇ مۇستەقىللىق دېگىنىگە قوغلىۋەتمەپتۇ ئۇنى. يەنى دېمەك، بۇ ئىككى چۈشەنچە يوقالسا، مانا مېنىڭكىدىن باشقىنىڭ خاتا، ئىككىنچىسى مۇستەقىللىق دېسەك ھەممە ئىشىك تاقىلىپ قالىدۇ دېگەن ئىدىيە توختىسا، مەن دېيەلمىسەم سەندە دېگەن شەكىلدە ئۆتكۈزۈۋېتىش كېرەكتە. چۈنكى ھازىر مۇستەقىللىق دېيىپ، ئۇنى دېسىلا ھېساب ئەمەس. شۇ يولدا قەدەم ئېلىپ ماڭسا، بەزى ئىشىكلەر ئېچىلىدۇ ھازىر. يەنە بىر سوئال بارمۇ سىلەر؟ تامام، مەن سوئال. لېكىن بايىقى سوئال ئەمەس. بىز ماۋۇ نېيشن توغرۇلۇق نېمە قىلدۇققۇ ئەمدى. نېيشن دېگەن سۆزنىڭ ئۆزىنىڭ ئەسلى، ئاشۇ ئىنگلىزنىڭ ئۆزىنىڭ نېمىسىنى ئەمەلىيەتتە ئاشۇ ئۈچ باسقۇچنىڭ ئۈچىلىسىدە بېسىپ ئۆتەيلىك. ئۇنىڭ ئېتنىك گۇرۇپ دېگەن مەنىسى باشتا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مىللەت دېگەن نامغا ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن دۆلەت نامىغا ئۆتتى. بۇ سۆزنىڭ ئۆزىدە خىتايچىدىمۇ توغرا ئىپادىلىيەلمەگلىك. ئۇنىڭ پروفېسسورلىرىمۇ بار، مىللەتشۇناسلىرى، جەمئىيەتشۇناسلىرى بار. بۇنى جىق تەتقىق قىلىپ، ئۇنى ھەر خىل چىڭگىلىمىش بولاپ، ئاخىرىدا ئۇيغۇرلارغا ھەر خىل ئىسىم قويۇپ، مىنزۇ دەپ بېقىپ، مىنزۇدىن چۈشۈرۈپ، ھازىر بىزنى زۇچۈن دېگەنگە چۈشۈرۈۋەتتى. نېمىمىزگە ھازىر شۇ ئېتنىك گۇرۇپ دېگەنگە قىلدى. شۇڭا تەشكىلاتچىلىق تۇرسۇن. ئەمدى بۇ يەردىكى نەرسە، ئەگەر بىزنىڭ كەلگۈسىدە شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېگەن نېمىدە بىر، بىز ھەر قايسى مىللەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان، يەنى ئۆزىمىزنىڭ تۈركىي مىللەتلىرىنى ۋە ئۇنىڭغا يانداش بولغان پارس ۋە كىم ئۇ؟ تاجىكلارنى ئۆز ئىچىگە ئالغان بىر دۆلەتنى قۇردۇق دەيلى. بىز بۇنى ئۆزىمىز دەۋا قىلىمىز. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭ ئاساسلىق نوپۇسى، ئومۇرتقىسى بىز بولغانلىقىمىز ئۈچۈن، ئۇيغۇرلار بولغانلىقى ئۈچۈن بۇنى قىلىمىز. ئەمما بۇ يەردە شىمالدىكى قازاقلار بۇنى ئېتىراپ قىلامدۇ؟ شىمالدىكى بىز بۇ شەرقىي تۈركىستان ئۇلۇسىنى قىلغاندىن كېيىن سىز فېيسبۇكقا ئانچە-مۇنچە ماڭا ئۇچۇر كەلدى دەيسىز. شۇنىڭ بىلەن بىرگە بىز، ئەلۋەتتە، ئۆمەر بېكئالى ئاكىمىزنىڭ بىز بىلەن بىر سەپتە تۇرۇۋاتقانلىقىنى كۆرىمىز. لېكىن كۆپىنچە قازاقلار ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەمدۇ ۋە ياكى كەلگۈسىدە بىز ئالتاينى قوشۇپ قازاقىستانغا قېتىلىپ كېتىمىز ۋە ياكى قازاقىستاننىڭ ئۆزىدە، نېمە، ئالتاينىڭ ئۆزىدە قايتىدىن بىر ئۈچ ۋىلايەتنى ئاساس قىلغان بىر دۆلەت قۇرىمىز دەمدۇ. ئۇنىڭكى، بىز ئۇلار بىلەن بىر ئۆزىمىزنى ئۇلۇس دېگەن بىلەن ئۇلار ئۆزىنى بىز بىلەن بىر ئېتنىك ھالەتتە نېمە قىلىش كېرەك، ئۆزى بىلەن بىزنى تەقدىرداش كۆرۈش كېرەك. خىتاي ئۇلارغا سىياسەت قىلىپ، ئۇلارنى كۆتۈرۈپ بىزنى چۈشۈرگەن ۋاقىتتا ئۇلار ئۆزى بىلەن بىزنى تەقدىرداش كۆرمىگەن ۋە بىز بىلەن بىر مىللەت كۆرمىگەن ئۆزىنى. شۇڭا ھازىر پەرق يوغىناپ كەتتى. شۇنىڭغا ئوخشاش قىرغىز ئۆزىنى ئاپتونومىيە ناھىيە بەرگەندىن كېيىن ئۇلار ئۆزىنى تەڭ كۆرەمدۇ؟ ئۇلار بىز بىلەن ئۆزىنى بىر كۆرگەن ۋاقىتتا بىز ئۇلارغا قۇچاق ئېچىۋاتىمىز، ئۇلار بىزنى ئۆزى تەڭ كۆرگەن ۋاقىتتا بۇ بىر نەرسە بولدى. بۇ بىر. ئىككىنچىدىن، ماقۇل، مىللىي دۆلەتنى قۇردۇق دەيلى. مىللىي دۆلەت بولغاندىن كېيىن دۇنيادىكى دۆلەتنىڭ ھازىر 170تىن ئارتۇقى مىللىي دۆلەت ئەمەلىيەتتە. مىللىي دۆلەتلەرنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنىڭ، 60تەك دۆلەتنىڭ ئۆزىنىڭ ئۇششاق مەسىلىلىرىمۇ بار، بۆلگۈنچىلەر بىزگە ئوخشاش. شۇنىڭ بىلەن بىرگە مىللىي دۆلەت نورمالدا ئۆزىنىڭ ئومۇرتقا بولغان ئاساسىي مىللەتنى ئاساس قىلىپ تۇرۇپ، باشقا ئۇششاق مەدەنىيەتنى، ئۇششاق مىللەتلەر ۋە ياكى ئېتنىك گۇرۇپپىلارنى چەتكە قاقىدىغان خۇيى بار. چەتكە قاقىدىغان بۇ خۇي ئەمەلىيەتتە بىزنىڭكى ھيۇمەن رايتس دېگەن بىر نەرسىگە ئانچە بەك چۈشۈپ كەتمەيدىغان بىر يېرى بار. بۇ مەسىلىنى قانداق ھەل قىلغان گەپ؟ بىر ئىنسانىي دۆلەت، مەدەنىي دۆلەت بولۇش ئۈچۈن باشقىلارنى چەتكە قاقماسلىق ئۈچۈن. رەھمەت. رەھمەت سوئالىڭىزغا. ئالدى بىلەن دېدىڭىز، شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېسەك، قازاقلار ياكى باشقا قېرىنداشلار بۇنى ئېتىراپ قىلامدۇ دېدىڭىز. مېنىڭ سوئالىم شۇ. شەرقىي تۈركىستان ئۇلۇسى دەپ باقتۇقمۇ؟ دەپ باقساق، قاچاندىن باشلاپ دەپ باقتۇق؟ تەشكىلاتلار شەرقىي تۈركىستان ئۇلۇسى، كېلىڭلار قازاق قېرىنداشلار، ئۆزبەك قېرىنداشلار دېگىلى قانچە يىل بولدى، ئەگەر دېگەن بولسا؟ دېمىگەن بولسىچۇ؟ ھازىرغىچە دېيىلدىمۇ؟ دېمىگەن بولسا، بەلكىم بۇ يەردە بىزنىڭ چالا ئىشىمىز بار. ھازىر بىز قىلىپ باقمىغان ئىشنى ياكى يېڭى باشلىغان ئىشنى ئۇلار بۇنى ئېتىراپ قىلامدۇ، قىلمامدۇ ئەمەس، قىلىپ باقايلى. بىز مېڭىپ باقايلى. مەن ئىشىنىمەن. چۈنكى ئىككىنچىسىگىمۇ ئۇلاپ نېمە قىلىمەن. ئاساسىي ئومۇرتقا مىللەت، باشقا ئېتنىك گۇرۇپپىلارنى كەمسىتىپ نېمە بولىدۇ دېدىڭىز. توغرا، ئۇ جىق دۆلەتلەردە كەمسىتمىسىمۇ، لېكىن ھەققى ئوخشاش بولمايدۇ. ئەمما بىزدىكى مەسىلە ئاساسىي، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى نوپۇسىنىڭ ئاز دېگەندە 85-90 پىرسەنتىنى تەشكىل قىلىدىغان بۈگۈنكى تىلىمىزدا ئىشلىتىدىغان مىللەتلەر ئەمەلىيەتتە بىر-بىرسىگە قېرىنداش. قايسىمىزنىڭ ئائىلىسىدە ئۆزبەك تۇغقىنىمىز يوق؟ قايسىمىزنىڭ ئائىلىسىدە قىرغىز يەڭگىمىز يا كېلىنىمىز يوق؟ قايسىمىزنىڭ ئائىلىسىدە بىر تاتار كېلىن يوق ياكى تاتار كۈيئوغۇل يوق؟ بۇ بىز بىر خەلقچۇ، ئەسلى كۈلتۈر، مەدەنىيەت، ھەممە نەرسە. شۇنىڭ ئۈچۈن بىز نە خىتايغا، نە بىر مانجۇغا قىز بېرىپ كۆڭلىمىز بىئارام بولسا، ئەمما ماۋۇ قېرىنداشلار، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى قېرىنداشلارغا بىز بىئارام بولمايمىزغۇ. بۇ غۇلجىدا بىر گەپ بارتى، بىز كىچىك ۋاقىتلاردا. تالادا كۆرسەڭ قازاق قىزى، ئۆيگە كىرسەڭ بىزنىڭ كېلىن يەنى. ھېچ ياتسىراش يوق. ئەينى يەنى، ئوخشاش. چۈنكى دىن ئوخشاش، تىل ئوخشاش، كۈلتۈر ئوخشاش، ھەممە نەرسە ئوخشاش بولغاندىكىن، بىزدە ئۇنداق ھېلىقى باشقا دۆلەتلەردىكىدەك ئانداق كەمسىتىلىدىغان ئىشلار بولمايدۇ دەپ قارايمەن. ئەگەردە، مەسىلەن، دەيلى شىبەلەر ياكى بولمىسا باشقىلارغا بولۇشى مۇمكىن دەيلى دېسەك، ئۆتكەن يىللاردىن بېرى شىبەلەر بىلەن مۇشۇ شىمالدىكى غۇلجا دېگەن يەرلەرگە بارساڭلار، شىبەلەر بىلەن ئۇيغۇرلارمۇ بىر-بىرسىگە كىرىشكەنچۇ. ئەمدى ھازىرقى مەسىلە ما لاگېرنىڭ ئايەردىكى تەڭپۇڭلۇقنى قانچىلىك بۇزالىشى. ھازىر شەكىللەنگەن نەرسىدە ئايەردىكى خەلقلەرنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە چوڭ مەسىلە چىقمايدۇ. ئەمما ما لاگېرلار ئۇ يەردىكى تەڭپۇڭلۇق، ئېتنىك تەڭپۇڭلۇقنى قانداق بۇزۇۋېتىدۇ، بۇ مەسىلە، بۇنى ئويلىشىشىمىز كېرەكتە ئەمدى. تەشكىلاتلارنىڭ بىر يەرگە كېلىپ، زىيالىيلار بىلەن بىرلىكتە مەسلىھەتلىشىپ ئويلىشىدىغان نەرسىسى بۇ. ئۇنىڭدىن كېيىن، ئابيانكو، قازاقلار قوبۇل قىلامدۇ دېگەندە، بىز ئالدى بىلەن قازاق، قىرغىز، ئۆزبەك قېرىنداشلىرىمىزغا كېلىڭلار دەپ نېمە قىلىشتىن بۇرۇن، ئۆزىمىز تەشكىلاتلار ئارا كېلىڭلار، يەنى. مەن ما تەشكىلاتنىڭ ئەزاسى، ئەمما سەن ما تەشكىلاتنىڭ ئەزاسى، كەل، بىللە ئولتۇرايلى، پىكىر ئالماشتۇرايلى دېگەن نەرسىگە كۆنسەك، ئانىمۇ قاملاشتۇرالايمىز، مانىمۇ قاملاشتۇرالايمىزچۇ. شۇڭا ھەم تەشكىلىي قۇرۇلما جەھەتتىن، ھەم ئىدىيەدىكى بۇ ئۇلۇش جەھەتتىن بىز قۇچاق ئېچىشىمىز كېرەك بىر-بىرىمىزگە. ئەمما بۇنى قىلغىلى بولىدۇ، چۈنكى بىز 1000 يىل بىللە ياشىغان خەلق. بۇ تارىخىي ئاساسىمۇ بار، ئوخشاش ئورتاق ھېكايىلىرىمىز بار، ئورتاق داستانلىرىمىز بار، بىر-بىرسىنىڭكىنى تولۇقلايدىغان. شۇڭا چوڭ مەسىلە بولمايدۇ. باشقا سوئاللار بولسا ئالاي. بۇ يەردە ھازىر ئوتتۇرىغا قويۇلغان پىكىرنىڭ مەيدانغا تاشلىنىپ، ئەمەلىيلىشىش ئۈچۈن ئىككى تەرەپنىڭ قوللاشماسلىقى بار. بىرى ئاۋامدىكى يەتمەسلىك، ئىككىنچىسى مەسئۇلىيەت ساھىبلىرى بولغان ئىلىم ئەھلىلىرىدىكى پاسسىپلىق. بۇ مەسىلىنى قانداق ھەل قىلالايمىز؟ بىز بۇنى ھېلىقى ئوتتۇرىسىغا ئاتقان ۋاقتىدا، مەسىلەن، بىر سوتسىيولوگ پروفېسسور ئاكىمىزدىن بىرسى بۇنى ئاتتى ۋە مەنمۇ نەچچە ۋاقىتتا دەۋاتقان نەرسە مۇشۇ بولغانلىقى ئۈچۈن مەنمۇ ئۇنىڭغا ئەگەشتىم. ئەسلىدە بولۇشقا تېگىشلىك نەرسە مۇشۇ تەشكىلاتلارنىڭ يا زىيالىيلارنىڭ بىر-بىرسى بىلەن پىكىر ئالماشتۇرۇپ، بىرلىككە كېلىپ، بۇ مەسىلىنى ھەل قىلىشى. لېكىن بۇ مەسىلە يىللاردىن بېرى مەن ئېكرانلاردا دېگەندەك، 70 يىل داۋا قىپتۇق، ئەمما نەزەرىيە ئاساسىنى سالماپتۇق-دە بۇ ئىشنىڭ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنمۇ زىيالىيلارنىڭ قىلىدىغان ئىشى بۇ. مەنمۇ مىسالغا مەن ئويلايمەن-دە، بۇ ئۇلۇس دېگەن نەرسىنى چۈشەنمىگەن بولسا زىيالىيلار، بىر قىسمى. مەن چۈشەندىم، چۈشەنمىدىم، چۈشەندۈرۈپ قوي. ياكى بولمىسا چۈشىنىپ، ئۇنىڭدىنمۇ ياخشى بىر پىكىر بولسا، چۈشەندىم، ئەمما سېنىڭكىدىن ما ياخشى دېگەن تەكلىپ بىلەن كېلىش كېرەك. ئەمما بۇ بولمايۋاتىدۇ، ئەمما بولىدۇ ئىنشاللا. بۇ يەردە ئۆتۈپ كېتىمىز، ئاللا خالىسا. ئاندىن كېيىن زىيالىيلار بۇنىڭ ئاساسىي، نەزەرىيە ئاساسىنى يارىتىپ ئوتتۇرىغا ئاتقاندىن كېيىن، مەسئۇلىيەت سىياسەتچىلەرگە چۈشىدۇ، يەنى تەشكىلات رەھبەرلىرىنىڭ بۇنى ئومۇملاشتۇرۇشىغا. شۇڭا بىزنىڭ ھازىرقى دەسلەپ توختاپ قالغان يېرىمىز مۇشۇ. ئەمما ئىنشاللا ھەل بولىدۇ. بۈگۈنمۇ خەۋىرىڭلار بولغاندەك، بىر قانچە يىغىندىن چىقتۇق. يەنى تەشكىلاتلار ئۆزئارا دىيالوگ، تەشكىلاتلار ئۆزئارا نېمە قىلىشى كېرەك ئىكەنلىكىنى ھېس قىلدىم تېخىمۇ. بەلكى زىيالىيلىرىمىزنىڭ بۇ داۋادا، شەرقىي تۈركىستان داۋاسىدا يول باشلىشى، يەنى پىكرەن يول باشلىشىنىڭ نەقەدەر مۇھىملىقىنىمۇ ھېس قىلدۇق. ئىنشاللا تېخىمۇ جىق تەشكىلاتلار بۇنى ھېس قىلىدۇ ۋە بىر يەرگە كېلىپ، بىرلىشىدۇ دېمىسەكمۇ، ھەمكارلىشىدۇ ئىنشاللا. خەلق تەرەپتىكى ئەھۋال شۇ. خەلق ئادەتتە بۇ ئاكادېمىك نەرسىلەرنى خەلق چۈشەنمەيدۇ، ئادەتتە چۈشىنىشنىڭمۇ ھاجىتى يوق. ئۇنى زىيالىيلار ھەل قىلغاندىن كېيىن پىششىقلاپ ئىشلەپ، خەلققە مۇنداق تارقايدۇ. بىرىنچىسى ئەدەبىيات، ئىككىنچىسى سەنئەت، ھەتتا تەنتەربىيەنىمۇ ئىشلەتكىلى بولىدۇ. مېدىيا، ئاشۇ ۋاسىتىلەر ئارقىلىق خەلققە تارقايدىغان نەرسىلەر. مەن ھېلىقى بېشىدا بىراز ئېكرانلارغا نەزەرىيەۋى نەرسىلەرنى سۆزلەپ چىقىپ قالغاچقا، ھازىر ئۇ داۋاملىشىۋاتىدۇ. ئەسلى بىر تەشكىلىي قۇرۇلما بولدۇق ھازىر. مەندىن سىياسىيراق نەرسىلەر سورالسا ياخشىچۇ، ئەمدى نەزەرىيە ئەمەس. ئەلىشىر، سىزنىڭ سوئالىڭىز. مېنىڭ سوراۋېرەي بولسا، بايام ھېلىقى ئۇلۇسقا قايتىپ كەلسەك، مەسىلەن، ئۇلۇسنىڭكى توغرىسىدا ھېلىقى نېمە بولغاندا ئەمەسمۇ ھازىر؟ ئاندا بولسا، مەسىلەن، مۇشۇ ئۇلۇسقا كىرىش، مەسىلەن، دەيلى، بىز ھېلىقى ۋىزىيوننىڭ گېپىنى قىلىشتۇق ئەمەس، يىراقنى كۆرگەندە. ھازىر، مەسىلەن، خىتاي بۇنى دېمەيلى، ئۇنى سورىمىسام بولدى بۇ يەردە. مەسىلەن، بىزدىن بىر ئەۋلاد ھازىر ۋەتەندە مەيلى خالايلى، خالىمايلى، بىر ئەۋلاد ۋاڭ بەكرى، نۇرلا ئۆچەنلەر چىقىپ بولاغلىق. چىقىدۇ. ھەم چىقىدۇ كەلگۈسىدە. ھەم بۇ ئادەمنىڭ ئۇلۇس مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدا قانداق ئويلاندىڭلار؟ شۇ توغرىلىق بىر پىكرىڭلار. بىر گەپ قېتىپ قويما، ئۇلۇس توغرىسىدىكى سوئال مۇشۇ يەردە تۈگىسۇن. چۈنكى دەردىمىز بىزنىڭ ئېغىر. ما داۋانى قانداق تەرەققىي قىلدۇرىمىز؟ داۋادىن كېيىن دۆلىتىمىز قۇرۇلغان، ئىنشاللا ئۇلۇس دۆلىتى بولىدۇ زاتەن. ھازىر ما مۇھىم بولغان ئەشە يېتىش. قانداق يېتىمىز؟ يا، مانى تۈگىسە ئۇندىن كېيىن نېمە كېلىدۇ؟ مەن شۇ نېمە بويىچە، تەرتىپ بويىچە دەپ كېلىمەن. يېڭى بىر ئەۋلاد ۋاڭ بەكرىلەر چىقسا قانداق قىلىمىز دېدىڭىز. ئالدى بىلەن لاگېرلار نېمە ئۈچۈن ئېچىلدى دېگەن سوئالنى سورىغان ۋاقتىمىزدا بىز مانى چۈشىنىشىمىز كېرەك. ھېلىقى خىتايلار ئۆزىنى جۇڭگو دەيدىغۇ. جۇڭگو دېگىنى ئىككى دەريانىڭ ئوتتۇرىسىدىكى دۆلەت، بۇرۇنقى زاماندا خەن سۇلالىسى ۋاقتىدا. بۇ ئىككى دەريانىڭ ئوتتۇرىسىدىكى دۆلەت كېڭەيمىچىلىككە باشلىغاندا، شىمال ۋە جەنۇبقا كېڭىيىپ، ئۇ يەردىكى نۇرغۇنلىغان ئېتنوسىتەلەرنى، يەنى نۇرغۇنلىغان مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقىتىپ ماڭغان. تاكى مۇشۇ جەنۇبقا چۈشكىچە ۋە شىمالدا يوقىتىپ ماڭغان. بۈگۈنكى خوڭكوڭلۇقلار كەنتونېزلار، ئۇلار ھېلىقى خەن ئەمەس. ئۇلار يوقالماي قالغانلار. ئاندىن كېيىن ئاشۇ قانچە يىل ئۆتسە ئۆتسۇن، بۇ ئىدىيە، بۇ پىكىر داۋاملىشىپ ماڭغانچۇ. ئاشۇ بىزدىن باشقىلارنى، بىزگە ئوخشىمايدىغانلارنى يوقىتىش، يەنى كۈلتۈرەل كىملىك جەھەتتىن بەزىدە قانلىق بولغان. ماۋۇ ھازىرقى خىتاينىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدا، بۇنى قەيەردە ئىزدەشنى مەن تاپشۇرۇق بېرەي، ئۆزۈڭلار ئىزدەپ بېقىڭلار. 400دىن ئارتۇق مىللەت بار خىتايدا. مۇشۇ 49-يىلچۇ. بۇ 400دىن ئارتۇق مىللەتنىڭ 56سىنى ئېتىراپ قىلغان، ئەمما 360 نەچچە مىللەتنى ئېتىراپ قىلمىغان بارلىقىنى. ئاشۇلارنىڭ مەۋجۇدىيىتىنى ئېتىراپ قىلماي تۇرۇپ، ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقاتقان-دە. ئەمدى ھازىر خىتايدا 56 مىللەت بار دەيدۇ. بۇ 56 مىللەتنىڭ راست 56 مىللەت بارمۇ؟ قانچىسى قالدى؟ قانچىمىز چۈشىنىمىز؟ يەنى خىتاينىڭ قىلىۋاتقىنى بۇ. خىتايلار داۋاملىق، ھازىر سىز ئاتىغاندەك ۋاڭ بەكرىلەرنى يېتىشتۈرۈپ، ئاشۇ ئاسسىمىلياتسىيە قىلىپ، باشقا مىللەتلەرنى يوقىتىپ كېلىۋاتىدۇ. بۇنىڭ تارىخىي ئاساسى شۇ، كۇڭزىدىن باشلىنىدۇ ئۇ. كونفۇشيۇستىن. ئاشۇ ئىدىيە ھازىرغىچە بارچۇ، بۇلارنىڭ ئېلىت سەرخىل دۆلەت باشقۇرۇش قىسمىدا. بىز بۇلارنى چۈشەنمىدۇق پەقەتلا. ھازىر مەسىلەن، لاگېرلارنى شاخلا تاقاپلا بىر خاتا قىلدۇق، ۋاي كەچۈرۈڭلار دېسە، ھازىر بۈگۈن لاگېر تاقالسا، ۋەتەنگە توي ئوينىغىلى قانچىلىك ئادەم ماڭىدۇ سىزچە؟ بىز بۇ خىتاينى چۈشەنمىدۇقچۇ پەقەتلا. ئۇلار شۇنداق بىر بېسىپ قويۇۋېتىپ، بىر بېسىپ قويۇۋېتىپ يوقىتىۋاتىدۇ بۇرۇندىن تارتىپ. يالغۇز بۇ لاگېر چىققاندىن كېيىنلا ۋاڭ بەكرىلەر مەسىلىسى چىقمىدى. قوش تىللىق سىنىپلار دېدى بېشىدا. كېيىن بىراقلا مىنكاۋخەن دەپ چىقتى. شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ قىلىۋاتقىنى ھېچ ئۆزگەرمىدى. بۇنىڭدىن كېيىنمۇ ئۆزگەرمەيدۇ. شۇڭا بەزى بىر نەزەرىيەۋى، ماۋۇ سوتسىيولوگىيە جەھەتتىكى مىللەتنىڭ ئىنشاسى، سوشال ئىنجېنېرىنگ دەپ بىر نەرسە بار، ئىجتىمائىي ئىنژېنېرلىق. يالغۇز ۋەتەندىكىلەرلا ئەمەس، ما چەت ئەلدىكى ئۆتكەن 70 يىلدا خىتاينىڭ ئىچىدە ياشىغان بىزمۇ ئۇنىڭ لابوراتورىيەدىن ئۆتكەن. بىزگىمۇ خېلى تەسىرى بارچۇ ئۇنىڭ. ئەمما مەن شۇنىڭغا ئىشىنىمەن، پۈتۈن بىر خەلقنى ئۇنداق بىراق ھېلىقى نېمە قىلىۋېتەلىشىگە، مۇشۇ كۈلتۈرەل جەھەتتىن بىراق يوقىتىۋېتەلىشى مېنىڭچە تەس خىتاينىڭ. چۈنكى بىزنىڭ، ئاللاغا شۈكرى، يېنىمىزدا قوشنىلىرىمىز بارچۇ، قېرىنداشلار. بۇ مەسىلىلەر، مەسىلەن، گۇلاگدا، سوۋېت ئىتتىپاقىدا، پولشالاردا بولغان بۇنداق ئىشلار، لېكىن يوقىتىۋېتەلمىدى. خىتاينىڭ يەنە بىر نەرسىسى، خىتاي يېڭى ئىش قىلىۋاتمايدۇ، بولسا خەقتە ئۆگەنگەن ئىشلارنى قىلىۋاتىدۇچۇ. ئەمما چوڭ نېمىسى، ئەگەر ئۆزى ئويلىغاندەك ئۇزۇن مەزگىل داۋاملاشتۇرالمىسا، بۇ جىق يەرلەردە مەغلۇپ بولغان ئىش بۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئۇ پۈتۈن بىر لاگېر ئاچتۇق دەپلا پۈتۈن بىر 20 مىليون خەلقنى بىراق نېمە قىلىۋېتەلەيدىغىنىغا ئىشەنمەيمەن. ئۇنى قىلىمەن دېسەم، 30دىن 50 يىلغىچە ۋاقىت كېتىشى مۇمكىن. ئاڭغىچە ئۆزگىرىۋاتقان دۇنيا ۋەزىيىتىمۇ ئۇنىڭغىمۇ يول قويماسلىقى مۇمكىن. ئىلشات. ئەسسالامۇئەلەيكۇم. باياتىن مەن بىرىنچى دىققىتىم تارتقىنى، دەم مەيدانىدا ما ئىلشات بىلەن كۆرۈشكەن. مۇشۇ نېمىنىڭكى، سىلەرنىڭكى تەشكىلاتنىڭكى قۇرۇلتاي نامىدىن ئاتالغانلىقى مېنى ھەقىقەتەن بىر دىققىتىم تارتتى ئەمدى. مۇمكىن باياتىن سۆزىڭىزدە بىز ياشلار پارتىيىسى دەپ قۇرغانلىقىمىز ئۈچۈن بىر قەدەم سىگنالنى ئالدى دېگەن بىر پىكىرنى دېدىڭىز. دېمەك، تىبەتلەرنىڭكى گېپىنى ئازراق چىقىپ ئۆتۈپ كەتتىڭىز، تىبەتنىڭ ياشلار پارتىيىسىدىن ئۆرنەك ئالغانلىقىنى. ھەم تىبەتنىڭ ياشلار پارتىيىسى تىبەت سۈرگۈن ھۆكۈمىتىنىڭكى بىر ھېلىقى پارتىيە ئەزاسى ھېسابتا، ياشلار قۇرۇلتىيى پارتىيە ئەزاسى، پارلامېنتتىكى بىر ئورنى بار بىر تەشكىلات. ھەم بۇ ئاساستا سىلىنىڭ قۇرۇلغىنىڭلار سەۋەبى ئۇيغۇر تاشقى دۇنياغا بىر ياشلار قۇرۇلتىيى دەپ قۇرۇلۇپسىلەر، تامام. ئۇيغۇرنىڭ ئىچكى مەسىلىسىگە نىسبەتەن قانداق رول ئۆتىمەكچى، سىلەر قانداق رولۇڭلار بار؟ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم، ھازىر بىزنىڭ بۈگۈنكى كۈندە تىبەت سۈرگۈن ھۆكۈمىتىگە قارىتا ۋە ياكى تىبەتنىڭ داۋاسىغا قارىتا بولۇۋاتقان ئوقۇتۇشلار، بىزنىڭ داۋايىمىزغا قارىتا بولغان ئىككىسىنى سېلىشتۇرمىلىرىغا ئۇچرىغان ۋاقتىمىزدا، بىزنىڭ كۆپىنچە، مەسىلەن، مانا دىنىي ئادەملىرىمىز دەيمىز يا سىياسەتچىلىرىمىز دەيمىز، تىبەت بۇددىزم، ئۇنى قوللاۋاتقان ھىندىستان بار. ۋە ياكى ئۇ ئىسلامدا ئېتىقاد قىلمىغانلىقى ئۈچۈن، ئۇ مۇسۇلمان بولمىغانلىقى ئۈچۈن خەلقئارا قوللاۋاتىدۇ. سەن مۇسۇلمان، سېنى قوللىمايدۇ دېگەن مۇنداق بىر پىكىر بار. بۇ پىكىر توغرىمۇ، مەسىلەن؟ مۇشۇ ئىككى سوئالىمغا جاۋاب بەرسىڭىز. ھە، بولدى. ھېلىقى تىبەت ياشلار قۇرۇلتىيى بار دېگەن ۋاقتىمىزدا، ئايەردىكى پەرقچۇ، مەسىلەن، تىبەت سۈرگۈنلۈك ھۆكۈمىتىنىڭ تۇتقان يولى بىلەن تىبەت ياشلار قۇرۇلتىيىنىڭ تۇتقان يولىدىكى پەرق ئالارنى ئالاھىدە پەرقلىق قىلىپ تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىمۇ، يەنى، ئەمەلىيەتتە سەككىزدەك ئىسىمنىڭ ئىچىدە ئاۋاز قويۇپ تاللىدۇق ۋە ئاخىرسىدا چىققان ئىسىم، ئۇ بىر سىگنال خاراكتېرلىك ئىسىم بولغانلىقى ئۈچۈن، كۆپىنچەيلەن ئۇنىڭغا ماقۇل دەپ ئاۋاز بەرگەنلىكى ئۈچۈن تاللاندى. ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ياكى شەرقىي تۈركىستان ھەرىكىتىنىڭ ئىچىدىكى رولىمىز نېمە دېگەندە، بىرىنچى نەرسە بىز كام يەرنى تولۇقلاش. يەنى بار تەشكىلاتلار قىلىۋاتقان ئوخشاش ئىشنى قىلىش ئەمەس. كام يەرنى تولۇقلاش، يەنى نېمىلەر كام ھازىرقى مەسىلىدە، ھازىرقى داۋادا؟ بۇ يەرلەرنى بايقاپ چىقىپ، بۇ يەرلەرنى تولۇقلاش. ئۇنىڭ كەينىدىن، شەرقىي تۈركىستان ھەرىكىتىدە بىر سىستېما يارىتىش، يەنى جامائەت كېلىڭلار تەشكىلات قۇردۇق شەكلىدىكى ئەمەس. بىر سىستېمىلىق ھالدا ھەرىكەت قىلىدىغان بىر ئۈلگىنى تىكلەش. ئۇنىڭكى ئۈچىنچىسى، ئەڭ ئاساسلىقى، مەن بۇرۇن بىراز نەزەرىيەۋى سۆز ئىشلەتكەنتىم. سىياسىي ئاساس قۇرۇلۇش قۇرۇش، ئىنفراستراكچر دېگەن. بىزدە سىياسىي ئاساس قۇرۇلۇش يوق. شەرقىي تۈركىستان ھەرىكىتىدە ئىنسان يېتىشتۈرىدىغان ۋە ئۇ يېتىشكەن ئىنسانلار چىقىپلا ئورۇن تولۇقلايدىغان ۋە سىياسەتنىڭ قائىدە تۈزۈملىرى بويىچە بىر-بىرسى بىلەن ھەمكارلىشىپ ۋە ۋاقتى كەلگەندە ھوقۇق تالىشىپ ئېلىپ ماڭىدىغان بىر قۇرۇلما يوق. مۇنداقلا بىر سوئال سوراي سىزدىن. قانداق قىلغاندا 5 ياشلىق بىر بالىنى قولىدىن تۇتۇپ ئانا تىل مەكتىۋىگە كىرىپ، ئانا تىل مەكتىۋىدىن يەنە باشقا يەرگە ماڭغۇزۇپ، ئاي 5 ياشلىق بالىنىڭ 20 يىللىق ھاياتىدا 25كە كىرگەندە تەييار، داۋاغا تەييار ئادەم قىلىپ چىقىرىۋېتىدىغان بىر ماشىنىمىز، يەنى بىر مېخانىزم نېمە ئۈچۈن يوق؟ بۇنى ئەمدى مەنمۇ چەت ئەلگە يېڭىدىن چىقتىم. يا، بۇنى سىزدىن سورىمىدىم، پەقەت مانا جۈملىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈنچۇ. يەنى بىزدە بۇنداق بىر نەرسە يوق. مۇشۇ ئۇزۇن يىللاردىن بېرى مۇشۇنىڭغا بىز ئىشلىمىگەن، مۇشۇنىڭغا تەييارلىق قىلمىغان. ھەتتا بۇندىن 10 يىل بۇرۇن مەن تەكلىپلەرنى بەرگەنچۇ. ماندا مۇندا بالىلارنى ئوقۇتايلى، ھەر يىل ئۈچتىن بالا مەكتەپكە كىرسە بىر دۆلەتتىن، 10 دۆلەتتە كىرسەك 30 بالا. شۇ ۋاقىتتا مېنىڭ ھېسابلىغىنىمدا 10 يىلدا 120 باكلاۋۇر، قانچە، 30، 60 نەچچە ماگىستىر، ھەتتا PhD ئوقۇغۇچىلار چىقاتتىكەنچۇ ئەشەدىن. شۇڭا شەرقىي تۈركىستان ھەرىكىتىدە ئانا تىل مەكتىۋىدىن باشلاپ كىرگەن بالىلار، ھازىرقى كىچىك بالىلار، 20 يېشىغا كەلگەندە، 18 يېشىغا كەلگەندە ئۇنىۋېرسىتېتتا قايسى كەسىپلەرنى تاللاپ، داۋاغا ياراملىق، يەنى يالغۇز سىياسەتلا ئەمەس بۇ، ئىقتىساد، كومپيۇتېر، پۈتۈن ھەممە كەسىپلەر بۇندىن كېيىن مۇھىم. شۇنىڭ ئۈچۈن ئاشەگە چىقىرىدىغان بىر ئىنفراستراكچۇرچۇ، ئاشۇ ئاساس قۇرۇلۇشنى يارىتىش، ماۋۇ ياشلار قۇرۇلتىيىنىڭكى نىشانلىرىنىڭ بىرسى. ئىككىنچى سوئالىڭىزنى ئۇنتۇپ قالدىم. ئىككىنچى سوئالىم، ھازىر مۇشۇ داۋادا بىز، مەسىلەن، سىياسەتچىلەر، مەسىلەن، بەزى ئادەمنى سورىغان ۋاقتىمىزدا تىبەت بىلەن ئۆزىمىزنى سېلىشتۇرۇپ، مەسىلەن، نېمە ئۈچۈن تىبەتلەر ياردەم قىلىدۇ، نېمە ئۈچۈن بىزگە ياردەم قىلمايدۇ؟ بىزنىڭمۇ باياتتىن ئەسلى سىز دېگەن گەپنىڭ ئۆزى، ما قۇرۇلتاينىڭكى ھازىر سىلەر قۇرغان مۇشۇنداق بىر سىستېما قۇرۇپ چىقماقچى دېگەن ئەسلىدە ھۆكۈمەتنىڭ كىچىكلىتىلگەن شەكلى بۇ. يەنى بۇنىڭغا قارىتا، مەسىلەن، مۇشۇ تىبەتنى قوللاپ بىزنى قوللىماسلىقىنىڭ سەۋەبى پەقەت بىزنىڭ دىنىمىزمۇ ياكى مىللىي كىملىكىمىزمۇ، مۇشۇنىڭ سەۋەبى ئاشۇنداق بولامدۇ، بولمامدۇ، شۇنداق. خەلقئارا سىياسەتتە بىرسىنىڭ دىنىغا قاراپ ھۆكۈم بەرمەيدۇ. ئۇنداق ئىش يوق. مىسالغا، بەزىلەر بار، يۈزىگە چۈمبەل ئاسسا تېررورچى دەيدۇ دەيدىغان. ئۇ دۇنيانىڭ تېررورلۇق ئۇزمانلىرى، تېررورلۇق مۇتەخەسسىسلىرىدىن سورىسىڭىز، دىن بىلەن تېررورنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق دەپ جاۋاب بېرىدۇ دۇنيانىڭ ھەر قانداق يېرىنىڭ ئادىمى. شۇنىڭ ئۈچۈن بەزى بىر نەرسىلەر بىھۇدە. ئەمدى نېمە ئۈچۈن تىبەتلەرنى قوللاپ، بىزنى قوللىمايدۇ دېگەن ۋاقتىدا، بىرىنچىسى، تىبەتلەرنىڭ دالاي لاما شۇ ئىسيان چىققاندىن كېيىن، 59دا، ئۇ قېچىپ كەتكەنچۇ ئىسياندىن كېيىن. ئۇلارنىڭ ھېلىقى ھۆكۈمىتى، ئاشۇ بۇرۇنقى ھۆكۈمەتنىڭ نەق ئۆزى، ھەتتا داۋامى بولغاچقا، ئۇلارنىڭ خەلقئارا قانۇندىكى ئورنى بىزنىڭكىگە ئوخشىمايدۇ. ئاندىن كېيىن دالاي لامانىڭ يەنە بىر مۇھىم ئالاھىدىلىكى، ئۇ بىر دىنىي ئادەمچۇ، بۇددىست. ئۇ ئانچە-مۇنچە بۇددىزم تەرەپتىنمۇ تەلىماتلارنى بېرىپ تۇرغاچقا، ئۇنىڭ تەسىر دائىرىسى بىزنىڭكىدىن چوڭ. ئاندىن كېيىن بۇددىزمغا قارىتا بىر ھېلىقى رومانتىزم بار غەربتە. بۇنىڭمۇ ئازراق تەسىرى بار. شۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىمى، بۇلار شۇ ۋاقتىدا چىقىپ كەتكەن ھۆكۈمەتنىڭ داۋامى بولغانلىقى ئۈچۈن، ئۇلارنىڭكى ئاشۇ ۋاقتىدىكى سىياسىي كونيۇنكتۇر، ئاشۇ ۋاقىتتىكى سىياسىي ۋەزىيەت سەۋەبلىك ھىندىستاننىڭ بۇلارغا يارىتىپ بەرگەن بىر مۇھىتى بار. ھازىرمۇ ھىندىستان ئۇلارنى قوللامدى دېسىڭىز قوللىمايدۇ. ئەمما يارىتىپ بەرگەن نەرسىدىن ۋاز كەچسە بولمايدۇ، ئەمدى ئۇ سىياسىي نېمىدە توغرا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھىندىستاننىڭكى قوللاش دائىرىسى ھەم بىزدىن بۇرۇن چىققانلىقى ئۈچۈن ئۇلارنىڭكى كۈچلۈك. بىزنى نېمىشقا قوللىمايدۇ دېسە، مېنىڭ سوئالىم مانداقراق بولۇشى مۇمكىنچۇ، كىمنى قوللايدۇ بىزدە؟ بىزدىكى تەشكىلاتلارنىڭ چېچىلغانلىقى، بىر يەرگە يىغىلالماسلىقىمىز، مەسىلەن، بايا سىز دېدىڭىز، تىبەت ياشلار قۇرۇلتىيى، تىبەت پارلامېنتىنىڭ ئورنى بار دېدىڭىز. تىبەت پارلامېنتىدا خىلمۇ خىل تەشكىلاتلارنىڭ ئورنى بار. تىبەت ياشلار قۇرۇلتىيى بىز مۇستەقىللىق ئالىمىز دەيدىغانلار. باشقا گۇرۇپپىلار بار، ھەتتا ئىككى پارتىيىسى بار. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئورنى بار ۋە بۇ ئورگانلارنىڭ ھەممىسى خەلقئارا سەۋىيەدىكى ئورگانلار. نېمە ئىش قىلىۋاتقىنىنى بىلىدىغان ئادەملەر بۇ. بىزنىڭكىدە بولسا، بىزنىڭ جىق نېمىلەردە، تەشكىلىي قۇرۇلمىلاردا مەن ئاباي دېگەن ئۈچ نەرسە يوقچۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ تەشكىلات ئا سەۋىيەدە بولمىغاندىكىن، ئۇ خەلقئارا جەمئىيەتمۇ كىمنى قانداق قوللايدۇ؟ ھازىر ئەمما ما يېقىنقى ۋەزىيەتتىكى ئەھۋاللاردا بىزگە كۆڭۈل بۆلۈش بار. ھەم خەلقئارالىق ئەڭ چوڭ تەشكىلاتلىرىمىز ھەمكارلىشىپ ئىشلارنى قىلىۋاتىدۇ. لېكىن مېنىڭ نېمەمدە يېتەرلىك ئەمەس. ئەڭ ئاخىرىدا ئەمدى باياتقى گەپلەرگە قارىتا، مەسىلەن، ھازىر دېدۇق، تىبەتنىڭكى بىر سىستېمىسى بار. باياتىن دېگەندەك، تىبەت ياشلار قۇرۇلتىيى پارلامېنتتىكى بىر ئەزا، يەنى. باشقا پارتىيەلەر بار، ئىككى پارتىيە بار، ئۈچ ھېساب، ئۈچمۇ، تۆتمۇ پارلامېنت ئەزالىرى بارغۇ، ھېساب چوڭ شەكىلدە. ھەم بىز بۈگۈنكى كۈنىمىزدە، ھازىر مەسىلەن، ھۆكۈمەتنىڭ ئىشى قالايمىقان دەيمىزغۇ ئۆزىمىزنىڭكى. شۇ سەۋەبتىن ھۆكۈمەتنى ئۆچ كۆرىدىغان شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى ياكى شەرقىي تۈركىستان دۆلىتى ھۆكۈمەت دېسە، ئادەمدىن قويۇپ، ھۆكۈمەتنى ئۆچ كۆرىدىغان بىر پوزىتسىيە بىزدە بار. ھەم دېمەكچى بولغىنىم، بۈگۈن بىزنىڭ مۇشۇ كۈنىمىزدە باياتىن يەنە دالاي لاما 50 نەچچىنچى يىل چىقىپ كېتىپ ھۆكۈمەت قۇرۇپتۇ. بىز 49-يىلدىن 50 نەچچىنچى يىلغا ۋاقىتتا بۇ يەردە چىقىپ كەتكەن ئادەم ھۆكۈمەت قۇرماپتۇ. ھەم بىز بۈگۈن ھۆكۈمەت قۇرساق ۋە ياكى مۇشۇ تەشكىلاتلار بىرلىشىپ ھۆكۈمەتنى بىر بەرپا قىلساق، ھۆكۈمەت سىستېمىسىنى قۇرالىساق، بىزگە دۇنيانىڭ ياردەم قىلىش ئېھتىماللىقى بارمۇ ۋە ياكى سەن بۇرۇن قۇرماپتىكەنسەن دەپ بۇنى ئېتىراپ قىلمايدىغان شۇلامدۇ؟ مانىڭغا قارىتا بىز تەشكىلاتلار نېمە ئىش قىلىش كېرەك، شۇنىڭغا بىر ئاچىقلىما بەرسەڭ. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دېگەن ۋاقتىمىزدا، يەنى سۈرگۈندىكى ھۆكۈمەتلەر دېگەن ۋاقتىمىزدا بىز نېمە ئىش قىلىۋاتقىنىمىزنى بىلىشىمىز كېرەكچۇ. سۈرگۈندىكى ھۆكۈمەت دېگەن بىر، مەن ۋىدېئولاردىمۇ دېگەن بۇرۇن. ئۇ بىر قانۇنىي ئۇقۇم، قانۇنىي ئورۇن، بىر قانۇنىي نەرسىچۇ ئۇ. ئۇنى ئىسىمنى قويسىلا شۇ بولمايدۇ. يەنە بىر نەرسە، بىزنىڭ، قىسقارتىپ دېسەم، شەرقىي تۈركىستانلىقلار ھازىرقىلار كۆرۈۋاتىسىلەر، بىز شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ نېمىلىكىنى چۈشىنىپ، ئۇنى قۇرۇپ، ئاشۇ سىستېمىنى يارىتىپ، خەلقئارا سىياسەت سەھنىسىگە چىقىشقا بالدۇر كەلدى. بىزگە راستلا بالدۇركەنچۇ بۇ. چۈنكى نەچچە قېتىم ئەمدى ھەممە ئەھۋاللارنى ئۆزۈڭلار كۆرۈۋاتىسىلەر. شۇڭا مېنىڭ قارىشىمدا بىز ئالدى بىلەن تەشكىلاتلارنى سىستېمىلاشتۇرايلى. تەشكىلاتلار مۇنتىزىم بولسۇن، بىر مۇنبەرگە كېلىپ، ئاشۇ يەردە ھەمكارلىق ۋە ھەر قايسى تەشكىلاتلار بىللە ئىش ئېلىپ ماڭالايدىغان بولساق ياخشى. كېيىن كۆرۈشەرمىز. دولقۇن بەي. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلىرىمىزدىن ھىدايەتۇللا ئوزخان، تۈركىيەدىكى مائارىپ، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ ۋە تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ۋە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى ۋە ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار. بىز بىراز كېچىكىپ قالغانلىقى ئۈچۈن بىز باشلىغاچتىغانتۇق، باشلاپ قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋ قېرىندىشىمىز سۆھبەتنى باشلىغاچتىدى. يۇقىرىدا دېگەندەك، بۈگۈنكى بۇ ئولتۇرۇشىمىز بىز ئۈچۈن پەۋقۇلئاددە چوڭ بىر پۇرسەت. بۇ بىر ئۇچرىشىش بەلكىم بۇندىن كېيىنمۇ تەسىرلىك بىر ئارىغا كېلىش، تەسىر بولغان بىر ئۇچرىشىش. بۈگۈنكى بۇ ئۇچرىشىشىمىزدىن ئىنشائاللا پەۋقۇلئاددە بىر ياخشى يول ۋە بىر يول خەرىتىمىزنىڭكى تېخىمۇ ئېنىق، ئوچۇق بىر يول خەرىتىمىزنىڭ بولۇشى ئۈچۈن بىر مەنپەئەتلىك پۇرسەت بولغۇسى دېگەن ئارزۇدىمىز. ئۇنىڭ ئۈچۈن ۋاقتىمىز قىسقا، ئۇستازلىرىمىزنىڭ ۋاقتى قىسقا بولسىمۇ، كېچە بولغان تەقدىردىمۇ بۇلار تۈنۈگۈندىن تارتىپ كېچە-كۈندۈز قارىماستىن يىغىن ئېچىۋاتىدۇ. يىغىندىن كېيىن يەنە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ دەردىنى ئاڭلىتىش ئۈچۈن تۈرك قېرىنداشلىرىمىزغا لېكسىيەلەرنى بېرىپ، 24 سائەت ئىچىدە ھەر ھالدا ئارام ئالغان ۋاقتىمۇ ناھايىتى ئاز. شۇنداقتىمۇ بۇ پۇرسەتنى ئۆتكۈزۈۋەتمەيلى. چۈنكى گوللاندىيەدىكى ۋەتەنداشلىرىمىزنىڭمۇ نۇرغۇن ئۇستازلىرىمىزدىن ئاڭلىغۇسى بار، ئارزۇ قىلغان نۇرغۇن ئۆزىنىڭكى سوئاللىرى ۋە ئۈمىدلىرى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ۋاقتىمىز ناھايىتى قىسقا بولسىمۇ، بۇ ۋاقىتتىن ياخشى بىر پايدىلىنىش ئۈچۈن قېرىنداشلىرىمىزنى دەۋەت قىلدۇق. بىر ئۆزئارا يۈزتۇرانە كۆرۈشۈش پۇرسىتى بولسۇن دېگەن ئارزۇدا بۇ يەرگە كەلدۇق. ئۇنىڭ ئۈچۈن مەن سوئالىمنى قىسقا باشلىسام، تۇنجى بىر تەرەپتىن باشلىساق ئەمدى. داۋايىمىز ھازىرغىچىلىك ھەر قىسىم يوللار بىلەن، ھەر خىل تەشكىلاتلار بىلەن، ھەر خىل شەخسلىرىمىز بىلەن مۇشۇ سەۋىيەگە كەلدى. بۇ سەۋىيەمىزگە قانداق كەلدۇق، قايسى شەكىلدە كەلدۇق، بۇنى ھەممىمىز ئورتاق بىلىمىز. ئەمما بىزگە بۇنىڭدىن كېيىن بۇ داۋايىمىزنى قانداق تەرەققىي قىلدۇرىمىز؟ ۋەتىنىمىزدىكى بولۇۋاتقان بۇ ئەھۋاللارغا قارىتا سەۋىيەمىزنى قانداق تېخىمۇ يۈكسەلتىپ، داۋانى خەلقئارالىقنىڭ سەۋىيەسىدە قىلىش ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ توغرىسىدا 10 مىنۇتتىن ئېشىپمىغان شەكىلدە ھەر بىر ئۇستازىمىزنىڭكى ئۆزىنىڭكى پىكرىنى ئوتتۇرىغا قويۇشنى ئارزۇ قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن قېرىنداشلىرىمىزنىڭ، جامائەتنىڭ ئوبچە خالىغان ئۇستازلىرىمىزدىن سوئال سورىسا، ئەركىن، ئوچۇق سۆھبەت بولۇشنى سورىدۇق. تۇنجى قىلىپ ئۇستازلىرىمىز كېلىشتىن ئالدىدا قېرىندىشىمىز سۆزلىدى ۋە سوئاللارغا بىر خىل جاۋاب بەرگەن بولدى. باشتىن دولقۇن ئىسا ئەپەندى بىلەن باشلىساق، قېنى مانا. رەھمەت، ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۇنداق جىق قېرىنداشلىرىمىزنى گوللاندىيەدە تۇنجى قېتىم كۆرۈۋاتىمەن. ياشلار بىر جىقىيىپ كېتىپتۇ، مۇبارەك بولسۇن ھەممەڭلارگە. بۈگۈن ئابدۇرېھىم ئىنىمىز ناھايىتى ياخشى بىر پائالىيەت ئورۇنلاشتۇردى. يەنى قىسقا بولسۇن بىر قاتنىشىپ كېلىشلىك پۇرسىتىمىز بولدى. ساڭا مۇبارەك بولسۇن، ئۇكام، ياخشى بىر خىزمەت قىلدىڭ. ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزنى كۆرۈپ ناھايىتى خوش بولدۇم. يا، كېلىڭ، ھەممە قېشىمىزدىراق تۇرۇڭ، بىر يۈرەك توقراق سۆزلەيمىز ئىنشاللا. كېلىڭ. ھە. ئاباي دەۋەت قىلغان، كېلىپ، ھە، نەدە ئولتۇرۇپسەن دەپ ئۇنىماي كېتىپ قالدى. يا، ھېلىقى مېنىڭ قىلىدىغان جىددىي گېپىممۇ يوق ئىكەن ئەسلىدە. يا، بۇ مېنىڭمۇ يوق ئەمەلىيەتتە. ئەمدى ۋاقتىمىز بىراز كەچۈرسىلەر، بىز ھازىر بىر يىغىندىن كەلدۇق. 10 مىنۇت دېدى، ئورنىمىز 5 مىنۇتتىن 10 مىنۇت گەپ قىلساق، 50 مىنۇت كېتىدىكەن. سىزنىڭ سوئالىڭىز يەنە چالا بولۇپ قالىدىكەن. مەن 10 مىنۇتنى گەپ قىلماي، 3 مىنۇت گەپ قىلاي. مەيلى. ئەمدى بۇ سوئال بەك چوڭ سوئال. ئەلۋەتتە، بىزنىڭ ئىستراتېگىيە ئۇزمانلىرىمىز بار بۇ يەردە. ئۇلار تېخى ياخشىراق جاۋاب بېرەلىشى مۇمكىن، نېمىلەرنى قىلىمىز دېگەنگە. ئەمما مەن بىر ئاكتىۋىست ئادەم، پائالىيەتچى ئادەم. شۇنىڭغا مەن كۈندىلىك ئاشۇ قىلىدىغان ئالدىمىزدا مانا پراكتىك نەرسىلەرگە تېخى ياخشىراق ئۆزۈمنىڭ تەجرىبىلىرىدىن يەكۈنلىيەلەيمەن. مەنچە ھازىرغىچە تېگىشلىك ئوبۇلقاسىم ئەپەندىم دەپ ئۆتتى. ھەقىقەتەن بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى تارىختا ئەڭ يۇقىرى بىر سەۋىيەگە، خەلقئارادا دەيلى، چىققان ۋە بېسىممۇ ئەڭ يۇقىرى سەۋىيەگە چىققان بىر ۋاقىت. پاراللېل كېتىپ بارىدۇ ۋە بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ نېمىسىمۇ، ھېلىقى مىللىي سەۋىيەسىمۇ تارىختىكى 600 يىلدىكى جەريانغا قارىساق ئەڭ ئۆسكەن بىر ۋاقىت دەپ ئويلايمەن مەن. ئەمما ئۇنىڭغا پاراللېلدا خىتاينىڭمۇ شەرقىي تۈركىستاندا كۈچى پاراللېلدا ئۆسكەن بىر شارائىت مەۋجۇت ئەمدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۈگۈن خەلقئارادىكى مۇشۇ داۋانى مۇشۇ سەۋىيەدە ساقلاپ قېلىش ۋە بۇنىڭدىن تەرەققىي قىلغۇزۇش، بۇ چەت ئەلدىكى سىلەر ۋە بىزگە ئوخشايدىغان داۋا ئادەملىرىنىڭ، ياشلىرىمىزنىڭ ئۈستىدىكى جىددىي ئويلىشىش تېگىشلىك بىر مەسىلە. قانداق ساقلاپ قالىمىز؟ بۇنىڭ ھەقىقەتەن قىيىن. ۋە بۇنى قانداق تېخىمۇ تەرەققىي قىلغۇزالايمىز؟ بۇنىڭ نۇرغۇنلىغان ھېلىقى تەتقىق قىلىش تېگىشلىك. بۈگۈن بىراز بۇ نەرسىلەرنى مۇزاكىرە قىلغان بولدۇق، ئەركىن خوجىمىز ئورۇنلاشتۇرغان ئىستراتېگىيە يىغىنىدا. مەن ئۆزۈم يەكۈنلىگەن پائالىيەتلىرىمىز جەريانىدا، خىزمەتلىرىمىز جەريانىدا قىلغان بىر قانچە نۇقتا دەيمەن. بىرى، بۇ داۋانى كەسپىيلەشتۈرۈش كېرەك. چۈنكى بۈگۈن بۇ يەردە تەشكىلاتىمىز بار، مائارىپ جەمئىيىتىمىز بار، يەنە باشقا تەشكىلاتلىرىمىز بار، ھەممە تەشكىلاتلىرىمىز بار. بۇ تەشكىلاتلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئىشتىن سىرتقى ئىشلەيدىغان. 8 سائەت بالىسىنى بېقىپ، ئائىلىسىنى قامداپ بولۇپ، باشقىلار يەكشەنبە كۈنىسى باغچىدا ئوينىغان ۋاقتىدا بۇلار داۋا قىلىدۇ. مۇتلەق كۆپ قىسىم يەردىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ئەھۋالى شۇنداق. ئىشتىن چۈشۈپ، باشقىلار ئۇخلايدىغان ۋاقىتتا، تاماق يەيدىغان ۋاقىتتا داۋا قىلىدىغان گەپ. چۈنكى ھايات دەيدىغان بىر نەرسە بار. شۇنىڭغا داۋا ئادەملىرىنىڭ كاللىسى خاتىرجەم بولۇشى كېرەك. ھاياتىي جەھەتتە، ۋاي، ئەتە مەن ئىشىم بار، ئۈلگۈرەلمىسەم بولمايدۇ، نېمە قىلدىم دەيدىغان نەرسە بولماسلىقى كېرەك. بىز شۇ يەرگە ئەكېلىشىمىز كېرەك. بۇنى قانداق ئەكېلىمىز؟ بۇنى مۇشۇ يەرگە سىلەرگە ئولتۇرغان قېرىنداشلىرىمىزنىڭ ياردەملىرى بىلەن ئەكېلەلەيمىز. يەنى مۇنداق ئېيتقان چاغدا تەشكىلاتىمىزنى مۇكەممەللەشتۈرۈشىمىز ۋە كەسپىيلەشتۈرۈشىمىز كېرەك. داۋا ئادەملىرى كەسپىي داۋا ئادەم بولۇشى كېرەك. ئىشتىن سىرتقى ھازىر پۈتۈن داۋا ئادەملىرى. بۇ يەردە بىر قانچىمىز، نېمە، بىزنىڭ ھىدايەتۇللا باشقان، مەن بەلكىم كەسپىي داۋا ئادىمى، قالغان ئادەملىرى ئىشتىن سىرتقى. دېمەك، بىر داۋا ئادىمىنى يېتىشتۈرۈش ئۈچۈن باشقا مىللەتلەر، دۆلەتلەر يامان جىق پۇل خەجلەيدۇ. 100 مىڭ دوللارلاپ پۇل خەجلەيدۇ. بىزنىڭ ئىچىمىزدە 100 مىڭ دوللارلاپ پۇل خەجلەپمۇ يېتىشتۈرەلمەيدىغان قىممەتلىك داۋا ئادەملىرى بار. ئەمما زايە بولۇپ كېتىپ بارىدۇ. چۈنكى نېمە؟ ئائىلىسىنى، بالىسىنى بېقىش لازىم شۇ ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن زايە بولۇپ كېتىدۇ. بۇ ئەمدى سىلەرگە ئولتۇرغان قېرىنداشلىرىمىز ئۈستىدىكى ۋەزىپە. بىر ئاي 160 سائەت بولىدۇ، 8 سائەتتىن بولسا، شۇنداقمۇ؟ ئىش سائىتى. جىق مەجبۇرىيەت يوق. ھەر بىر ئولتۇرغان قېرىندىشىمىز ئايدا 1 سائىتىنى، 1 سائەت، 1 سائەت ئىش ھەققى، ئەڭ تۆۋەن ئىش ھەققى ياۋروپادا 10 يورو ھازىر. تامام. 160 سائەتنىڭ 1 سائىتىنى ۋەتەن مىللەت ئۈچۈن مەن ئىشلىدىم دەپ چىقىرىپ قويساق، شۇ داۋاغا ياردىمىمىز بولىدۇ. 10 يورو دېگەن گەپ. بىر ئايدا 10 يورو پۇلىمىزنى، بۇ يەردە 3000 ئۇيغۇر بار دەپ ئاڭلىدىم مەن. 10 يورو قىلسا 9000 يورو دېگەن گەپ. بۇ يەردە ئىككى ئادەمنى، ئۈچ ئادەمنى ئىشلەتكىلى بولىدۇ. ھە. دېمەك، بۇ بىز قىلالايدىغان ئىش. چۈنكى بەك يوغان گەپكە كېتىشكە ھاجەت يوق. ئىشنى قىلالايدىغان كونكرېت كىچىك نەرسىلەردىن باشلىشىمىز كېرەك. كىچىكنە. شۇنىڭغا بىرىنچى قىلىدىغان ئىشىمىز مۇشۇ داۋايىمىزنى كەسپىيلەشتۈرۈش، داۋا ئادەملىرىمىزنى كەسپىيلەشتۈرۈش ۋە مۇكەممەللەشتۈرۈشىمىز كېرەك. نۇرغۇنلىغان دۆلەتلەر تەشكىلاتلىرىمىزدا سومكا تەشكىلاتى تېخى. چۈنكى مۇقىم ئىشخانىسى يوق. نېمىسى ئىقتىسادقا ماددىيەت بېرىپ تاقىلىدۇ. سومكا تەشكىلاتى. بىر يەرگە بارغان ۋاقىت داۋانى يامان يوغان ئاڭلىتىمىز، قىلىمىز، ئۇنى قىلىمىز، مۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېگەندىكىن سېنىڭ بىر ئادرېسىڭنى بەرسەم، مەن ئۆيۈمنىڭ ئادرېسىنى بەرسەم، شۇ يەردە تۈگىدى ئۇ. جىددىيەت دېگەن نەرسە قالمايدۇ. جىددىيەت تۈگەيدۇ. مېنىڭ ئىشخانامنىڭ ئادرېسى ماۋۇ، فاكسىنىڭ ماۋۇ، مايا ماۋۇ دېگەندىن كېيىن ئۇ بىر جىددىي تەشكىلات تۈسىنى ئالىدىغان گەپ. ئىككىنچى سورايدىغان نەرسە، نەگە بارساڭلا، قانچە دانە ستاف، قانچە دانە خىزمەتچىڭ بار سېنىڭ دەپ سورايدۇ. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىگە بىز ھازىر جاۋاب بېرەلمەيۋاتىمىز. بۇنى جاۋاب بېرىشىمىز كېرەك. بۇنى ھەممىمىز ئويلىنىشقا تېگىشلىك. مەن گوللاندىيە مىشەل سۆزلىگەچكە، مىشەدىكى ۋەزىيەتنى نېمە قىلىمەن، گېرمانىيەدە ئوخشاش. دېمەك، بۇ نەرسە بىز ھەل قىلالايدىغان ۋە جىددىي ئويلىنىشقا تېگىشلىك بىر مەسىلە دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا داۋايىمىزنى قەدەم باسقۇچتا ياشاشتۇرۇشىمىز كېرەك ۋە ئىزچىللىقنى ساقلىشىمىز كېرەك. بىزدە چۈنكى بىر تەشكىلاتنىڭ رەئىسى تەشكىلات بولىدۇ، چۈشۈپ كەتكەندىن كېيىن ئىككىنچى بىر تەشكىلاتنىڭ يېڭى چىققان رەئىسى ھەممىنى نۆلدىن باشلايدۇ. ئىش قەغىزىدىن تارتىپ يېڭىدىن باشلايدىغان گەپ. مۇنداق بىر دوسيا بىلەن، قېلىپ قالغان ھۆججەتلەر بىلەن، نېمىلەر بىلەن، مانا ما تەشكىلات، مانا ما ئىشخانا، ما سېنىڭ مائاشىڭ دەپ ماڭغان نېمە بەك ئاز، يوق دېيەرلىك. بىز دۇنيا قۇرۇلتىيى شۇنىڭغا قاراپ كېتىپ بارىمىز، شۇنى قىلايلى دەپ كېتىپ بارىمىز، شۇنداق بىر سىستېما قۇرايلى دەپ. مەن دۇنيا قۇرۇلتىيى رەئىسى بولغىلى 2 يىل بولدى، بەلكىم جىق ئىش قىلالمىدىم، يەنە بىر يىل ۋاقتىم بار، جىق ئىش قىلالماي، ھېچ بولمىسا مۇشۇنداق بىر سىستېمىنى قۇرايلى دەپ شۇنىڭ ھەرىكىتىنى قىلىۋاتىمىز. چۈنكى بۇ داۋا ئاللا ئۈچۈن ئاسان، بىلمەيمىز، سوۋېتلار ئىتتىپاقى بىر يىلنىڭ ئىچىدە يىقىلغان. بىر يىلنىڭ ئالدىغىچە بىزنىڭ زىيالىيلىرىمىز ئۇنى تېخى تەسەۋۋۇر قىلىپ بولالمىغان. بىر يىلنىڭ ئىچىدە تۇيۇقسىز يىقىلدى. ئاللا ئۈچۈن بەك ئاسان ئۇ، بىر كۈن كېلىدۇ. چۈنكى خىتايدىكى مۇشۇ خىرىس، مۇشۇ كامپ خىتاينى ئاشۇنداق يوقىتىشى مۇمكىن. ئەمما بۇ داۋا يەنە 20-30 يىل سۈرۈپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بىز بۇنى خۇددى ئەتە ۋەتەن ئازاد بولىدىغاندىكىدەك بىر خىل تەييارلىق بىلەن ھەم تەييارلىق قىلىشىمىز كېرەك ۋە ئۇزۇنغا سوزۇلىدۇ، 20-30 يىل داۋام قىلىپ قېلىشى مۇمكىن دېگەن ئۇزۇن بىر تەييارلىق قىلىشىمىز كېرەك. بۇ ئۇزۇن تەييارلىق دېگەن نېمە؟ بۇ ئۇزۇن تەييارلىق، بۇ داۋانى قەدەم باسقۇچ بىلەن ياشاشتۇرۇش ۋە ئۆتكۈزۈپ بېرىش. ئۆتكۈزۈپ بېرىش. دۇنيا قۇرۇلتىيى تېخى ئاران 2 يىلنىڭ ئالدىدا ياشلاشتۇق بىز ئاران. بىز تېخىمۇ ياشلاشتۇرماقچى. سىلەردەك ياشلىرىمىز، سىلەردەك قېرىنداشلىرىمىز ھازىر ياۋروپانىڭ ئۆزىدە، دۇنيانىڭ ھەممە يېرىدە ناھايىتى يېتىشكەن، بىزدىن قابىلىيەتلىك، نەچچە تىلنى بىلىدىغان، مۇشۇ يەردە يېتىشكەن نۇرغۇن، مۇشۇ يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. مۇشۇ يەردە ئوقۇغان نۇرغۇن بار. مۇشۇنداق قېرىنداشلىرىمىز ئاستا-ئاستا بۇ داۋانىڭ كەسپىيلەشكەن داۋا ئادەملىرى بولۇپ ئوتتۇرىغا چىقىشى كېرەك. ھە. مەنچە مۇشۇ قەدەم باسقۇچنى تاماملىساق، قالغان نەرسىلەر ئانىڭدىن كېيىن سۆزلەشسەك بولىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت. قانچىمۇ سۆزلىدىم؟ رەھمەت. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دوستخان ئىسا ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت. ئۇزۇن يىللىق تەجرىبە ساھىبى. دېگەن گەپلىرىنىڭ ھەممىسىنىڭكى نۇرغۇن تەجرىبىلەردىن ئۆتكەن ساۋاقلىرىنى دەيدۇ. بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. رەھمەت، كۆپتىن كۆپ رەھمەت. ئىككىنچىدىن، ئۇستازىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمگە سۆز، سۆزلەپ بولدى، سىلى يوق. شۇڭا. ئاۋۋال ماۋۇلا تۈگىسۇن، كېيىن نېمە قىلارمىز. تونۇشتۇرۇشۇمنىڭ ھاجىتى يوق. ھەممەيلەن زادى يېتەرلىك تونۇشىسىلەر. سۆز بىلەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىر ئىشنى قىلىش ئۈچۈن باشتا بۇنىڭكى غايەنى بىلىش لازىم. يەنى مەن بۇ دۇنيادا نېمە دەپ ياشايمەن؟ نېمە ئۈچۈن ياشايمەن؟ قانداق ياشايمەن؟ دېگەننى ئويلاش لازىم. بىر دەۋلەت قۇرۇش ئۈچۈنمۇ باشتا مۇشۇنى ئويلاش لازىم. بىزنىڭكى پۈتۈن ياشام، پۈتۈن غايىمىز بىر دەۋلەت نىشانى بىلەن ئاران قوغدىيالايمىز. بىز ئۆزىنىڭ مەھەللىمىزدە توي-تۆكۈنلەردە ئەل-ئاغىنىلەر بىلەن بىللە ناخشا-ئۇسسۇلنى ئاڭلاپ تۇرۇپ، پولۇلارنى يەپ تۇرۇپ، مۇشۇنداق ناخشا ئېيتىپ، خۇشال-خۇرام ياشاشنى خالايمىز. بىزمۇ يېقىن ئەل-ئاغىنىلەر بىلەن مەھەللىدىن باشقا شەھەرلەرگە بېرىپ، بىللە ئويناپ، بىللە تىجارەت قىلىپ، بىللە مۇنداق شەھەر كۆرۈپ كېلىشىمىزنى خالايمىز. ئاتا-ئانىمىزنىڭ يېنىدا ئولتۇرۇپ، ئۇلارنىڭكى بۇ سۆيگىنى، قولغا چۈشۈرۈش يادا ئۇلارنىڭ يېنىدا تۇرۇشىنى خالايمىز. بۇلارنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بىزگە بىر دۆلەت لازىم. ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى ۋە ئۆزىمىزنىڭكى ئالاھىدىلىكلىرىنى ھەممىنى قوغداپ قېلىش ئۈچۈن. ئەگەردە بۇ بولمىسا، بىز خورلىنىمىز. بۇ جاھاندا بىر ئۆمۈر ياشايمىز، خورلىنىپ كېتىمىز. ئەمما بىزنىڭ ئەجدادىمىزغا قارايدىغان بولساق، نەچچە دۆلەت قۇرغان ئەجدادىمىز بار. ۋە بۇ دۇنيانىڭ مەدەنىيىتىگە تۆھپە قوشقان ئەجدادىمىز بار. ئەمما ئۇلارنىڭ ئەۋلادلىرى ئۇنچىلىك بولمايۋاتىدۇ. شۇنىڭغا بىز، بىز ئەمەس-دە، بىزنىڭكى چوڭلاردىن، بىزنىڭكى ئەجدادلار مۇشۇ دۆلەت قۇرىمىز دەپ نىشان قويغان. ئىككى قېتىم دۆلەت قۇردۇق، ئۇ ئۇزۇن داۋام قىلمىدى. ئەمما ئۇ ئەمەلگە ئاشمىغاچقا بىزگە چۈشۈپ قالدى. ئەگەردە ئاسان بولغان بولسا، ئۇلار ھەل قىلىۋېتەتتى. بىزگە قالماستى. شۇنىڭغا ھازىر ئەمدى ھەممىمىز بىرلىكتە بۇ دۆلەتنى قۇرۇشنى نىشان قىلىپ يولغا چىقىش لازىم. يولغا چىقىش ئۈچۈن دەيمىزكى، بۇ دۆلەت قۇرۇش ناھايىتى چوڭ بىر ئىش. ئىككى-ئۈچ قەدەم يۈگرەپلا دۆلەت قۇرغىلى بولمايدۇ. نورمال ھالدا دەۋاتىمەن، تاسادىپ ھالدا ئەمەس. ئەمدى بۇ چوڭ بىر ئىشنى ئەمەلگە ئاشۇرۇش ھەم ماددىي جەھەتتىن، ھەم ئىنسان كۈچى جەھەتتىن، كۆپ جەھەتتىن بىزنىڭكى ئاجىز تەرىپىمىز بار. ئەمدى بۇنى قانداق ھەل قىلىمىز دېگەن ۋاقىتتا، ئەمدى شۇنىڭ ئەقىلگە ئېھتىياجىمىز بار. ئەقىل دېگىنىم ماۋۇ ئۇيغۇرچە مانادىكى ئەقىل ئەمەس، ئۇ بىراز ئاز، يالاڭ بولۇپ قالىدۇ. ئاستىدا بىر ئىلىم-بىلىم مەسىلە. ئۇنىڭدىن كېيىنكى ھېلىقى ئەقىل. ئەقلىي چۈشەنچىلەر بىلەن بۇ ئىشنى ھەل قىلىش. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاز پۇل بىلەن، ئاز كۈچ بىلەن، ئاز ئېنېرگىيە بىلەن ئومۇمىي، ھېلىقى چوڭ نىشانغا ئېرىشىش. ئۇنداقتا بۇ چوڭ بىر نىشاننى بىز ئۈچكە بۆلۈش لازىم. پىلانلىغان ئۆز ۋاقتىدا، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى قۇرۇلىدىغان ۋاقتىدا، قۇرۇلۇشتىن ئەۋۋەل يېزىلغان مۇشۇ ئۈچ قەدەملىك ئىستراتېگىيە پىلاندا مۇشۇ ئۈچ قەدەم بىلەن ھەل قىلىمىز دەپ پىلانلىغان. بىرىنچى قەدەمدە ئەمدى ئاساس دېگەن ۋاقتىدا بىزنىڭكى كىملىكىمىزنى قوغداپ قېلىش. خىتاي بىزنىڭ كىملىكىمىزنى يوقىتىۋەتسە، بىز بەدەن قالىمىز، ئاۋۇ مىللەت قالمايدۇ. مەيلى مىللىي كىملىك بولسۇن، مەيلى دىنىي كىملىك بولسۇن، ياكى باشقا بىر كىملىك بولسۇن، بۇلار يوقالىدۇ. يوقالغاندىن كېيىن سەن ئالاھىدىلىكىنى يوقىتىۋېتىسەن. ئاللا بىزنى ياراتقان ۋاقتىدا ھۆر ۋە ئەركىن ياراتقان. ئەمما ئوقۇنۇپ قارىساق، ھۆر ۋە ئەركىنلىكىمىزنى خىتايلار تارتىۋاپتۇ. بىزگە قالغان ۋەزىپە ئەمدى ئاشۇنى قايتۇرۇپ ئېلىۋېلىش. شۇنىڭغا بىز بىرىنچى بولۇپ كىملىكىمىزنى قوغداپ قېلىش، ئىككىنچى قەدەمدە كىملىكىمىزنى مۇستەھكەملەشتۈرۈش، ئۈچىنچى قەدەمدە مۇستەھكەم، مۇقىم بولغان بىر كىملىكنى، كىملىككە تايىنىپ تۇرۇپ مۇستەقىللىقى ئېلان قىلىش. بۇ ئۈچ قەدەم دەسسىمىسەڭ، چالا قالىدىغان ئەھۋاللار بار. مىسالغا، بىرىنچى قەدەمدە كىملىكنى قوغداپ قېلىش دېگەن ۋاقتىدا تىلىمىز، دىنىمىز، ئۆرپ-ئادىتىمىز دېگەندەك ھەر جەھەتتە بۇنى كۈچلەندۈرۈش لازىم. ئۇنىڭدىن كېيىن چەت ئەلدىكى پائالىيەتلەردە بىز ئۇ ۋاقتىدىكى قويغان نىشان بولسا، بىرسى دولقۇن رەئىس دېدى، يەنى تەشكىلاتنى مۇئەسسەسەلەشتۈرۈش. ئۇنىڭدىن كېيىن سىياسىيونلار پروفېسسىوناللىشىش، كەسپىيلىشىش. ئۇنىڭدىن كېيىن داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈش. بۇ جەرياندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باشقا ئىشلارغىمۇ، باشقا قىيىنچىلىقلارغىمۇ ئۇچرىدى. ھازىر بىز مەن دېگەن ئۈچلىشىشنى قىلالماي قالدۇق. ئەمما ماۋۇ 2018دىن كېيىنلا شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئاراۋىلەشتى. يەنى ما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلىدىغان نەق مۇنداق بىر دۇنيانىڭكى مەسىلىنىڭكى بىرىگە ئايلاندى. مەن 10 مىنۇتۇمنى ئىشلىتىۋالاي. ياق. ياق. ئۆزۈم بىراز خەستە بولۇپ قالغاچقا شۇ. مېنىڭكىمۇ ئاۋازىم ياخشى ئەمەس. كەچۈرۈڭ. ياق، خاتا چۈشىنىش بولماسۇن. ياق، ياق، ئۇنى دېمەيۋاتىمەن. مەن ئىستەۋاتىمەن. شۇنىڭ بىلەن بۇ بىزنىڭكى داۋامىزنىڭكى خەلقئاراۋىلىشىشى قەدەم بۇلتۇر تاماملاندى دەيمىز. ئەمما كەسىپ، نېمە، سىياسىيونلارنىڭ كەسىپلەشمىسى ۋە تەشكىلاتلارنىڭ مۇئەسسەسىلەشمە تېخى چالا قالدى. بۇنى دولقۇن رەئىسمۇ دېدى، بۇنىڭدىن كېيىن مۇشۇ ياشلارغا مەن مۇنداق قىلىپ بېرىمەن، سىستېما قۇرۇپ بېرىمەن، ئۇ بۇ دېدىغۇ. بۇ ئەسلىدە مۇئەسسەسىلىشىش. يەنى نېمە دېمەك؟ قىسقىچە دېگەن ۋاقتىدا بىر تەشكىلات بىر رەئىسكە باغلىق ئەمەس. بۇ رەئىس كېتىپ قالسا تەشكىلات ئىشلىمەيدىغان ئەھۋال بولماسلىقى لازىم. يەنى ئۇ ئادەم كەتسىمۇ تەشكىلات يەنە ئۆزىنى ئىشلىيەلىشى لازىم. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن قازىنىمىز. شۇنىڭ بىلەن بەزى چالا پۇلا قالدى، شۇنداق بولسىمۇ، بۇلتۇر مۇشۇ مىللىي كېڭەش يىغىنى ئېچىپ، ھىدايەتۇللا باشقانمۇ بار، بەزى تەشكىلاتنىڭ رەئىسلىرى بار. بىرلىكتە بۇ ئىشنى قانداق ئېلىپ بارىمىز؟ چۈنكى داۋا خەلقئاراۋىلەشتى. ئىككىنچى قەدەمگە ئۆتۈش لازىممۇ؟ ئەبەمەن دېگەن. ئىككىنچى قەدەمدە ئەمدى ماۋۇ قازانغاننى خەلقئارا قانۇن، ياۋروپا قانۇن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان نۇرغۇن قانۇننىڭ ماددىلىرىگە تايىنىپ تۇرۇپ، ھازىرقى بىزنىڭكى ماۋۇ كىملىكنى قوغداپ قېلىشنىڭ يولى. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەدەنىيىتى تارىختىن ۋە كۈلتۈرىنى ۋە ئىنسانلىقىنى دۇنياغا تونۇتۇپ، ئۇيغۇرلارمۇ مۇشۇ باشقا ئىنسانلاردەك تەڭ باراۋەر، ھۆر، ئەركىنلىك، مۇنداق بىر ياشالايدىغان ھەققىنى تونۇشتۇرۇپ، دۇنيا مۇشۇ جامائەتنى قوللىشىنى قولغا چۈشۈرۈش. بۇنى چۈشەنگەن ۋاقتىدا، مەن دېدىمغۇ، قانۇن ماددىلىرى. ئۇ ۋاقتىدا بىز، بىزنىڭكى قانۇن ماددا بەلكى مۇداپىئە ۋە دىپلوماسىيىدە ھەق ئالالمايدىغان ھالدا قالىمىز. ئەمما قالغان، مىسالغا، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ، دىنىي ئېتىقاد ۋە پۈتۈن بىزگە ئائىت بولغان نەرسىلەرنى قوغداپ قالالايمىز دېگەن گەپ، قانۇن ماددىلار بىلەن. شۇنىڭ بىلەن بۇ قوغدانغاندىن كېيىن، مىسالغا، ئىقتىساد ئىشىنى ئۆزىمىز قارايمىز، مائارىپ ئىشىنى ئۆزىمىز قارايمىز. ئۇنىڭدىن كېيىن باشقا پۈتۈن مۇشۇ بىزگە ئائىت بولغان ھەممە نېمىنى ئۆزىمىز قىلالايمىز. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستان مەجلىسى مەركىزىي خىتاي ھۆكۈمىتىگە قانچىلىك باج تۆلەشنى شەرقىي تۈركىستان مەجلىسى قارار بېرىشى لازىم. مۇشۇ ھالغا كېلىش. ۋە مائارىپ بىزنىڭ قولىمىزدا بولغاندىن كېيىن، مائارىپتا ئۆزىمىزگە ياقىدىغان ئادەملەرنى يېتىشتۈرۈش لازىم. ئۆزىمىزنىڭ كەلگۈسى ئۈچۈن. بىر كۈچلەنگەن بىر نېمە، ئىنسان قايناق، ئىنسان مەنبەسى ۋە شۇنداقلا ئىقتىسادتا بىر بۇلۇڭ بولغان ۋاقتىدا ئۈچىنچى قەدەمگە قاراپ ماڭىدىغان گەپ. ئۈچىنچى قەدەمگە قاراپ ماڭغان يول نېمە دېگەندە، بۇ مۇستەقىلدۇر. مۇستەقىل يولىغا يېقىنلاشقان ۋاقتىدا دەرھال مىللىي مەجلىس ياكى ئۇ ۋاقتىدىكى ئىسىم بىلەن قانداق دەيمىز بىلمەيمەن. دۇنيا قۇرۇلتىيى بولدى. بىر كونگرې قۇرىمىز، كونگرېدە مۇشۇ دۆلەتنىڭكى گېربى، بايرىقى، زېمىنى، ئىنسانى، ھەممە نەرسىنى مۇشۇ مەجلىستە 1-2 يىلنىڭ ئىچىدە ھەل قىلىۋېتىمىز. تالاش-تارتىش، ئۇرۇش-جېدەل بولۇپ قالىدىغۇ، مۇشۇ مەجلىستە ھەل قىلىمىز. بۇ مەجلىستە ھەل قىلىپ بولغاندىن كېيىن، دۆلەتنى رەسمەن ئېلان قىلىپ، بايراقنى رەسمەن تىكىپ، گېربنى رەسمەن تاقاپ، ئۇنىڭدىن كېيىن 100 يىلدىن كۆپ بۇ نېمە، كۈرەش بولدى بۇ. 1884تىن ئېتىبارەن باشلايدۇ بىلىسىلەر. 135 يىلدىن بېرى بىزنىڭ مەملىكەتنىڭ ھەممە يېرىگە قان تۆكۈلگەن. مۇستەقىل بولىمىز دەپ. بىزنىڭكى زېمىنىمىز مۇشۇ قان بىلەن سۇلانغان. ئۇ يەردە يېشىللىك بولسا، دەرەخ بولسا ۋە ئىنسانلار تىرىكچىلىك قىلغان بولسا، مۇشۇ شېھىتلەرنىڭ قېنى بىلەن بولۇۋاتىدۇ. بۇ شېھىتلەرنىڭ قېنى يەردە قالماسلىقى ئۈچۈن بىز ھەممىمىز تىرىشىش لازىم. دىنىي جەھەتتە بىزگە ساۋاب يېزىلىدۇ، مىللىي جەھەتتە تارىختا بىزنىڭ ئىسمىمىز قالىدۇ ۋە باشقا مىللەت ۋە باشقا كېيىنكى ئەۋلادلارغا نمۇنە بولۇپ تۇرىدۇ. بۇ ئىنسان ئوغلىنىڭكى قىلالايدىغان ئەڭ چوڭ بىر ئىشتۇر. دەۋلەت قۇرۇش. ھازىر بىز مۇشۇ كەلگۈسىگە قارىتا مۇشۇ پىلانلارنى چۈشىنىپ قىلىۋاتىمىز. ئەمما زۆرۈر ئىشلار بار ئالدىمىزدىكى. ئەمدى بۇنى بىزنىڭكى ماۋۇ سىياسىيونلار قولىدىن كەلگەننى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى بىز ئارقا پىلاندا تۇرۇپ، پىلانلاپ قىلىۋاتىمىز. مۇشۇ يەرگىچە بىراز چۈشەندۈردۈمغۇ دەيمەن بەلكى، ھە؟ ماقۇل، رەھمەت. ھۇزۇرىڭىزدا ئېلان قىلىپ، مەن گەپ قىلايچۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز مۇھتەرەم ئۇستازلار، قېرىنداشلىرىمىز. ئاللا ھەممەيلەننى سالامەت قىلسۇن. تىنچ-ئامان بىر يەرگە جەم قىلىپ كۆرۈشتۈرگەنلىكى ئۈچۈن ئاللا تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. كۆپلىگەن قېرىنداشلارنى بىراز تۈركىيەدە كۆرگەن، يېقىندا ياكى بىراز ئۇزاقتا كۆرگەن قېرىنداشلارنى كۆرۈۋاتىمەن، خۇرسەن بولدۇم. ماشائاللا. ئاللا ئەزىز قىلسۇن، يەنى قېرىنداشلىرىمىزنى ھەممە يەردە بەختىيار قىلسۇن، ئىشلىرىنى ئاسان قىلسۇن. نېمە كۆزلەپ، ئاتا-ئانىلىرىمىز بىزنى نېمىگە ئۇزىتىپ قويغان بولسا، ئىنشائاللا بىزنى ئۇ مەنزىلىمىزدىن ئۇزاقلاشتۇرمىسۇن. ئاتا-ئانىلىرىمىزنىڭكى مۇشۇ سىلەردىن كۈتكەن ئۈمىد ۋە ئارزۇلىرى ۋە نەتىجىسىدە كۆرۈۋاتقان ئېغىر كۈنلىرى، بېرىۋاتقان بەدەللىرى بوش كەتمەسلىكى ئۈچۈن ئىنشائاللا مۇشۇ يەردىمۇ ھەم كىشىلىك ھاياتىڭلارنى قامدىغان ھالدا، دۇنيا ۋە ئاخىرەتتىكىڭلارنىڭكى پارلاق بولۇشى، ۋەتەن، مىللەتكە ھەم ئائىلەڭلەرگە، ئۆزۈڭلارگە ھەم ياراملىق بىرەر يىگىتلەر، كەلگۈسىنىڭ رەھبەرلىرى، كەلگۈسى دەركەن بەك ئۇزاقتا ئەمەس، ئىنشائاللا. ھەممىمىز ئىشىكىمىزنى ئېچىپ تۇرۇۋاتىمىز. يېقىندا سەپنىڭ ئىچىدە، بېشىدا بولۇشۇڭلارنى ئارزۇ قىلىمىز. بۇ توغرىدا بارلىق تەشكىلاتلار، ئىنشائاللا، قولىمىزدىن كېلىشىچە بۇنىڭغا ئىمكانىيەت يارىتىشقا تىرىشىمىز. ئەزىز قېرىنداشلار، ھەممەيلەن، يۇقىرىدا باشقانلىرىمىز، دوكتورمۇ دېدى. ۋەزىيەت ھەممىمىز كۆزىتىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز ۋە ياشاۋاتىمىز شۇ ۋەزىيەتنىڭ ئىچىدە. ھەر بىرىمىز ئۆزىمىزگە چۈشكەن بىر ۋەزىپىنىمۇ ئۆتەۋاتىمىز ئەمدى. قابىلىيەت، ئىمكانىيەت دائىرىسى ئىچىدە ھەممەيلەن. ئەمدى يۇقىرىدا دېيىلگەندەك بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلاشتى. دۈشمەننىڭكى دۈشمەنلىكى، ھىيلە-نەيرەڭلىرى، بېسىملىرى ئاشقانسېرى، شۇنىڭ بىلەن تەڭ بىزنىڭمۇ ھەرىكىتىمىز مۇشۇنداق كۈچلىنىپ كېتىۋاتىدۇ. ئەمما لېكىن كۈچلىنىپ كەتكەن بىلەن، چۈنكى بۇ زۇلۇمنىڭ ۋەتەندە بولۇۋاتقان 135 يىل دېدى، ئەمما ئاخىرقى 3 يىل بىزنىڭ ھەممىمىزنىڭكى يىلىكىنى تېشىۋەتكەن دەرىجىدە بىزنى پسىخىكىمىزغا تەسىر كۆرسەتكەن، بىر-بىرىمىزگە دۈشمەنلەشتۈرگۈدەك دەرىجىدە، يامانلاشقۇدەك دەرىجىدە پسىخىكىمىزنى بۇزدى. بۇ زۇلۇمنىڭ نەقەدەر چېكىدىن ئاشقانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئاق دەپتەر، بىرما دەپتەر دەپ كىتابنى چىقىرىشقا مەجبۇر بولۇۋاتىدۇ. دۇنيانىڭ ئالدىدا ئۆزىنىڭ ئىماجىنى، رەسىمىنى ئەڭلىك بېرىش، تۈس كىرگۈزۈشكە مەجبۇر قىلىۋاتىدۇ. بۇ بىزنىڭ خەلقىمىزنىڭكى دىرايىتى، مۇستەھكەم، سابىت ئىرادىسىنىڭكى بىر مىسالى. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ئەزىز قېرىنداشلار، بۇ داۋا، بۇندىن كېيىن بىزنىڭكى داۋايىمىز قانداق بولىدۇ؟ بىز تەشكىلاتلارنىڭكى بۇندىن كېيىنكى قەدەملىرىمىز نېمە بولىدۇ دېگەن سوئالغا كەلگەن چاغدا، قېرىنداشلار، بىز بۈگۈنكى ئىمكانىيەت ئىچىدە، بۈگۈنكى سىياسىي ۋە دىپلوماسىي ساھەسىدە قىلغىلى بولىدىغان بىر تەشكىلات فورماتىدا قىلغىلى بولىدىغان ھەممە ئىشنى، ئىمكانىيىتىمىزنى، ئۆزىمىزنىڭكى مەيلى روھىي، مەيلى بەدىنىي ئىمكانىيىتىمىزنىڭ ئاخىرقى چېگرالىرىنى يېتىپ چىقارغۇدەك دەرىجىدە كۈچەۋاتىمىز. بۇنى ئاللا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭ قارشىلىشىدىغان بىر ۋەزىيەت دېگەن بىر گەپ بار. بۇنى ئىنگلىزچىسى، تۈركچىسى كونجۇنكتۇر دەيدۇ. ۋەزىيەت تەرجىمىسىنى تامامەن تولۇقلىمايدۇ، ئەمما ۋەزىيەتكە بىراز سۈپەت قاتساق، شۇ كونجۇنكتۇر دېگەن نەرسىنى، بۈگۈنكى تېمىدىمۇ ئۇنى مۇزاكىرە قىلدۇق. يەنى بۈگۈنكى مۇشۇ يەردە ئىككى كۈندىن ياغى ئېچىۋاتقان يىغىنمۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ كېلەچەكىنى كۆزىتىش، ئانالىز قىلىپ، يول خەرىتىسى بېكىتىش نۇقتىسىدىن قازاندۇرۇۋاتىدۇ داۋاغا. يېتەرلىكمۇ دېگەن چاغدا يېتەرسىز. ئەمما لېكىن قېرىنداشلار، بۇ ۋەزىيەت دېگەن نەرسە بىلەن قارشى-قارشى قالغاندا، بۇ نېمە ۋەزىيەت؟ بىرى، ياشاۋاتقان دۆلەتلەرنىڭكى سىياسىي، ئىجتىمائىي، باشقا ھوقۇقىي قىيىنچىلىقلىرى، بېسىملىرى. ئاندىن خەلقئارادىكى ئومۇمىي ئاشۇنداق ئوخشىغان ۋەزىيەت، مەنپەئەت، مۇناسىۋەت بىلەن ئالاقىدار ئەھۋاللار. ئاندىن كېيىن ئۆزىمىزنىڭ ئىچىدىمۇ ئۆزئارادىكى بىزنىڭكى خەلقىمىزنىڭكى ساپاسى ۋە ئېڭى بىلەن مۇناسىۋەتلىك. ئاندىن كېيىن بىزنىڭكى ئىجتىمائىي مۇناسىۋەتلىرىمىز داۋا بىلەن بولغان باغلىنىشلىق، باغلانماسلىقتىن كېلىپ چىقىۋاتقان قىيىنچىلىقلارمۇ بۇ ۋەزىيەتكە ئىجابىي ۋە سەلبىي تەسىر كۆرسىتىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىز بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئىلگىرى سۈرۈش، نەتىجىلەندۈرۈش، مۇۋەپپەقىيەت قازاندۇرۇش نۇقتىسىدا مانا مۇشۇ ماۋۇ ئىخچام دېگەنلىرىم، ئۇنىڭ ئەسلى قىيىنچىلىقلار، ۋەزىيەت قىيىنچىلىقلىرىنىڭ كاتېگورىيەسى بەك جىق. مۇشۇنىڭ بىلەن بوغۇشۇپ، يۇقىرىدا باشقانلىرىمىز، دوكتورمۇ دېدى، تەشكىلاتلارنىڭكى سەرخىللىشىشى، ياشلىشىشى، كەسپىيلىشىشى. مۇشۇ نەرسىلەر، بۇنىڭغا ھەممىمىز ئىشىك دېرىزىمىزنى ئېچىپ، بۇنىڭغا ھەرىكەت قىلىۋاتقىنى مۇشۇ بىر ئىككى يىلنى جىددىي بۇ ئېھتىياجنى كۆرسىتىپ، چۈنكى ئاللا تائالا بىزگە مەيلى، مانا بۈگۈن مۇشۇ يەردە كۆرۈپ تۇرۇۋاتىمىز، مەن بۇندىن بۇرۇنمۇ كەلگەن ياۋروپاغا، ھوللانداغىمۇ، تۈركىيەدىمۇ ئاللا تائالا يېڭى بىر نەسىلنى بۇ داۋاغا يەتكۈزۈپ بەردى. بۇ ئەمدى يېڭى نەسىلنى بۇ داۋاغا قازاندۇرۇپ، داۋانى بۇ قېرىنداشلىرىمىزغا، بىر-بىرىمىزگە قازاندۇرۇپ، داۋانى كۈچلەندۈرۈپ، مۇۋەپپەقىيەت مەنزىلىگە قاراپ مېڭىشقا بىزنىڭ ئېھتىياجىمىز بولغانلىقى ئۈچۈن، بىزنىڭ ھازىر مۇشۇ قىيىنچىلىقلىرىمىز مۇشتەرەك بولغانلىقى ئۈچۈن، ھەدىپىمىز، مەنزىلىمىز مۇشتەرەك بولغانلىقى ئۈچۈن، ئولتۇراشلىرىمىزمۇ بارغانسېرى مۇشتەرەكلىشىپ، ئورتاق مۇزاكىرە بىلەن ھەرىكەت قىلىپ، بۈگۈنكى شەرقىي تۈركىستان داۋاسىدىكى ئانا لىنىيەنى تەرتىپ قىلىۋاتقان تەشكىلاتلار جىددىي بىر شەكىلدە ئەمەلىي جەھەتتىن، سۆزدە ئەمەس، ئەمەلىي جەھەتتىن ھەمكارلىشىش، ماسلىشىش ئېلىپ بېرىۋاتىدۇ. مانا بىزنى يىغقان، مۇشۇ يەرگە يىغقان نەرسە، ئۇنسۇر مۇشۇلار. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بىز بۈگۈنكى بۇ داۋادا يېقىن 2 يىلدا نۇرغۇن نەرسىنى ھەممىڭلار كۆردۈڭلار. يېقىن 2 يىلدا بۇ خىتاينىڭ ھەددىدىن ئاشقان زۇلۇمى نەتىجىسىدە، چىدىغۇسىز زۇلۇم نەتىجىسىدە بىزدە مەنزىلگە يېتىش ئارزۇسى نورمال ئەمەلىي رېئاللىقتىن ھالقىغان ھالدا، ئەي ئاللا، دۇئالىرىمىزدا ئىنسان قانداق تېز بۇنىڭدىن قۇتۇلۇشنى تەلەپ قىلسا، رېئال ھاياتتىمۇ بۈگۈن ۋە ئەتە قۇتۇلۇش ئارزۇسى بىلەن ھەممەيلەن تىپىرلىدۇق. قاتتىق تىپىرلىدۇق. بۇ تىپىرلاشتا ئەلۋەتتە خەلقىمىز بۇ ئاچچىقنى يۈرىكىدە ھېس قىلغانلىقى ئۈچۈن سەمىمىي بىر ئىزدىنىش نۇقتىسىدىن تىپىرلىدى. ئەمما لېكىن بۇ تىپىرلىشىمىز شوئۇر، ئىدراك دائىرىسىدە بولغاندا ياخشى نەتىجە قازىنالايدۇ. مەقسەتكە ئاسان يېتىشەلەيمىز. مەسىلەنكى، مۇشۇ ئۆيدە ھازىر، ئاللا ساقلىسۇن، يا بىر نەرسە بار پارتلايدۇ، بىر نەرسە بار دېسە، ئۆزىمىزنى يوقاتمىغان، سوغۇققان ھالدا چىقساق، ھەممىمىز ساق چىقىپ كېتىمىز. ئەگەرچەندە ئۆزىمىزنى، ھوشىمىزنى يوقاتقان پات-پاراق چىقساق، مۇشۇ يەردىنلا چىقماستىن نەچچە ئادەم ئۆلىدۇ. بىر-بىرىگە دەسسەپ. بىزمۇ بىر كىرىز ئىچىدە ياشاۋاتقان بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن شوئۇرىمىزنى يوقاتماسلىقىمىز، ئاڭ سەۋىيەمىزنى، ساپايىمىزنى ئومۇميۈزلۈك توپيەكۈن تەشكىلات ۋە خەلق ئاممىسى ھەممە ئادەم سەۋىيە ئاڭنى يېتىلدۈرۈش، داۋا ئەخلاقىنى تەرەققىي قىلدۇرۇش. مۇشۇ نۇقتىسىدا جىددىي خىزمەت قىلىشقا ئېھتىياجىمىز بار. مۇشۇ 2 يىل جەريانىدا نۇرغۇن سلوگانلاشقان فانتازىي شوئارلار دائىرىسىدە خەلقىمىز بىر ئاياڭغا، بىر ماياڭغا توختىماي جۇغۇرۇپ، تامدىن تامغا ئۈسۈپ، يارىلىنىپ، نۇرغۇن ئىجتىمائىي قىيىنچىلىقلار، ئىجتىمائىي ئەخلاقىي نۇرغۇن مەسىلىلەر ئوتتۇرىغا كېلىپ چىقتى. نۇرغۇن ئاداۋەت، ئۆچمەنلىكلەر ئوتتۇرىغا كېلىپ چىقتى. بۇنىڭدىن بىزنىڭ داۋايىمىز جىق زىيان تارتتى. ئەلھەمدۇلىللا، يەنە بوران-چاپقۇن توختىغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە سابىت قەدەم قالغان، راستچىل بولغان، سەمىمىي بولغان، ئىزچىل بولغان ئىنسانلار بۇ تاسقاچتا تاللىنىپ، تاۋلىنىپ، ئىنشائاللا، يەنە داۋام توختىغان يەردىن، ئەلۋەتتە توختىمىدى، ئەمما بوراننى دېمەكچى. بوراننىڭ توختىغان يېرىدىن يەنە سۈرئىتىنى ئاشۇرغان ھالدا ھەرىكەت قىلىدۇ، قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بىر ئەگەر خەلق تەشكىلاتلارنىڭ خەلقنىڭ ئۆزىنىڭ ئارزۇ قىلغىنىدەك ياخشى نەتىجە قازىنىشى، لاياقەتلىك بولۇشى، تېخىمۇ ياخشى ئىشلارنى قىلىشىنى ئارزۇ قىلىنسا، ئەلۋەتتە، خەلق ھەم ئۆزى ئۆزىنى يېڭىلاشقا، قۇرئانى كەرىمنىڭ ئايىتىگە ئاساسەن، ئۆزىنى ئىسلاھ قىلىشقا، ئۆزىنى يېڭىلاشقا، يېڭىلىنىشقا، داۋالاشقا، داۋالىنىشقا ئۆزىنى مۇسائىت قىلىپ بەرسە، ئاندىن كېيىن بۇ مىللەتنىڭ ساپاسى تەرەققىي قىلغان چاغدا بۇ تەشكىلاتلارمۇ شۇنىڭغا قىلىپ ساپالىق بولىدۇ. چۈنكى تەشكىلاتلار، دەۋلەتلەر، ھەممە جامائەت، پارتىيەلەر ئىنساندىن تەركىب تاپىدۇ، فەردتىن تەركىب تاپىدۇ. فەرد ئوڭشالسا، ئىسلاھ بولغان چاغدا بۇ تەشكىلاتلارغىمۇ بۇ خەلقتىن كىشىلەر كىرگەنلىكى ئۈچۈن، خەلقتىن تەركىب تاپقان بولغانلىقى ئۈچۈن سەۋىيەلىك، سىلى بىز ھەممىمىز ئارزۇ قىلغان تەشكىلاتچىلىق ئوتتۇرىغا چىقىدۇ. بىز ئويۇن كۆرسەك، ئۆزىمىز بۇنىڭغا مېلىمىزنى، جېنىمىزنى، ۋاقتىمىزنى، كۈچىمىزنى، ئىمكانىيىتىمىزنى سەپەرۋەر قىلماي، ئىككى قولىمىزنى قولتۇقىمىزغا قىستۇرۇپ تۇرۇپ، تەلىپىمىزنى يۈكسەك تۇتۇپ، تەشكىلاتلارنى ھاقارەت قىلىپ، تىللىساق، ئۆزىمىز بۇنىڭ ئىچىدە رول ئالمىساق، بۇ تەشكىلاتلار سىلى بىز ئارزۇ قىلغان نۇقتىدىن چىقالىشى مۇمكىن ئەمەس. بۇنىڭ ئۈچۈن، ئەلۋەتتە، بىزمۇ تەشكىلاتلىرىمىزنى مەيلى تۈركىيەدە بولسۇن، مۇمكىن قەدەر كەسپىيلەشتۈرۈشكە، تېخىمۇ تەشكىلاتلىرىمىزنىڭكى مۇئەسسەسەلەشكەن شەكىلدە ھەر ساھە ئۆز ساھەسىدە لاياقى، ئۆز شۇنىڭغا لايىق بولغان كىشىلەرنىڭ يېتەكچىلىكىدە تەشكىللىنىش ئاساسىدا تەييارلىقلارنى قىلىۋاتىمىز. ئىنشائاللا، ئەلۋەتتە، بۇ يەردە ياشاۋاتقانلار ياۋروپا دائىرىسىدىكى تەشكىلاتلىرىمىز بىلەن ئەمەلىي جەھەتتىن سۆڭەك ۋە گۆشقا ئوخشاش بىرلەشكەن ھالدا ھەرىكەت قىلىنىشى، بۇلارنىڭكى سىياسىي تەربىيەسى، سىياسىي پروگراممىسىنىڭ ئىچىدە ماسلىشىشى، تەشكىلاتلارنى كۈچەيتىش بىلەن بىرگە، بۇ تەشكىلات بۇ داۋاغا چوڭ كۈچ قاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىنشائاللا بۇندىن كېيىنكى بارلىق ھەرىكەتلىرىمىزدە ئورتاق، ئەمەلىي بىرلىك باراۋەرلىك ئىچىدە ھەرىكەت قىلىمىز. قالغان گەپ سۆزلەر بولسا ئىنشائاللا مۇزاكىرە شەكلىدە داۋام قىلساق بولىدۇ. ئاللا رازى بولسۇن. ئۇستازىمىز ھىدايەتۇللا ئوسمان ئەپەندىم، ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەسلىدە، ھەر بىر ئۇستازىمىزغا 10 مىنۇت ئەمەس، سائەتلەپ ۋاقىت بەرسەكمۇ ئاز كېلىدۇ. چۈنكى بۇلار داۋايىمىزنىڭ ئالدىنقى سەپتىكى يولباشچىلىرىمىز ۋە بۇ داۋادا پۈتۈن ھاياتىنى ئاتىغان داۋاگەر چوڭلىرىمىز. ئەمما ھەممىسىدىن كۆپ مەنپەئەت ئېلىش ئۈچۈن ۋە جامائىتىمىزنىڭكى نۇرغۇن ئىچىدىكى سوئاللىرىنى سورىۋېلىش پۇرسىتى يارىتىش ئۈچۈن شۇڭا بىراز ۋاقىتنى قىسقا بېرىشكە مەجبۇر بولۇپ قالدۇق. بۇنىڭدىن كەچۈرۈم سورايمەن ھەممەيلەندىن. شۇ قاتاردا ئەگەر قېرىندىشىمىز دىليار مۇسابايېۋنىڭ ئەگەر قاتىدىغان قىسقا ئىككى ئېغىز گېپى بولسا، مىكروفون. ئۇنداق بولسا، تۆۋەندە قېرىنداشلارغا سىلى كېلىشنىڭ ئالدىدا تەكلىپ قىلسام، مەن سۆز قىلمىسام دېگەن ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئەگەر خالىسا، ئاباي. مەن ماۋۇ دەسلەپتە ئۈمىد مۇساباي، دىليار، دىليار ئەمەس، دىليار، ھە؟ دىليار مۇساباي. چۈنكى مېنىڭ بىر شېرىكىم بارتى، تۈرمە قىرغىقى مەن، شۇنىڭ ئىسمى دىليارتى، ئالماشتۇرۇپ قويمايدىكەن. دىليارمۇ ئېنىق بولىدۇ، دىليار مۇساباي بىلەن نېمە قىلغان چاغدا مەن ياشلارغا بېرەيلى سۆھبەتنى، پۇرسەتنى دەپ، مېنىڭ سۆز قىلىش پۇرسىتىمنى دىليار قېرىندىشىمىزغا ئۆتۈنۈپ بەرگەن. ھازىر ئەمدى دولقۇن ئاكام تەكلىپ قىلدى، شۇڭا مەن بىر تەجرىبەمنى دەپ بېرەي ئالدى بىلەن. چۈنكى مەن ھېلىقى بەك تەييارلىق قىلمىغان ئەھۋال ئاستىدا مەن سۆزلىيەلمەيمەن. مەن ئولتۇرۇپ يا يازىمەن، يا بىر يەرگە بارىدىغان بولسام، ئاۋۋال تەييارلىق قىلىپ، ئاندىن بېرىپ سۆزلەيمەن. تۇيۇقسىزلا ئوتتۇرىغا چىقىپ سۆزلەيدىغان مەن سىياسىيون ئەمەس، ناتىق ئەمەس. شۇڭا ماۋۇ نېمىدە، بېرگېن ئۇنىۋېرسىتېتىدا بىر ئۈچ قېتىم لېكسىيە قىلدۇق. ئۇنىڭ نېمىسى، رافتو بىر ئورگان بار، شۇ بېرگېن شەھىرىدە. رافتو مۇكاپاتى دەپ، كىشىلىك ھوقۇق مۇكاپاتى. ئەينى ۋاقىتتىكى شۇ بېرگېن ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئىقتىساد پەنلىرى پروفېسسورى رافتونىڭ نامىغا تەسىس قىلىنغان مۇكاپات. بۇ مۇكاپات ئورگىنىنىڭكى تەكلىپ قىلىشى بىلەن نېمىدە، بېرگېن ئۇنىۋېرسىتېتىدا ئۈچ قېتىم لېكسىيە قىلىش پۇرسىتى بولدى. ئۇنىڭدا مۇنداق نۇقتىلارنىڭكى مەن مۇھىملىقىنى ھېس قىلدىم. مەن بۇنى يېزىپمۇ قويدۇم ئەمەلىيەتتە. مېنىڭ گەپ قىلماسلىقىمنىڭ سەۋەبىمۇ شۇ. مەن يېزىپ بولغانلىقىم ئۈچۈن قايتا دەپ تاشلىماي دەپ گەپ قىلمىغان. بۇنىڭ بىرسى نېمە دېسە، مەسىلەن، بىز مەسىلىمىزنى مەلۇم نۇقتىغا مەركەزلەشتۈرۈش بىلەن بىللە، قانچىلىك ئىمكان بولسا شۇنىڭدىن پايدىلانساق ياخشى بولىدىكەن دېگەن قارارغا، بىر قانائەتكە كەلدىم. مەسىلەن، ئاشۇ يەردە بىز ھېلىقى مېنىڭ سۆزلىگەن نۇتقۇم تىجارەت ۋە كىشىلىك ھوقۇق دېگەن نۇقتا ئىدى. چۈنكى ئاشۇ نېمىدە بۇ ئورۇنلاشتۇرغان يىغىننىڭ نۇقتىسى شۇ ئىكەن. شۇڭا ماڭا تۇيۇقسىز ئۇنى سۆزلەشكە توغرا كەپ قالدى. شۇ بىر كېچە تەييارلىق قىلىپ ئەتە سۆزلىدىم. شۇنىڭدا سۆزلىگەن نۇقتا، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندىكى كورلا ئەتراپى، پۈتۈن، بىلىسىلەر، شوخلا بازىسى بىزنىڭ ۋەتەن. دۇنيادىكى تۆت چوڭ شوخلا بازىسى باركەن. شۇنىڭ بىرسى بىزنىڭ ۋەتەنكەن. ئەمدى بۇ شوخلىلار فرانسىيەگە ئېكسپورت قىلىنىدىكەن. بۇ شوخلىدىن نېمە ئىشلەپ چىقىرىلىدىكەن؟ لەۋسۇرۇخ. دۇنيا بويىچە داڭلىق فرانسىيەنىڭ نېمىلىرى بىلىسە، گىرىم بۇيۇملىرى. ئۇ يەردە مەن يىغىنغا كىرگەن چېغىمدا قارىسام، قايسى مىسالنى سۆزلەيمەن دەپ كىرسەم، ئاياللار كۆپرەك ئىكەن ئۇنىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن شۇ يەردە، ئۇنداق بولسا، مەن سىلەردىن بىر سوئال سوراي، بۇ نېمىنىڭكى مەنبەسى نەدىن كېلىدۇ؟ بۇ قىزىل نەرسە نەدىن كېلىدۇ؟ بۇ نەدىن كېلىدۇ؟ بۇ ئۇيغۇرنىڭ قېنىدىن كېلىدۇ. بىزنىڭ ئاشۇ كورلانىڭ ناھىيەلىرى بولۇپمۇ، بىلگەن بولساڭلار، مۇشۇ بىزنىڭ خوتۇن سۇمۇل، باغراش، ئاندىن بۇ نېمە، قاراشەھەر ئەتراپىدا پۈتۈن نېمە چىقىدۇ، شوخلا چىقىدۇ. يوللارغا قارىساڭ قىپقىزىل شوخلا. ئاشۇ ئاخىرىغا بېرىپ، بۇ نەگە كېلىدۇ؟ فرانسىيەگە كېلىدۇ. فرانسىيەگە كېلىدۇ، ئاخىرى پۈتۈن ئاياللارنىڭ نېمىسىگە چىقىدۇ. بۇ نېمىدىن دېسە، ئۇيغۇرنىڭ قېنىدىن بولغان. مانا مۇشۇ يەردىن باشلىنىدۇ. ئۇيغۇرنىڭ مەسىلىسى ئەمەلىيەتتە پۈتۈن ئۇيغۇر مىللەتنىڭ مەسىلىسى ئەمەس، شەرقىي تۈركىستاننىڭ مەسىلىسى ئەمەس، ئىنسانىيەتنىڭ مەسىلىسى. چۈنكى ئىنسانىيەت ئۇيغۇرنىڭ قېنىنى شوراۋاتىدۇ. سىلەر شوراۋاتىسىلەر. شۇڭا ھەممىمىز قەرزدار بۇنىڭغا. دېگەن نۇقتىدىن سۆزلىدىم ئەمدى. بۇنى ئۇ يەردە يەنە بىرسى نېمە بار ئەمدى؟ ھېلىقى ئەمگەكچىلەر پارتىيىسىنىڭ ئادەملىرى بار. ئەمگەكچىلەر پارتىيىسىنىڭ ئادەملىرى بۇ لېكسىيەدىن كېيىن ئۇنداق بولسا، بىز ئۇيغۇر مەسىلىسىنى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئۈستىدە خىتاي بىلەن كېڭەشسەك، خىتاي سورۇن تاشلاپ چىقىپ كېتىدۇ دەيدۇ. يىغىندا ئولتۇرمايدۇ دەيدۇ. بۇنى قانداق قىلىمىز دېگەندىن كېيىن مەن ئويلىدىم، ئۇنداق بولسا سىلەر ئەمگەكچىلەر پارتىيىسى بولغاندىن كېيىن بۇنى ئەمگەكچىلەرنىڭ ھوقۇق نۇقتىسىدىن دېسەڭ ئەلۋەتتە بولىدۇ. چۈنكى ئاشۇ ئەمگەكچىلەرنىڭكى ئۇ يەردە مەجبۇرىي ئەمگەك قىلىنىشى مەسىلىسى بار. ئىككىنچىسى، پۇلسىز ئەمگەك قىلىش مەسىلىسى بار. ئۈچىنچىسى، ئىختىيارسىز ئەمگەك قىلىش مەسىلىسى. بۇ ھوقۇق مەسىلىسى. سىز ئەمگەكچىلەر پارتىيىسى بولغاندىن كېيىن، ئەگەر خىتاي كىشىلىك ھوقۇق نۇقتىسىدىن قوبۇل قىلمىسا، بۇنى ئەمگەكچىلەر ھوقۇق نۇقتىسىدىن ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. دەپ كېيىن شۇندىن كېيىن ئويلىدىم ئەمدى. بىز مەسىلەن، بۇ مەسىلىنى بىز كىشىلىك ھوقۇق نۇقتىسىدا دېيەلەيدىغانلار بولىدۇ دۇنيادا. ئۇنى دېيەلمەيدىغانلار بولسا، ئەمگەكچىلەر ھوقۇق نۇقتىسىدىن. ئاندىن بىزدە، مەسىلەن، دىققەت قىلساڭلار، بالىلار مەسىلىسى بار. چۈنكى بىزنىڭ 500 مىڭ دەۋاتىمىز، 500 مىڭدىن ئارتۇق بالا ھازىر ھېلىقى يېتىملار لاگېرى دېگەن يەردە تۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇ دۇنيادا خىتاينىڭ ئىمزا قويغان دۇنيا بالىلار ھوقۇقى خىتابنامىسى بار. خىتاي خاتالاشمىسام، 92-يىلى ئىمزا قويغان بۇنىڭغا. مېنىڭچە، بالىلار ھوقۇقى نۇقتىسىدىن قىلىشى مۇمكىن بۇ ئىشنى. بۇ قالغان دولقۇن ئاكام ياخشى بىلىدۇ-دە. ئۆزۈمنىڭ نېمىسىنى دەۋاتىمەن. يەنە بىرسى، ئاياللار ھوقۇقى مەسىلىسى بار. ئاياللار ھوقۇق تەشكىلاتلىرى بار دۇنيادا. شۇلار بىلەن بىرلىشىپ ئاياللار نۇقتىسىدىن قىلىش مۇمكىن. شۇڭا ھېلىقى مېنىڭچە داۋانى ھېلىقى مەلۇم دائىرىدە قىلىۋاتقانلار بولسا، ئۇ قىلىۋاتقانلارغا شۇنى ئامانەت قىلىپ بىز يەنە بىر، مەسىلەن، تەشكىلات بۇ دىليار باشقا بىر نەرسىگە قىلىۋاتقان ئىشنىڭ ئۇنىڭ يېنىغا قىستالماي، ئۇ قىلمىغان يېڭى بىر نۇقتىنى بايقاپ، شۇ يەردىن كىرىپ شۇنى قىلساق. ئاندىن بۇ داۋانىڭكى ھېلىقى ھەر بىر ئىنساننىڭ داۋاسى ئىكەنلىكىنى ھېس قىلدۇرۇش ئۈچۈن دۇنيادىكى بىز بىر خىل شەكىلنى ئەمەس، ئوخشىمىغان شەكىللەرنى سىناق قىلساق. مەسىلەن، يېقىندىن ياغىزى بۇ سىناقتا قىلىنىۋاتقان خېلى جىق، مەسىلەن، شۆھرەت تۇرسۇن دېگەن قېرىندىشىمىز ئاۋسترالىيەدە، قاراڭ، نېمە دېگەن چىرايلىق سەھنىدە ئۇسسۇل ئوينىدى، سەھنىنىڭ ئاستىدا پۈتكۈل تۇتقۇنلارنىڭ رەسىمى بار. ئەگەر بىز ئۇنداق قىلماي، شۇ يەردە نامايىش قىلغان بولساق، نەچچە ئادەم كۆرىدۇ. ئۇ سەھنىدە چىرايلىق ئۇسسۇل، مۇزىكا بولغاندىن نەچچە ئادەم كېلىدۇ. بىز سەھنىدە مۇزىكىنى قويدۇق، ئۇسسۇلنى ئوينىدۇق، ئاستىدا بىزنىڭ تۇتقۇنلارنىڭ رەسىمى بار. ئەلۋەتتە، خەق ئۇنى رەسىمگە ئالغان ئاستىدا چىقىدۇ ئۇ نەرسە. خەق سورايدۇ، بۇ نېمە بوپتۇ دېگەن نەرسە. شۇڭا ھېلىقى بىرسى، داۋادىكى قاقىدىغان ئىشىكلارنى كۆپ خىللاشتۇرۇش. كىشىلىك ھوقۇق، بالىلار ھوقۇقى، ئاياللار ھوقۇقى، ئەمگەكچىلەر ھوقۇقى. ئىككىنچىسى، داۋادىكى شەكىللەرنى ھەر خىللاشتۇرۇش. نامايىش، ئۇسسۇل، مۇزىكا، سەنئەت، ھەر قانداق. شۇڭا ھېلىقى مېنىڭ، بۇ بىرسى مېنىڭ تەجرىبەم. ئىككىنچىسى، بۇنى قىلغىلى بولۇش ئېھتىماللىقى بولغان ئىشلار. مەن ھېلىقى بەك چوڭ كەلگۈسىدىكى چوڭ ئىشلارنى قىلالمايمەن، قىزىقمايمەن. مەن پەقەت بۈگۈن نېمە ئىش قىلالايمەن؟ بۈگۈن نېمە ئىش ئارقىلىق مۇشۇ كىشى، بولۇۋاتقان زۇلۇمغا دۇنيانىڭ دىققىتىنى تارتىپ، دۇنيا خەلقىنى توختا دېگۈزەلەيمەن دېگەن بۇ نۇقتىغا بەك قىزىقىمەن. شۇڭا تۈركىيەدە قىلغان ئىشىمىزمۇ پۈتۈنلەي ئاخباراتچىلارنى تۈركىيەگە جەلپ قىلىپ، ھۆججەتلىك فىلىم ئىشلىتىش، خەۋەر ئىشلىتىش ۋە خەۋەر مەنبەلىرىنى تېپىش بولغان. ئەمدى بۇ نورۋېگىيەدە ئۇنداق ئىش يوق، تۈركىيەدىن ئايرىلدۇق. ئۇنداق بولغاندىكىن نورۋېگىيەدە قىلىدىغان ئىش شۇ ئۇيغۇرلارنىڭ ھازىر كۆرۈۋاتقان كۈنىنى قانداق قىلغاندا ئوخشىمىغان نۇقتىلار ئارقىلىق، ئوخشىمىغان شەكىللەر ئارقىلىق ھەل قىلغىلى بولىدۇ دېگەن مەسىلىگە نېمە قىلىۋاتىمىز. شۇڭا بىز بۇ جەھەتتە ئەمدى بىزنىڭ بىرسى جامائەت كەڭ قورساق بولۇشى كېرەك. يەنى ئۆتكەن بىر قېرىندىشىمىز دەپتۇ، ئۇسسۇل ئوينىسا قانداق بولىدۇ؟ بىز ھازىر نېمە ئىش قىلساق بولىدۇ؟ ھەر قانداق ئىشنى قىلساق بولىدۇ. ئۇنداق گەپ قىلماڭ. ئۇسسۇل ئوينىساقمۇ بولىدۇ، مۇزىكا چالساقمۇ بولىدۇ، نېمە ئىش قىلساق بولىدۇ. مۇشۇ زۇلۇمنى توختىتىش ئۈچۈن ئۇيغۇر ھەر قانداق قىلىشقا ھەقلىق. بۇ يەردە مەن ماڭا قويۇپ بەرسە، مۇرەسسە قىلىدىغان ھېچ نەرسە يوق. ئۆتكەندە بىرسى ماڭا تېلېفون قىلىپ نېمە قىلدى؟ خىرىستىيان بالا ئىكەن. تېلېفون قىلىپ، مۇشۇ خىرىستىيان دىنى نۇقتىسىدىن قىلساق بولىدۇ دېدى. بولىدۇ. بولىدۇ. بۇنى چوقۇم قىلايلى. دېسەم، ئاخىرىدا مېنى خىرىستىيان دىنىغا كىرمەكچى ئىكەن. مەن دېدىم، توختا. بولدى، كىرەي دېدىم مەن. بولدى، كىرەي. لېكىن سەن ماڭا ئالدى بىلەن 10 دۆلەتتە 100 قېتىم لېكسىيە ئۇيۇشتۇرۇپ بەر. مەن كىرەي بولدى. كىرىمەن بولاشار دېسەڭ. سەن ئۇنداق قىلغىلى بولمايدۇ، مەنپەئەت. مەن ئۇيغۇرنىڭ مەنپەئەتى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ ھازىر. ئۇيغۇرنىڭ مەنپەئەتى مېنىڭ كۆز ئالدىمدا. زۇلۇم يوقسىمۇ مەنپەئەت يوق مېنىڭ كۆز ئالدىمدا. يەنى شۇنداق بولىمەن مەن. ئەگەر مۇشۇ زۇلۇمنى بۇددىست توقسا بۇددىستمەن. خىرىستىيان توقسا خىرىستىيانمەن. بۇنىڭ نېمىسى يوق، ھېچقانداق شەرت نېمىمىز يوق بىزنىڭكى. ھەم شەرت قىلىدىغان ھوقۇقىمىزمۇ يوق بىزنىڭ ھازىر. پۇرسىتىمىزمۇ يوق. ئادەملەر ئۆلۈۋاتىدۇ ئۇ يەردە. شۇڭا بىزنىڭ بۇ يەردە سەن كىم، مۇسۇلمانمۇ، ئۇنداق نېمىمىز يوق بىزنىڭ. كىم ھەل قىلسا، كىم پۇرسەت بەرسە، كىم ئالدىمىزغا چىقسا، قۇچىقىمىزنى ئاچىمىز بىز. نېمە شۇ؟ دۇنيا شۇ. قولىمىزدىن نېمە كەلسە قىلىمىز. شۇڭا بۇ يەردە ئاخىرىدا ئۇسسۇل ئويناۋاتامدۇ، مۇزىكا چېلىۋاتامدۇ؟ نېمە كارىڭ سېنىڭ؟ داۋا قىلىۋاتىدۇ، ئۆيدە ئۇخلىمايۋاتىدۇ. تاماشا قىلمايۋاتىدۇ، بىكار ئولتۇرمايۋاتىدۇ، داۋا قىلىۋاتىدۇ. شۇ تەرىپىنى كۆرۈش كېرەك. شۇڭا مېنىڭچە داۋانىڭكى يوللىرىنى ھەر خىللاشتۇرۇش، ئىشىكلەرنى، قاقىلىدىغان ئىشىكلەرنى كۆپەيتىش، داۋا شەكىللىرىنى كۆپ خىللاشتۇرۇش، دولقۇن ئاكام دېگەندەك داۋانى ياشلاشتۇرۇش، مۇۋەسسەلەشتۈرۈش بۇ ئىنتايىن مۇھىم. مۇشۇ ئىشلارنى قىلغان چاغدا كۈنىمىز، ھازىرقى مەسىلىمىز ھەل قىلىشقا قاراپ قەدەم ئېلىشى مۇمكىن دەپ قارايمەن. رەھمەت سىلەرگە. ئابدۇۋەلى ئەييۇپ ئەپەندىمگىمۇ رەھمەت ئېيتىمىز. ئۆزىگە خاس پىكىر بىلەن ئوتتۇرىغا قويدى. ھەممىمىز ھەر خىل ئۆزىمىزنىڭكى پىكىر بىلەن، ئۆزىمىزنىڭكى قارىشى بىلەن، خاسلىقىمىز بىلەن ئاخىرىدا بۇ داۋانى ھەر تەرەپتىن تولۇقلايمىز. ھەممەيلەنگە كۆپتىن كۆپ رەھمەت. تۆۋەندە جامائەتتىن سوئال باشلايمىز. تۇنجى ئەنۋەرجان، ئەنۋەرجاندىن باشلايلى. ئەڭ ئاۋۋال، ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن كەلگەن مېھمانلارنىڭ ھەممىڭلارغا كەپ بەرگىنىڭلارغا رەھمەت. بىز گوللاندىيەگە جامائەتكە مېھمان بولۇپ كەپسىلەر، شۇنداقلا بىزنىڭ ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىگە مەن مۇشۇ جەمئىيەتنىڭكى تەشۋىقات مەسئۇلى. مېھمان بولۇپ كەپسىلەر، شۇڭا كۆپ خۇشال بولدۇم. مېنىڭ سوئالىم ئەركىن ئەكرەم ئاكىمىزغا. ئەركىن ئەكرەم ئاكىمىزنىڭ 2016-يىلى سۆزلىگەن ئاڭ ۋە سەۋىيە دېگەن لېكسىيەسىنى ئاڭلىغاندىن تارتىپ مەن بەك قىزىقىمەن ئەركىن ئەكرەم ئاكامنىڭكى لېكسىيەلىرىگە ئاڭلاپ كەلدىم. شۇندىن باشقا ئۇيغۇر رادىيو تېلېۋىزىيىسىدا بىر يېرىم يىلدىن بۇيان سىزگە چىقىرىۋاتقان سوئاللارنى مەن چىقىرىپ كېلىۋاتىمەن. شۇڭا سىزنىڭ نۇرغۇن لېكسىيەلىرىڭىزنى ۋە بەرگەن جاۋابلىرىڭىزنى شۇنداقلا كۆپ تونۇشلۇق ئەمدى. مېنىڭ سورىماقچى بولغان سوئالىم بولسا، سىز 2017-يىلدىكى بىر قېتىملىق لېكسىيەدە، شۇنىڭدىن باشقا مۇشۇ يىلى ئىستىقلالدا بەرگەن بىر قېتىملىق لېكسىيەدە مۇنداق بىر نەرسىنى قىلدىڭىز، بۈگۈنمۇ شۇنى دەپ ئۆتۈپ كەتتىڭىز. بىرىنچىدىن، بىز كىملىكنى قوغدىشىمىز، ئاندىن ئۇنى تەرەققىي قىلدۇرىمىز، ئاندىن شۇ كىملىك بىلەن بىز ئۆزىمىزنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىمىز دېدۇق. ئۇنداق بولسا بىرىنچى سوئال، بۇ كىملىك قانداق كىملىك؟ بىر ئورتاق ھاسىل قىلماقچى بولغان كىملىك، بۇ كىملىك قانداق كىملىك؟ ئاندىن ئىككىنچى قېتىم سورىماقچى بولغان سوئال، ئىستىقلالدا بەرگەن نېمىدە سىز ئۇيغۇرلار ھازىر 100 يىلدىن تەڭ ئېرىشەلمەيدىغان ناھايىتى بىر ئالتۇن دەۋرگە دۇچ كېلىۋاتىمىز دېدۇق. دېدىڭىز، يەنى بۇ بىزگە ناھايىتى كەلگەن ناھايىتى چوڭ بىر پۇرسەت دېدىڭىز. بىز ھازىرقى ئەھۋالىمىزدىن، ۋەتەننىڭ ۋەزىيىتىدىن ئۆزىمىز ناھايىتى چۈشكۈنلەشكەن، بىر ئۈمىدسىزلەنگەن ئەھۋالدا بۇ گەپ ماڭا نىسبەتەن بىر ئالتۇندەك بىر ئۈمىد بەردى. ئەمدى شۇ 100 يىلنىڭ مابەينىدە ئوتتۇرىغا چىقىۋاتقان بۇ ئالتۇن بۆلگۈچ، بۇ يەنى پۇرسەت قانداق پۇرسەت؟ ئۇنىڭ تۇتۇش ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ رەھمەت. كۆپ رەھمەت. بىرىنچى قېتىم تېخى بىرسى مېنى بۇنداق يېقىندىن تەقىب قىلىۋاتقانلىقىنى ئۆگەندىم. چۈنكى غاجىلايدىغان، تىللايدىغانلار كۆپتىچۇ شۇنىڭ. بىرىنچى قەدەمدىكى كىملىك ئۇيغۇر كىملىكى. ئىككىنچى قەدەمدىن ئېتىبارەن كىملىك شەرقىي تۈركىستان كىملىكى. ئۈچىنچى قەدەمدىكى كىملىك ئۇلۇس كىملىكى. يەنى نېشن. پۈتۈن دەۋلەتلەر نېشن بىلەن قۇرۇلىدۇ. شۇنىڭغا بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى دېگەن ۋاقتىدا ئۇ يەردە بىرلەشكەن نېشن دېگەن گەپ. مىللەت ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ماۋۇ ئىنتېرنېشنال، يەنى خەلقئارا دېگەن ۋاقتىدا خەلقئارانىڭ مۇناسىۋەتلىرىنى نېشنلار قۇرىدۇ. سەن بىر دەۋلەت قۇرىمەن دەيدىغان بولساڭ، شۇ نېشن بولىدۇ. ئوخشاشلا فۇتبول ئوينىغان ۋاقتىدا سەن قولۇڭ بىلەن ئوينىيالمايسەن. باسكېت ئوينىغاندا پۇتۇڭ بىلەن ئوينىيالمايسەن. بۇ بىر قائىدە. مەن قائىدە تونۇمايمەن دېسەڭ، ئەمدى دەيدىغان گەپ يوق ئەمدى. بۇ كىملىك، ئۈچ قەدەملىك كىملىك بىراز پەرقلىق. ماۋۇ دېگىلىمۇ 1.5 يىل، 2 يىلدەك بولۇپ قالدىغۇ دەيمەن. مۇشۇ كېيىنكى 20 يىل ئىچىدە بىزگە ناھايىتى مۇھىم بىر پۇرسەت كېلىۋاتىدۇ دېگىلى. ھازىر 18 يىل دېسەك بولامدىكىن. بۇنىڭكى بىر سەۋەبى خىتاي يۈكسەلدى، دۈشمەن كۆپەيدى. ئىككىنچى سەۋەب، ئامېرىكا 2017دىن ئېتىبارەن مىللىي ئىستراتېگىيە ھۆججىتىندە خىتاينى دۈشمەن دەپ كۆرسەتتى. رەقىب دۈشمەن، ھېلىقى رەقىب، ھېلىقى مۇسابىقىدىكى رەقىب ئەمەس. ھېلىقى بىر-بىرسىنى يوقىتىشنىڭكى رەقىبى. رەقىب دەپ كۆرسەتتى. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئىقتىسادى 40 يىل تۈز مېڭىپ، ھازىر تۈز، ھېلىقى يۇقىرى قاراپ مېڭىپ، ھازىر تۈز مېڭىۋاتىدۇ، ئەتىگۈن تۆۋەن چۈشۈشى مۇمكىن. ۋە خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن بىرلىكتە داۋامۇ يۈكسىلىۋاتىدۇ، ئۇيغۇر مەسىلىسىمۇ يۈكسىلىۋاتىدۇ. بۇنىڭكى ھېلىقى سىمۋولىك بىر نېمە ۋاقتى، بۇلتۇر مۇشۇ 8-ئاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 10-چىسلادىن قانچىنچى چىسلاغىچە؟ 11-چە. ئۇنىڭدىن كېيىن يەنە ئىككىنچى قېتىم ئولتۇرۇش بار. يەنى ئۇيغۇرلارنىڭكى ئىشى تېخى بىرىنچى قېتىم تېخى مۇشۇنداق ھېلىقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەزالىرى تەرەپتىن مۇزاكىرە قىلىپ، تالاش-تارتىش قىلىپ، خىتاينى ئالدىغا قارىتىپ قويۇپ، ما مەسىلىلەرگە جاۋاب بەر دېگىلى تېخى ئۇنداق چوڭ بولۇپ باقمىغان. شۇ سەھنىلەردە، نېمە، نەق مەيداندا دولقۇن رەئىسلەرمۇ بار. بۇ بىزنىڭكى مۇشۇ 49دىن بۇيانا ئىسا يۈسۈپ ئابدۇكېرىم، مەمەت ئىمىن بۇغرا ۋە شۇنداقلا ئۇلارنىڭكى سەپداشلىرى ئۆمۈر بويى تىرىشتى، قىلالمىدى. ئەمما خۇدا بىزگە بۇنداق بىر پۇرسەت كېلىپ قالدى. يەنى بىزنىڭ مەسىلە خەلقئاراۋىلىشىۋاتىدۇ. خىتاي غەربنىڭ دۈشمىنى بولۇۋاتىدۇ. دۇنيا 23 بىلەن 50 دۆلەت ئارىسىدا بىزنىڭ مەملىكەتنى، ئۇيغۇرنى دەپ تۇرۇپ، ئىككىگە بۆلۈنۈپ كېتىپ بارىدۇ. بۇنداق ئەھۋاللار بىز فىلىستىن مەسىلىسىدە كۆرمىدۇق. ماۋۇ شەرقىي تىمۇردا كۆرمىدۇق. شۇنداقمۇ؟ ئارىكاندا كۆرمىدۇق. ئەمما ئۇيغۇر مەسىلىسىنى كۆرۈۋاتىمىز. بۇ ئالاھىدە بىر ئەھۋال. ئۇنداقتا بىز مۇشۇ ۋەزىيەتنى ئەگەردە ياخشى پايدىلىنىپ ھەمدە بىز ئەقىللىق بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولساق، بىزنىڭ مۇشۇ تىرىشچانلىقىمىزنىڭ مېۋىسى چاققان ئوتتۇرىغا چىقىدۇ. مەن ئازاد بولدى دېمەيۋاتىمەن. بىرلىرى مېنىڭ گېپىمنى 20 يىلنىڭ ئىچىدە ئۇيغۇرلار ئازاد بولىدىكەن دەپ بۇرمىلاپ گەپ قىلدى. مەن ئۇ گەپنى كەچكە دېيەلىگەن بولسام، كەچكە، يەنى مەنمۇ خالايمەن ئۇ گەپنى، ئەمما مۇشۇ كېيىنكى 20 يىلنىڭ ئىچىدە بىزنىڭ داۋاغا كېلىدىغان نېمە، پۇرسەت ئالتۇندەك قىممەت. نېمە ئۈچۈن 20؟ 20 يىلدىن كېيىن نېمە بولىدۇ دېگەندە، 20 يىلدىن كېيىن ئامېرىكا خىتاينى يىقىتالمىسا، خىتاي جەڭدىن چىققان قەھرىمان بولىدۇ. جەڭدىن چىققان قەھرىمان كۈچلۈك بولىدۇ، بىلىسىلەر. ئۇ ۋاقتىدا ئىشىمىز تېخىمۇ قىيىن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دېگەنتىم بۇنى. چۈشىنىشلىك بولدى. ئايىغىدا قوشۇپ ئۆتسەم، ئەگەر خالىسىڭىز. بايام دولقۇن ئاكام، ئەگەر مەن خاتا چۈشەنمىگەن بولسام، مەن پائالىيەتچى، مەن بىر ئاكتىۋىست دېدى. ئۇندىن باشقا، باشقا قېرىنداشلارمۇ بىزنىڭ ھازىر قىلىۋاتقىنىمىز كۆپىنچە كىشىلىك ھوقۇق دائىرىسىدە مېڭىۋاتىدۇ دېدى. ئەمدى ھازىر بۇ خىل مۇشۇنداق ئالتۇن پۇرسەتتە بۇنى بىر سىياسىي دەۋاغا ئايلاندۇرغىلى، ياشلار قۇرۇلتىيىدىن تەشكىلاتمۇ چىقىپتۇ ھەم شۇنى ئېلىپ مېڭىپتۇ. بىزنىڭ شۇ سىياسىي دەۋاغا ئايلىنىشى ۋە ھەتتا بۇنىڭكى بىر كىشىلىك ھوقۇق نېمىسىدىن جېئوپولىتىك ھالەتكە مېڭىشى، جۇغراپىيەلىك سىياسەت توقۇنۇشىغا ھاسىل بولۇشى ئۈچۈن شارائىت ھازىرلىنىشى مۇمكىنمۇ مۇشۇ خىل ئەھۋالدا؟ تەبىئىي، تەبىئىي. ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە داۋاسى يالغۇزلا داۋانىڭكى 100 خىلنىڭكى بىر خىلى بۇ. بۇ يولدىمۇ مېڭىش لازىم، بۇ يولدا مېڭىش لازىم، خىلمۇ خىل يوللاردا مېڭىش لازىم. بىر يولدا مېڭىپ بىر نەرسىنى قازانغاننى چۈشەنمەك بەك قىيىن يەنى. خىلمۇ خىل يول بىلەن ماڭىمىز. ۋاقتى كەلسە باشقا يولدىمۇ ماڭىمىز، سىلەر چۈشەندىڭمۇ؟ يەنى بۇ ھېلىقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي ئىنسان ھەقلىرىنى داۋاسىنى قىلدىكەن دەيدىغانلارمۇ بار. ئۇنداق ئەمەس. ئەۋۋەلقى مەن دېگەن ئۈچ قەدەملىك سىياسەتنى، نېمە، ئىستراتېگىيە پىلانىنى ئاڭلاتتىم. ئۇنداق نەرسە ئەمەس. سىرتتىن چۈشىنىۋالغان ۋە سىرتتىن بىزدە دېيىلىۋالغان بىر مەسىلە. بىزنىڭ ھەممىمىزنىڭ كۆڭلىدە بىر مۇستەقىل بىر شەرقىي تۈركىستان بار كۆڭلىمىزدە. ئۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ھەر يولنى ماڭىمىز. ۋاسىتە ئىشلىتىش ھەممىسى ۋاجىپ. شۇنداقمۇ؟ مەن دىنىي موللا ئەمەس، ئەمما بۇنداق بىر پەتىۋا بېرىۋېتەي، يەنى داۋانى، يەنى بۇ توپراقنى قۇتقۇزۇش بىزنىڭكى ھەم دىنىي ۋەزىپىمىز، ھەمدە مىللىي ۋەزىپىمىز. دىندىن چىقىشتىن باشقا ھەممە نەرسە جائىز. شۇنىڭغا بۇ نىشانغا ئېرىشىش ئۈچۈن ۋاسىتىلار جائىز. شۇنىڭغا ئىنسان ھەقلىرى دەيمىزمۇ، مۇشۇ ھېلىقى، ماۋۇ نېمە دەيمىزغۇ، ماۋۇ رەڭلەرنىڭكى نېمىسى بارغۇ؟ يەتتە خىل رەڭ بارغۇ، تىزىلىپ كېلىدىغۇ. ئىنسان ھەقلىرى بىر بۇلۇڭدا بولسا، ما تەرەپتە يەنە ئېغىر يۆنتەملەر، مېتودلار، ئۇسلۇبلار بار. يەنى ھەممىسىنى ئىشلىتىمىز. ئۇنى ئىشلىتەلمىگەنلەر شۇ، ئۇ زامان كاللىسى يوق دەيمىز شۇ. مەن ھېلىقى سوئال سورىماقچى ئەمەس، لېكىن بۇ سوئالنىڭ جاۋابى چىقتىمۇ يا مەن چۈشىنەلمىدىم. مۇشۇنى تۇتۇش ئۈچۈن نېمە قىلىمىز دېگەن سوئالنىڭ جاۋابى چىقتىما؟ نېمىنىڭكى؟ ھېلىقى مۇشۇ ئالتۇن پۇرسەتنى تۇتۇش ئۈچۈن بىز نېمە قىلىشىمىز كېرەك دەپ سوئال سورالغان. ھەر قانداق قىلىش ۋاجىپ دەپ ئۆتتى. يا، ئۇ بەك ئام بولاپ قالدى بۇ. ئابستراكت. مانا كونكرېتنى سىلەر بىر ستراتېگىيە بەزى نېمىلەرنى دېگىلى بولمايدۇ. مىسال، ئىككى كۈندىن بېرى بىز مەخپىي يىغىن ئېچىۋاتىمىز. چۈنكى بەزى ئۇسلۇبلار مەخپىي بولۇشى لازىم. چۈنكى چېنىقالسا، ئاۋۇ رەقىبلەر بىلىۋالسا يولىمىزنى توسايدۇ. ئەمدى قىلالايدىغان ئىش، مىسالغا، ئىككى تەشكىلاتنىڭكى رەئىسىمۇ نۇرغۇن مۇشۇ سىياسىي پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ. كۆرۈۋاتىسىلەر، نامايىش قىلىۋاتىدۇ، دەۋلەتلەر بىلەن كۆرۈشۈۋاتىدۇ، ئۇ تەشكىلات بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. بۈگۈنمۇ بۇ يەردىكى فېدېراتسىيەلەر بىلەن كۆرۈشۈپ، شۇنىڭ بىلەن مۇشۇ 50 مىڭ ئادەم چىقىدىغان بىر نامايىشنى مۇشۇ ياۋروپا بىرلىكىدە بىر نېمە قىلايلى، دېۋەيلى، كۆرسىتەيلى دېگەنلەرنى تەكلىپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا نەرسە سۆزلىشىۋاتىدۇ. يەنى چەت ئەلدە باشقا دەۋلەتنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، خىتايغا بېسىم ئىشلىتىش، يەنى ماۋۇ كونكرېت دېمىسەممۇ، مۇشۇ ئەمدى ئاساسەن. چۈنكى بىز چەت ئەلدە قىلالايدىغان مۇشۇ ئەمدى. بۇرۇن مەن بەلكى ئاڭلىغانلارمۇ باردۇر، بىر ئورماندا بىر تۈلكە ئۆزىنى پادىشاھ دەپ ئېلان قىپتۇ. ئەمدى ئورماننىڭكى پادىشاھسى يولۋاس بىلىمىز، شۇنداقمۇ؟ يادا شىر دېسەكمۇ بولىدۇ. يولۋاس. يولۋاسنىڭ ئاچچىقى كېپتۇ. شۇنىڭ بىلەن يۈگۈرۈپ بېرىپ بۇ تۈلكىنى تۇتۇۋاپتۇ. شۇنىڭ بىلەن بۇ پادىشاھ مەن تۇرسام سەن كىمسەن دەپ. شۇنىڭ بىلەن تۈلكە دېگۈدەك، ئىشەنمىسەڭ مۇشۇ ئورماننى بىر ئايلىنىپ چىقايلى. پۈتۈن ھايۋانلار مېنى كۆرۈپ قانداق بىر پوزىتسىيە، قانداق رېئاكسىيە كۆرسەتسە، كۆرسىتىدۇ، ئاشۇنى بىر كۆر دەيدۇ. ماقۇل دەيدۇ. بۇ ئالدىدا ماڭىدۇ، يولۋاس ئارقىدا ماڭىدۇ. شۇنىڭ بىلەن پۈتۈن ھايۋان، ئۇچىدىغان، سۈرۈنۈپ ماڭىدىغان، يۈگۈرەيدىغان پۈتۈن ھايۋان بۇنى، بۇ مەنزىرىنى كۆرگەندىن كېيىن ھەممىسى تىكىۋېتىپتۇ. تىكىۋەتكەندىن كېيىن تۈلكە ئۇ يولۋاسقا دېگۈدەك، كۆردۈڭمۇ؟ ما ھايۋانلار مېنى كۆرگەن چاغدا قانداق قېچىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭغا مەن پادىشاھ دەيدۇ. ئەسلىدە، يولۋاسنىڭكى ھەيۋىسىدىن پايدىلىنىپ ئىش قىلىۋاتىدۇ. بىز مۇشۇنداق ئىشلارنى قىلىش لازىم. يەنى باشقا دۆلەتنىڭكى كۈچىدىن پايدىلىنىپ خىتايغا بېسىم ئىشلىتىش. بۇ ئاكتىۋىست، ماۋۇ ئۆزلىرىنى ئاكتىۋىست دېدى، ئەسلىدە سىياسىيون ئەمدى. سىياسەتچىلەر بۇنى قىلىدۇ. ئارقا پىلاندا بۇلارغا ياردەم قىلىدىغان ئادەملەر بولۇشى لازىم. يەنى ئىلمىي جەھەتتىن، ئۇ بۇ جەھەتتىنچۇ. ئەڭ ھېلىقى ئاز، ئەرزان كۈچلەر بىلەن قىممەتلىك ۋە مۇھىم ئىشلارنى قىلىش. ئاللا بىزنى ھايۋان بىلەن پەرقلىق بولۇپ ياراتقان، ئۇ ياراتقاننىڭ پەرقى ئەقىلدۇر. ئەقلىي ئىشلار بىلەن شۇغۇللانماق لازىم. شۇنىڭغا بىز ئوقۇيمىز، چۈشىنىمىز، تەپەككۇر ۋە پىكىرنى، يولىنى ئىزدەيمىز. ئاستىن ئېچىپ بېرەي. يەنە چەتلىشىپ كەتسەك، ئەمدى چىن. كېيىن بىر تەشكىلاتقا كىرىپ بولغاندىن كېيىن، كىرىڭلار تەشكىلاتقا، ئۇندىن كېيىن بىرلىكتە مۇزاكىرە قىلىمىز. قانچە بولدى؟ يەنە بىر نېمە قىلىۋالاي، سىلەرگە مۇھىم بىر ئېلان باركەن. دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى لازىم دەپ جىق چاقىرىپ كەتتى. ئەگەر مۇھىم سوئال بار، ئىككى سوئالنى ئەمدى ئاشۇنداق جىق دەپ كەل، شۇنداقتىمۇ؟ ئەركىن ئەكرەم ئەپەندىم ئىككى سوئال سورىۋالسا، ئۇندىن كېيىن چىقىپ كەتسە، قالغانلار بىراز ئولتۇرۇپ تۇرىدۇ. ياق دەپ تۇرسا مەن ئىككى سوئال بېرىۋالىمەن. ئاۋۋال جىق بەردى. شۇ بار، بىزنىڭ شۇ باركەن. يەنە بىر يىغىن بار. ئەگەر يەنە يىغىن بار، شۇنىڭ ئۈچۈن يەنە بىر يىغىن بار. بىر سوئال باركى، كىم جاۋاب بەرسۇن؟ ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭ سوئالى بارمۇ؟ شۇ ئىككى سوئال ئالىمىز ئەمدى. سوئال، سىزنىڭ بارمۇ؟ مەن گەپ قىلسام گېپىم بولغان ئىدى. مەن رەھمەت بۈگۈن كەلگەنگە. شۇنداق. دوختۇرىمىز بىيام ئازادلىق مۇناسىۋەتلىك گەپلەشتى. ئۆمۈردە جىق نەرسە مۇھىم. دوستلۇق، ئاپا-ئانىلىرى، قېرىنداشلار، دوستلار، ھەممە نەرسە مۇھىم. لېكىن ئەركىنلىك دېگەننىڭ بۈگۈن، ھازىر ئەڭ مۇھىم نەرسىنىڭ بىرسى بىزگە. دىليار ئاكام ئىلىم گەپلەشتى، ئىدېئولوگىيە بولمىسا، بىز چۈشەنمىسەك بولمايدۇ، نېمە مۇناسىۋەتلىك گەپلىشىۋاتقانلىقىنى. لېكىن ئەركىنلىك دېگەن بىر تەس گەپ. دۇنيادا FNدا، UNدا 196 دۆلەتلەر بار. مەنچە 150 ئاشۇ 196 دۆلەتلەرنىڭ ئىچىدە ئۆزىنى ئەركىن دۆلەت دەيدۇ. لېكىن 196مۇ، 194مۇ؟ پەلەستىنە بىلەن ۋاتىكان ستات. ئۇلار دۆلەت ئەمەس. ئۇلار ھېساب. ئۇلار تۇرسا بولىدۇ، لېكىن ئۆزى كىرسە بولمايدۇ، گەپلەشسە بولمايدۇ. لېكىن چىقىپ 150 دۆلەتلەر مەنچە ئاشۇنىڭ ئوتتۇرىدا ئۆزىنى دۆلەت، ئەركىن دۆلەت دەپ چاغلايدۇ. لېكىن مەنچە سىرىيەدە تۇرسا بەكمۇ ئەركىن دەپ دېمەيمىز بىر يەرنى. يا سەئۇدىدە تۇرۇپ تۇرساڭ بەكمۇ ئەركىن دېمەيمىز. يا بولمىسا بىر خىتاي بولساڭمۇ تېخىچە، خىتاي ئۆزۈڭ ئاشۇ كوممۇنىست پارتىيەنىڭ ئىچىدە تۇرساڭمۇ بەكمۇ ئەركىن ئادەم ئەمەس دەپ دۆلەت ئويلايمەن. ئەركىنمۇ؟ دۆلەت ئەركىن بولۇشى مۇمكىن. دۆلەت مۇستەقىل بولىدۇ. ھە. ئىگىلىك ھوقۇقىغا ساھىب بولىدۇ، ئىنسانلار ئەركىن بولىدۇ. ئاشۇ مۇناسىۋەتلىك سوراق بولغانما؟ دۆلەت ئەركىنلىك بولمايدۇ. توغرا، ئاشۇ جاۋاب بەرگۈسى بار ئادەملەرگە. ئەركىنلىك دېگەن سىلەرگە نېمە مەنىسى بار؟ قاچان ئۇيغۇرلار يا ئۇيغۇر دۆلەت بىر ئەركىن دۆلەت بولىدۇ؟ قاچان ئەركىن دۆلەت بولىدىغىنىنى دېمەك بىراز قىيىن. يەنى بىز مۇستەقىل بولغان ۋاقتىدا بىز ئەركىن بولالايمىز. مىسالغا، بەزى ماۋۇ مۇستەملىكە رايونىدا قالغان بەزى دۆلەتلەر، مىسال، خوڭكوڭ 1984تىن كېيىن ئەركىنلىكىگە ئېرىشىشكە باشلىدى. نېمە ئۈچۈن دېگەندە، قانۇن ھەر ئادەمنى قوغدايدۇ. دۆلەت قانۇندىن ئېشىپ، ئادەملەرنى ئىزدەمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەيدىغان، ئىچىدىغان، ماڭىدىغان، يۈرىدىغان، دەيدىغان، كۆرىدىغان، ئۇ بۇلاردا ھەممىسى ئۆزىنىڭكى بىر ئەركىنلىكى بار. ئۇنىڭدىن كېيىن كىملىكىنى، قانداق كىملىك بولسا، مىسالغا سىڭ، ھىندى سىڭلار بار، پاكىستانلىقلار بار، خىتاي كۆپرەك، ئىنگلىزلار بار. ھېچكىم ھېچكىمنى نېمە قىلمايدۇ. كەمسىتمەيدۇ. تەڭ باراۋەر قارايدۇ. تەڭ باراۋەر قاراپ قالمىساڭ، قانۇن سېنى جايلايدۇ. قانۇننىڭ ئالدىدا. ھە. ھازىر شەرقىي تۈركىستاندا ئۇنداق ئەمەس. بىزنى پەس كۆرىدۇ. بىزگە ئايرىمچىلىق قىلىدۇ. كەمسىتىدۇ. بىزنى باشقا خورلايدۇ بىزنى. بىزنى ئىنساننىڭ يېرىگە قويمايدۇ. بۇ ئەركىنلىك دېگەن نەرسە يوق. شۇنىڭغا بىز دەيمىزكى، ئۆزىمىزنىڭ بىر دۆلىتى قۇرۇلغان ۋاقتىدا بۇ ئەركىنلىكلەر بولۇشى مۇمكىن. ئەمما بىر نەرسىگە دىققەت قىلىش لازىم. بىزمۇ دۆلەتنىڭ قانۇنىغا قارشى ھەممىمىز تەڭ باراۋەر بولۇش لازىم. بىز خىتاينىڭكى قىلغان ئۇ ئىشلارنى قىلماسلىق لازىم. بىزمۇ خەقلەرنى كەمسىتىش قىلماق خاتا بولىدۇ. ئىرقچىلىق قىلىشمۇ توغرا بولمايدۇ. بىزمۇ خىتايدىن ئۆگەنمەي، ماۋۇ ئىلغارلاردىن ئۆگىنىمىز. ئۇ ۋاقتىدا بىر ئەركىن جەمئىيەت بەرپا بولىدۇ. ئۇ ۋاقتىدا ھەممىمىز راھەت ياشايمىز. بىر-بىرسىنىڭكى ئىچكى ئىشلارغا، ئائىلە ئىشلىرىگە غەيۋەت، ئۇ بۇلارنى قىلمايمىز. ئەركىنلىك مۇشۇ ئەمدى. رەھمەت. يەنە ئەڭ ئاخىرقى بىر سوئال. ئۇنداق بولسا، بولمىسا، ئۇستازىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھازىر جىددىي بىر يىغىن بولغانلىقى ئۈچۈن، قالغان ئۇستازلىرىمىز يەنە بار. سەن باشقا سوئاللارنى سورىساق بولىدۇ. ۋاي، بارمۇ؟ ئاۋارە قىلىپ سېنى. توختامسەن. ھوتېلدا كۆرۈشىمىز. تامام. مەن ماڭاي. ئەتىگەن كۆرۈشىمىز. بوپتۇ. ئاللاغا ئامانەت. خوش ئەمسە، ئاللاغا ئامانەت. سېنى ياخشى كۆردۈم مەن. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، تۆۋەندە قالغان ئۇستازلىرىمىز، تۆت ئۇستازىمىز ئولتۇرۇپتۇ. يەنە ئوچۇق سۆھبەتكە داۋاملىشىمىز. قالغان سوئالنى باشلىساق بولدى. دىليار مۇسا. دىليار مۇسا. بىر نەچچە سوئال بار، بىرەر سورايتتى. بىرىنچىسى، سىلەر ماۋۇ شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى ئەزا قوبۇل قىلمايدۇ. ئەمما ئەزاسى بار تەشكىلاتلاردىن قۇرۇلغان قۇرۇلتاي. بۇنىڭغا باشقا تەشكىلاتلار ئەزا بولالامدۇ؟ قوشۇلالامدۇ؟ قوشۇلسا، ئۇ چوقۇم ياشلار تەشكىلاتى بولۇشى كېرەكمۇ ياكى خالىغان تەشكىلات بولۇشى كېرەكمۇ؟ بۇ بىرىنچى سوئال. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاننىڭ ئازاد بولۇشىغا نېمىگە ئاساسەن ئىشىنىسىز؟ ئىشەنسىڭىز، نېمە ئىش قىلىسىز؟ بىر تال مىسال، بىرەر مىسال بولسا. رەھمەت. ئالدى بىلەن ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز ئاباي، دىليار مۇساباي تەشكىلات قۇرۇپتۇ دېگەن بىر گەپنى قىلدى. شۇنى توغرىلىتاي، دىليار مۇساباي تەشكىلات قۇرمىدى. بار بەش تەشكىلات بىرلەشتى. بۇ بىر كىچىككىنە ئېنىقلىمىچۇ. شۇڭا سىزنىڭ سوئالىڭىزدا، يەنى تەشكىلات، ئەزا تەشكىلاتلار ئېلىنىدۇ دېدىڭىزغۇ. بۇنىڭدا ھازىرقى تەشكىلاتنىڭ چىقارغان نىزامنامىسىدا، ئۇلار كېيىن ئوچۇق چىقىرىلىدۇ. يېڭى تەشكىلاتلار ھەر 2 يىلدا بىر قوشۇلىدۇ. ھەر 2 يىللىق ھېلىقى ئومۇمىي قۇرۇلتاينىڭ يىغىنىدىن بۇرۇن يېڭى قوشۇلىدىغان تەشكىلاتلار قوشۇلسا بولىدۇ. ئەمما ئارىلىقتىكى ۋاقىتلاردا تەشكىلاتلار قوشۇلمايدۇ، چۈنكى ھېلىقى تەشكىلات كىرىپ چىقىپ، كىرىپ چىقىپ بولغاندىن 2 يىلدا بىرلا بولغىنى ياخشى. ئاندىن كېيىن شەرقىي تۈركىستان ئازاد بولىدىغىنىغا قانداق ئىشىنىسىز دېدىڭىز. مەن شەرقىي تۈركىستان ئازاد بولۇشىدىن بەكرەك شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇشىغا ئىشىنىمەن. بۇ يەردە مېنىڭ ئىشىنىشىمنىڭ سەۋەبى، ئابايلىقى ئۈمىد مۇستەقىل دېگەن ئىسىمنى ئىشلەتكەنتىم، بۇرۇن شۇڭا ئىسمىم ئۈمىد بولۇپ قالدى دېگەنتىم. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى بىزنىڭ مۇشۇ ئۈمىدىمىز بار. بۇ ئۈمىدىمىزگە قوشۇپ ئېتىقادىمىز بار. ئەگەر بۇ ئىككى نەرسە بىرلەشسە، بىزگە ئىشەنچنى پەيدا قىلىدۇ. ئەگەر بۇ ئىككى نەرسىدىن بىرسى كەم بولسا، يا ئۈمىدىمىز، يا ئېتىقادىمىز كەم بولسا، ئىشەنچ بولمايدۇ. ئالدى بىلەن ئىشەنچ پەيدا بولۇشى كېرەكچۇ. چۈنكى بىر بالىنى ئويلاڭ، بۇ بالا ياخشى بىر ئاشپەز بولماقچى. ئەمما ياخشى بىر ئاشپەز بولالايدىغانلىقىغا ئۆزى ئىشەنمىسە، ئۇ مۇمكىن ئەمەس-دە، ئۇنىڭ چىقىشى. ئالدى بىلەن ئىشەنچ. مەن نېمە ئۈچۈن ئىشىنىمەن دېگەن ۋاقتىدا، مېنىڭمۇ بۇرۇن قانداق بولاركى دېگەن ۋاقىتلىرىم بولغان. ئەمما كېيىن ماۋۇ ئىزدەنگەن ساھە، خەلقئارا مۇناسىۋەتلەر، ئۇنىڭ نەزەرىيىسىگە كىرسەم، ئىش ئۇزىراپ كېتىدۇ. ئالدىمىزدىكى ۋەزىيەتتە، يەنى تەك قۇتۇپلۇق دۇنيادىن كۆپ قۇتۇپلىشىشقا مېڭىۋاتقان بۇ دۇنيادا، ئايەردىكى سىستېما، ھېلىقى رېسېت ياكى رېبۇت بولۇۋاتقان بىر ئەھۋال بارچۇ، قايتىدىن سىستېما قايتىدىن تەڭشىلىۋاتقان. نورمالدا بىر سىستېما تۇرۇپ قالغان ۋاقتىدا، بىر خىل ماڭغان ۋاقتىدا ئېزىلگەن خەلقلەر، ئېزىلگەن مىللەتلەر ئاشۇ ئېزىلگەن پېتى كېتىۋەرگەن بىلەن، سىستېما ئۆزىنى قايتىدىن تەڭشىگەن ۋاقتىدا ئېزىلگەن خەلقلەرگە پۇرسەت كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ قارىشىمدا پۇرسەت كېلىۋاتىدۇ. ئىنشاللا تەييارلىقنى ياخشى قىلساق ۋە بەزى ئادەم يېتىشتۈرۈش، تەربىيەلەش دېگەندەك ساھەلەر ۋە ئىدېئولوگىيەلىك بىرلىكنى ياراتقاندىن كېيىن ۋە تەشكىلاتلار ئارا ئۆزئارا ھەمكارلىقنى ياراتساق، ئىنشاللا تەييارلىقىمىز پۇختا بولسا، بىز تۇتۇۋالىمىز بۇ پۇرسەتنى دەپ قارايمەن. گەپ ئاساسلىقى ئۆزىمىزدە. پۇرسەت كېلىۋاتىدۇ، تۇتامسەن، تۇتمامسەن، ئۇ سەندە دېگەندەك بىر ۋەزىيەتچۇ ھازىر. شۇڭا بىراز جىددىي، ئوخشىمايدىغان پىكىردىكى تەشكىلاتلارمۇ ئۆزئارا ھەمكارلىققا چېكىنمەسلىك كېرەك ئەمدى دەپ قارايمەن. ھازىر سوئال چالا بولۇپ قالدى جاۋابى. مۇشۇ قۇرۇلتاي نامىدا ئازادلىق ئۈچۈن نېمە ئىش قىلالايسىلەر دەپ سوئال سورىغان. بىرەر مىسال. قۇرۇلتاي نامىدا بىز نېمە ئىش قىلالايمىز؟ مۇستەقىللىق ئۈچۈن دەيمەن. مۇستەقىللىق ئۈچۈن شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى نېمە ئىش قىلالايدۇ دېگەن ۋاقتىدا، ئالدى بىلەن مەن دېدىم، بىز يېڭى نەرسە ئىجاد قىلىشىمىزنىڭ ھاجىتى يوق. ئاباي دېگەندەك ھېلىقى ئىدېئولوگىيەلىك، مەسىلەن، ئۇلۇس دېگەن گەپنى سورىدى قېرىنداشلىرىمىز. جاۋاب بەرگەن ۋاقتىمدا دېدىم، بىز يېڭى نەرسە ئىجاد قىلىۋاتمايمىز. بۇ نەرسىلەر بار نەرسىلەرچۇ، پەقەت بىز تەشكىلاتلارنى خەلقئارادا بار سەۋىيەگە چىقىرىش ئالدى بىلەن قىلىدىغىنىمىز. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى قەدەمدە نېمە ئىش قىلىمىز دېگەندە، تەشكىلاتلارنىڭ سىستېمىلىشىشى دېدۇق. ئاباي، دوكتور ئەركىن ئەكرەم ئاكاممۇ مۇئەسسەسەلىشىشى دېدى. ئوخشاش گەپنى قىلدۇق، مەن سىستېمىلىشىشى دەپ. بۇ بىرىنچى قەدەم بولىدۇ. ئاندىن كېيىن ئىككىنچى قەدەم نېمە ئىشلارنى، كونكرېت نېمە ئىشلارنى قىلالايمىز دېگەندە، بەلكىم شەرقىي جەنۇبىي ئاسىيانى كۆزىتىۋاتقان بولۇشۇڭلار مۇمكىن. شەرقىي جەنۇبىي ئاسىيا ھازىر قايناۋاتىدۇچۇ. ئەمما تەشكىلاتلىرىمىز باردى شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى دۆلەتلەرگە. ئەمما شەرقىي جەنۇبىي ئاسىيادا ئۇنىڭدىنمۇ كۆپ قىلغىلى بولىدۇ دەپ قارايمىز بىز. بەزى بىر بوشلۇقلار ئېچىلىۋاتىدۇ. شۇڭا بىزنىڭ بىر 3 يىللىق بىر پىلان نېمىمىزنى، ئاساس لايىھەنى چىقىرىپ قويدۇق. شۇنى تەستىقلاپ ئىجرا قىلغان ۋاقتىمىزدا كۆرىسىلەر، يەنى بىزنىڭ ئىچكى ۋە تاشقى جەھەتتىن قىلىدىغان ئىشلىرىمىز، تاشقى جەھەتتىن ئاشۇ شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى مۇستەقىللىق كۈچلىرىنى ئاۋۋال بىر رەتكە سېلىپ، بىر ئاشۇ ئۈستەلدە ئولتۇرۇش ئالدى بىلەن. ئىچكى جەھەتتىن قىلىدىغىنىمىز سىستېمىلىشىش. بۇ ئىككىلىسى بەك مۇھىم. ئەسسالامۇئەلەيكۇم. بارلىق قېرىنداشلار، ئۇستازلار. مەن سوئال ئەمەس، ئەمدى بۈگۈنكى مېنىڭ مۇشۇ جامائەت، بىر ئېغىز گەپ. مېنىڭ ئەتە سائەت ئايروپىلانىم سائەت 7دىن كېتتى. شۇڭا ھازىر ماڭمىسام ئۈلگۈرەلمەي قالىمەن. شۇڭا خوش ھەممىڭلارگە. مەن يەنە كەپتىرمەن، ئاللاغا ئامانەت ھەممىڭلارگە. مېنىڭ مۇشۇ بىزنىڭكى دۆلىتىمىزنىڭ مۇستەقىل بولۇشى ئۈچۈن ئەمدى بىر ئازراق ھېس قىلغانلىرىمنى بىر سۆزلەپ ئۆتكۈم كەلدى. قىسقا شەكىلدە. قىسقا شەكىلدە، بىر 5 مىنۇت كېتەمىكىن؟ ئۇنداق بولسا بۇنداق قىلىڭ. 5 مىنۇت كەتسە بىراز ئۇزاق كېتىدىكەن. سوئال تۈگىسۇن، كېيىن ۋاقىت بولسا بېرەيلى. سىلەر ۋاقىت بولسا بولدى. نېمە؟ ئەلىشىر. مېنىڭ سوئالىمنى قايسىڭىز جاۋاب بەرسەڭ بولىدۇ، دولقۇن ئاكىمىزغا بەكرەك دەي. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىردىنبىر تولۇق ھوقۇقلۇق ئەڭ يۇقىرى ئورگان بولۇش سۈپىتى بىلەن، باشقا قېرىنداشلىرىمىز بار، ياشلار قۇرۇلتىيى، مائارىپ جەمئىيىتىنىڭكى تەشكىلاتلار بىرلىكى. بىزنىڭ مۇشۇ داۋادا ماڭغان بىر چوقۇم بېسىپ ئۆتۈشكە تېگىشلىك مۇئەسسەسەلىشىش دەيمىز، ئاخىرىدا بىر بىرلىك ئوتتۇرىغا چىقىشى كېرەك. بىر مۇنبەر دەپ ئاتايلى، پارلامېنت دەپ ئاتايلى، نېمە ئاتايلى، بىر مۇنبەر ئوتتۇرىغا چىقىشى كېرەك. ئۇنداق بولسا بۇنىڭدا ھازىر بىزنىڭ ئۇيغۇردا، مەسىلەن، بىزنىڭ داۋا ئىشلىرىمىزدا تەشكىلاتلارنىڭ تىپى، خاراكتېرى ئوخشىمايدۇ. تەشكىلات دەپ قېشىدا بىر ئىككى ئۈچ ئادەم بار ئادەمنىڭمۇ تەشكىلاتى بار. تەشكىلاتلارنىڭ بىر يەرگە كېلىپ يىغىلىپ، تەشكىلاتلار بىرلىكى بار. ئاندىن كېيىن قۇرۇلتاي بار. ياكى پارتىيە دەپ قۇرۇلغانلار بار. ئۇنداق بولسا مۇشۇ بىرلىككە كېلىش ئۈچۈن، چۈنكى بۇنىڭدا ھەتتا دېموكراتىيە دېگەن ۋاقتىمىزدىمۇ بىر ئادەمدىن بىر تەشكىلات دەپ كىرىۋاتىدۇ ياكى تەشۋىق قىلىۋاتقان، ئۆزى داۋا قىلىۋاتقان ئادەم كېلىپ، يەنە بىر تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى بىلەن بىر يەردە ئولتۇرۇپ، مانىڭ گېپى بىلەن مانىڭ گېپى تەڭ بولسا، بۇ ھېچقانداق قائىدىگە خىلاپ، ئۇيغۇن كەلمەيدۇ ئېنىقلا. چۈنكى بىر ئادەمنىڭ گېپى بىلەن مانىڭ كەينىدە مانچە يۈز، مانچە مىڭ ئادەمنىڭ چىققان خۇلاسىسى ئوتتۇرىغا كەلسە بولمايدۇ. ئۇنداق بولسا مۇشۇ بىرلىكنى بىرلىككە كەلتۈرۈش جەريانىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مەسىلەن، بۇنى بىرلىككە كەلتۈرۈش نېمىسى بارمۇ؟ ياكى بولمىسا باشقىلار ئۇنىڭ ھېلىقى، چۈنكى بىردىنبىر ئەڭ يۇقىرى ئورگان دېيىش بىلەن باشقىلار بۇنىڭ ئاستىغا كېلىشى كېرەكمۇ؟ ياكى بولمىسا بىرلىككە كېلەمدۇق؟ بىرلىككە كەلسەك، كىم كىم بىلەن قانداق مۇخاتەپ بولىدۇ؟ بۇنى مۇشۇ تەشكىلاتلارنىڭ تۈرىنىڭ، تىپىنىڭ، خاراكتېرىنىڭ، چوڭ-كىچىكلىكى قاتارلىقنىڭ ئوخشىماسلىقىغا ئاساسەن مۇشۇ ئوتتۇرىدا كېلىپ چىقىدىغان. چۈنكى ئورۇنغا قارشى تەرەپ تەشكىلاتقا بىز بېرىش تېگىشلىك بىر نەرسە بەرمىسەك كەلمەيدۇ. بىز ئۇيغۇردا بولۇپمۇ ھېلىقى غۇرۇرنى باشقىچە يەرگە ئىشلىتىۋالىدىغان نېمىمىز بولغانلىقى ئۈچۈن ھازىرقى يېتىلىپ قالغان. شۇڭا مۇشۇ جەرياندا يېتىلىپ چىقىدىغان مۇشۇنى قانداق ھەل قىلىسىلەر؟ بۇ توغرۇلۇق نېمىڭلار بار؟ ياكى ھەممىدىن ئاشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاستىغا كېلىش كېرەكمۇ؟ بۇ توغرۇلۇق بىر. رەھمەت. بۇ يەردە بىزدە، خەلقىمىزدە بىرلىك دېسە خاتا بىر چۈشەنچە بار. چۈنكى بىز كۆپىمىز كوممۇنىستىك بىر دۆلەتتىن كەلگەنلىكىمىز ئۈچۈن ھەممە ئادەم ئاشۇ بىر بايراقنىڭ، ئاشۇ كوممۇنىستىك سىستېمىنىڭ ئاستىغا يىغىلسا، بۇ بىرلىك بولىدۇ، بىر نېمىنىڭ ئىچىگە. ئەمما ئايرىم-ئايرىم نېمىلەر بولسا، ئۇ خۇددى چېچىلىپ كەتكەندىكىدەك. مەن ئۇنداق قارىمايمەن. مەن ياۋروپادا ياشاۋاتقىلى 25 يىل بولدى. بىراز دېموكراتىك نېمىنىڭ بىر ئېلېمېنتلىرى يوقىدى دەپ ئويلايمەن. ھە. بىز ھەممىمىز دېموكراتىيەنى ياخشى كۆرىمىز. شۇنىڭغا بىز خىتايدىن قاچتۇق. دېموكراتىيەنى ياخشى كۆرىمىز. شۇنىڭغا سەربىستاندا ياشاشنى خالىمايمىز. چۈنكى بىر ھاكىملىق بار. ھەممىمىز مۇشۇنداق دۆلەتلەرگە كېلىمىزچۇ، ياشاشنى ياخشى كۆرىمىز، ئۇنىڭدىن ھۇزۇرلىنىمىز. ئەمما ئۇنى فېئىلىي جەھەتتە ئىجرا قىلىش مەسىلىسى كەلگەن چاغدا قوبۇل قىلالمايمىز. ھە. بۇنى ئۆزىمىزنىڭ كۈندىلىك نېمىمىزگە تەتبىق قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ئوخشاش بولمىغان پىكىر ئېقىملىرىنىڭ بولۇشى، مەن بۇنى بىر بايلىق دەپ قارايمەن. ئوخشاش بولمايدىغان تەشكىلاتلارنىڭ بولۇشى، بۇنىمۇ بىر بايلىق دەپ قارايمەن. ئالدىڭىزدا بىر قورام تاش بولسا، بىر تاش بولسا، بەزى ئىنسانلار بۇنى بىر توسالغۇ دەپ ئارقىغا چېكىنىپ كېتىدۇ. ئەمما ئەقىللىق ئىنسان بولسا، ئۇنى پەلەمپەي قىلىپ ئىلگىرىلەش ئۈچۈن مۇنداق ئۆتۈلىدىغان ۋاسىتە قىلىپ قوللىنىدۇ. بۇ سىزنىڭ قانداق مەسىلىنى پايدىلىنىشىڭىزغا باغلىق. شۇنىڭ ئوخشاش بولمىغان پىكىر ئېقىملىرى ياخشى بۇ. ئەمدى نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلۇۋاتىدۇ. بىزگە مۇشۇ 2018، 2009-يىل نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلۇپ، تەشكىلاتتىن مول ھوسۇل ئالغان بىر يىل بولۇۋاتىدۇ. ناھايىتى مول ھوسۇللۇق بىر يىلىمىز بولدى. بۇمۇ ياخشى. بۇ دېموكراتىك مەملىكەتتە يەنە ئەۋزەللىك بارچۇ. ئىككى ئادەم، تۆت ئادەم، بەش ئادەم بىر يەرگە بىر تەشكىلات قۇرغىلى بولىدۇ. قۇرۇۋېرىسىز ئۇنى. ئەمما تەشكىلات قۇرماق ئاسان. بۇ تەشكىلاتنى شۇ، ئەنە شوئارلارنى يوغان توۋلىماقمۇ ئاسان. ھە. ئاجايىپ ئۇلۇغ نېمىلەرنى ئوتتۇرىغا قويۇپ قىلماقمۇ ئاسان. ئەمما بۇ تەشكىلاتنى شۇ ئۇلۇغ مەقسەتلەر ئوتتۇرىغا قويغان شوئارلار ئاساسىدا ماڭدۇرۇش، ئۇنى ياشىتىش، جارى قىلماي، مەن چەت ئەلگە چىققان 25 يىلدىن ياقى نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلدى. مۇشۇ گوللاندىيەنىڭ ئۆزىدە نەچچە تەشكىلات قۇرۇپ، نەچچە تەشكىلات يوقلاپ كەتتى. مېنىڭ بىلىشىمچە. چۈنكى شۇ نېمە دېسە، بۇ تەشكىلاتنى قۇرۇپ، ئۇنى داۋاغا، خەلقىمىزنىڭ مەنپەئەتىمىزگە، بىز چۈنكى بىر دۆلەت قۇرىدىغان داۋا بىزنىڭ داۋامىز شۇ. شۇنىڭغا ماس قەدەمدە ياشىتىش، شۇ داۋامنى ئۈزلۈكسىزلەشتۈرۈش. ھە؟ ئۈزلۈكسىز ئېلىپ مېڭىش بۇ ئاسان مەسىلە ئەمەس. ئاسان مەسىلە ئەمەس. شۇنىڭغا بۇ بىرلىكنى مەن مۇشۇنداق شەكىلدە چۈشىنىمەن. ھازىر ئۇيغۇر داۋاسى مەنچە ئەڭ بىرلىككە كەلگەن ۋاقىت. تۈركىيەدە 40-50 دانە تەشكىلات بار. ئۇنىڭ ئىچىدە ئۆزىڭىز دېدىڭىز، بىر ئادەممۇ بىر تەشكىلات، بىر ئادەم بەكرەك نامايىش قىلىپ، 200 كىلومېتىر يول مېڭىپ، ئەتىسى بىر تەشكىلات قۇرغان ئىشلار بار. شۇنداقمۇ؟ بىرسى ۋېلىسىپىتنى بەكرەك مېڭىپ، ئۆگزىسى قوپاپ، ۋوي دەپ چاۋاك چالسا، ئۇمۇ تەشكىلات قۇرغان ئەھۋاللار بار. بۇنداق تەشكىلاتلار جىق. ئەمما بۇنىڭ ئىچىدە كىم ئىش قىلىۋاتىدۇ؟ كىم نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنى مىللەتمۇ كۆرۈۋاتقان ئەھۋاللار بار. شۇنىڭغا بۇنداق ئىش قىلىۋاتقان تەشكىلاتلار ئوتتۇرىسىدا بىزنىڭ ئىچىمىزدە كۈچلۈك بىرلىك بار. تۈركىيە، مەسىلەن، بىز مۇشۇ يەردە ئولتۇرۇۋاتىمىز. بىزنىڭ ھىدايەتۇللا بەي، مائارىپ ھەرىكىتىنىڭ رەھبىرى. مائارىپ ھەرىكىتى بىلەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئوتتۇرىسىدا ئىدېئولوگىيەلىك جەھەتتە پەرقلىقلار بار. بۇمۇ باياق، چۈنكى بىزنىڭ مىللەت ئاشۇنداق، چۈنكى ئاللا ئىنساننى ئوخشىمايدىغان پىكىر بىلەن ياراتقان، شۇنداقمۇ؟ ھەممە ئادەمنى ئوخشاش قىلىپ يارىتالايتتى. شۇنىڭ ئۈچۈن ما دۆلەتتە سولچىسى بار، ئوڭچىسى بار، دېموكراتى بار، كوممۇنىستى بار، ھەممىسى بار. ئەمما دۆلەتنىڭ تەرەققىياتى ئۈچۈن بىردىن بولۇپ ماڭالايدۇ. ھىدايەتۇللا بىلەن بەيلەر بىلەن بىزنىڭ، مېنىڭ كاللامنىڭ ئوتتۇرىسىدا جىقىم ئوخشاشمايدىغان نۇرغۇن نۇقتىلار بار. ئەمما بىز ناھايىتى ياخشى ئىش بىرلىكى قىلىۋاتىمىز. نۇرغۇنلىغان داۋاغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە، ھاياتىي مەسىلىلەردە داۋاملىق پىكىرلىشىمىز. تېلېفوننى بىز قانداق قىلالايمىز؟ چۈنكى بىز ئاچالايدىغان ئىشىكلەر بار، بىز ئاچالمايدىغان ئىشىكلەر بار. بۇلار ئاچالايدىغان ئىشىكلەر بار، ئاچالمايدىغان ئىشىكلەر بار. ئاۋياتىن نېمە بىر قېرىندىشىمىز دېدى، بىز قاقىدىغان ئىشىكنى كۆپەيتىشىمىز كېرەك. ھېلىقى داۋانىڭ نېمىلىرىنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك دېدى. ئوخشاش، ھازىر بىزدىكى نەرسە نېمە؟ بىزدە قىلىشتىكى ئىش بەك جىق. مەسىلەن، بىزنىڭ بۇ بىر دۆلەت داۋاسى ئەمەسمۇ؟ بىزنىڭ، مەسىلەن، يوقاپ كەتكەن ياكى نەسلى قۇرۇپ كېتىپ قالغان ھايۋاناتلىرىمىزنىڭ ھەققىنى قوغداشمۇ ماشۇ مۇستەقىللىق داۋاسىمىزنىڭ بىر پارچىسى بولۇشى كېرەك. شۇنىڭغا كۈچ قوشالايدىغان تەشكىلاتلار بار ھازىر دۇنيادا. ھازىر كىلىمات چېنج دەپ ھاۋا مەسىلىسى دۇنيانىڭ مۇھىم كۈن تەرتىپى. BDTدىن تارتىپ پۈتۈن دۆلەتلەردە. بىز دەرھال شۇنىڭغا ئاۋات قوشۇشىمىز، شۇنىڭ بىزنىڭ نېمىمىز، جۇغراپىيە ئوقۇغان، نېمە قىلغان ياشلىرىمىز بولۇشى مۇمكىن. ھە. ئۇلار دەرھال نېمە قىلىپ، بىر تەشكىلات قۇرۇپ، ئاشۇ مۇھىت مەسىلىسىدە، ھە، بىزنىڭ تارىم دەرياسى 400 كىلومېتىر قىسقىراپ كەتتى مۇشۇ كېيىنكى 10-20 يىلنىڭ ئىچىدە. بۇ چوڭ بىر پاجىئە ئەمەلىيەتتە. بۇنىڭغا كۆڭۈل بۆلگەن ئىنسانلار يوق. بۇنىڭغا كۆڭۈل بۆلىدىغان مۇھىت بىلەن بىر تەشكىلات قۇرۇلسا ياخشى، شۇ بوشلۇقنى تولدۇرىدىغان تولدۇرىدۇ. ئابىياتتا نېمە دېدى؟ بالىلار ھەقلىرىنى قوغدايدىغان. بىزدىكى ئېغىر بىر مەسىلە بۇ. بىر تەشكىلات قۇرۇپ، مەخسۇس شۇنىڭغا فوكۇس بولۇپ ئىشلىسە، بۇمۇ ياخشى. ياخشى. يەنە بىرلا ئاياللار مەسىلىسى دەيمىز. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مەسىلىلەر بار بىزنىڭ نېمىمىزچۇ. نەسلى قۇرۇپ كېتىپ قالغان قۇشلار بار. بىزدە قارغا تۈگەپ كەتكىلى تۇردى. پەقەت ھېچ قىلالمىسا شۇنىڭ ئىشىنى قىلسۇن. ئەمما ئۇ قىلىش تېگىشلىك سايەلەر كەپ قېلىپ، ھەممە ئادەم پۈتۈشكە يۈگۈرەيدىغان، بىر ئادەم بىر ئىشنى قىلىپ، ئۇنىڭدا كەسپىيلەشكەن بولسا، يەنە بىرسى قوپاپ، تەشكىلاتتىن بىرى قوپۇپ، شۇ ئىشنى مەن سەندىن ياخشى ئۇنداق ياخشى قىلغىلى بولمايدۇ ئۇنى. بۇ تەجرىبە دەيدىغان نەرسە بارچۇ، مانا ياۋروپادا ناھايىتى ياخشى بىلىمىز، بىر ئىشقا ئىلتىماس قىلساقمۇ، 5 يىللىق تەجرىبەڭ بارمۇ دەيدۇ. داشۆنى ھازىر پۈتتۈرۈپ چىققان ئادەمنى ئىشقا ئالمايدۇ، ئەمما داشۆدە دىپلوم بولمىسىمۇ 5 يىللىق ئىشلىگەن ئادەمنى بالدۇرراق ئىشقا ئالىدىغان گەپ. بۇ مۇشۇنداق مەسىلە. شۇنىڭغا مەن بىرلىكنى مەن مۇشۇنداق دەپ چۈشىنىمەن. بىرلىك مۇشۇ. ھەممە ئادەمنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئاستىغا يىغىۋېلىڭلار، ھەممە تەشكىلات دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئىچىگە كىرسۇن. مەن ئۇنىڭ ھەممىنىڭ تۆپىسىدىكى رەئىسى بولاي. بۇ بولمايدۇ داۋادا. ئەمما دېگەندىكىدەك، ۋە بۇ تەشكىلات قۇرۇلسا داۋا ياخشى، ئۇمۇ توغرا بولمايدۇ. زۆرۈرىيەت بولسا قۇرۇلۇشى كېرەك. ئەگەر مەۋجۇت تەشكىلاتلار ئىشلەۋاتقان بولسا، ئۇ كەمچىلىك بولسا، ئۇنىڭغا قوشۇلۇپ تۇرۇپ ئۇنى كۈچلەندۈرۈش كېرەك. بۇ ئەمدى داۋاغا ھەر ياخشى نىيەت، ياخشى نەتىجە بېرىدىغان، داۋاغا پايدىلىق بولىدىغان ئىشمۇ بولمايدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بىر مەسىلە، ھەر بىرىمىز ئۆزىمىز مەن نېمە قىلدىمدىن باشلىشىمىز كېرەكچۇ. ھە؟ مەن ھازىر مەن بىر سوئال سورىسام بولدى. سىلەر بىزدىن سورىساڭ، مەن سوراپ باقاي. مۇشۇ يەردە ئولتۇراپتۇق. مۇشۇ يەردىكى مائارىپ جەمئىيىتىگە ھەر ئاي بەدەل پۇل تاپشۇرۇۋاتقان قولۇڭلارنى كۆتۈرۈڭلار، مەن كۆرۈپ باقاي. دېمەك، يەنە نۇرغۇن ئادەملەر بار. دۇنيا قۇرۇلتىيى ئېلان قىلغان ئايدا 4 ئۇيغۇرلۇق بەدەل پۇل ئۇيغۇرلۇق بەدىلىنى تاپشۇرۇۋاتقان قولۇڭلارنى كۆتۈرۈڭلار. مانا مۇشۇنداق. يىللىق بەرگەندىچۇ؟ مەسىلەن، نېمە؟ ئالدى بىلەن سىلەر ئوتتۇرىڭىزدا بىزدىن سوئال سوراشنىڭ ئالدىدا مەن نېمە قىلالىدىم؟ مەن قانچىلىك ھەسسەمنى قوشالىدىم؟ ئەمەلىيەتتە مەن گېپىمنى دېدىمغۇ. مەن يوغان گەپ قىلمايمەن دېدىم. مەن بىر پائالىيەتچى، مەسىلەن، ستراتېگىيەنى بىزنىڭ خوجىلىرىمىز سۆزلىدۇق. 160 سائىتىمىزنىڭ 1 سائىتىمىزنى، ھە، 1 سائىتىمىزنى. 1 سائىتىمىز دېگەن 5 ئويرو ئۇيغۇرلۇق بەدىلىنى تۆلىسەك، 5 ئويرو ماددىي تۆلىسەك، 10 ئويرو بىر ئايدا. 160 سائىتىمىزنىڭ 159 سائىتىمىزنى ئۆزىمىزنىڭ ھاياتى ئۈچۈن، 1 سائىتىمىزنى داۋا ئۈچۈن ئاجرىتالمىساق، ئۇ زامان ھەممىمىز ئالدى بىلەن يوغان بىرلىكتىن، ۋەتەننىڭ چوڭ مۇستەقىللىقىدىن، ئۇلۇغ شوئاردىن بۇرۇن مەن ئۆزۈم نېمە قىلالىدىم دەپ باشلىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، ئانىڭدىن كېيىن بۇ داۋا تەرەققىي قىلىدۇ. ئەگەر مۇشۇ يەردە 3000 ئۇيغۇر باركەن، مۇشۇ يەردە 3000 ئۇيغۇر مائارىپ جەمئىيىتى 5 ئۇيغۇردىن بەدەل تۆلىسە، مائارىپ جەمئىيىتىنىڭ ئىشىنىمۇ يۈكسەلدۈرەلەيدۇ، باشقا ياشلار تەشكىلاتىنىڭ ئىشلىرىنى يۈكسەلدۈرەلەيدۇ، باشقىنىڭكىنى قىلالايدۇ. ھە. 10 ئۇيغۇر ئايدا چىقىرىپ قويسا. ئانىڭدىن مەن 8-10 تەشكىلاتقا ئەزا خەلقئارادا. ئەمنېستى ئىنتېرناشنالغا ئەزامەن. ھەممىمىز ئاشۇنداق نېمىلەرگە ئەزا بولۇشىمىز كېرەك. خەتەر ئاستى خەلقلەر تەشكىلاتىغا ئەزا. نون ۋايلېنت رادىكال پارتىيە دەيدىغان پارتىيە بار ئىتالىيەدە. مەن ئۇنىڭغا ئەزا. ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكىنىڭ ئەزاسى مەن. گېرمانىيەدىكى يەرلىك تەشكىلات. دۇنيا قۇرۇلتىيىغا ئەزا. ئانىڭدىن كېيىن يەنە بىر قانچە خەلقئارا. مەن سەككىز-توققۇز خەلقئارا تەشكىلات. ئاشۇنىڭ ھەممىسىگە بەدەل پۇل تاپشۇرىمەن. ھەر ئايدا. ئەمما مەن بىر نېمە قىلىپ قالغىنىم يوق، يەيدىغان نېمىم شۇ، پەقەت تاماكا چەكمەيمەن. ھە. شۇ چەككەن تاماكىنىڭ پۇلىنى يىغىپ قويساق، نۇرغۇن تەشكىلاتلارنى جانلاندۇرۇۋېتەلەيمىز. ھە، جانلاندۇرۇۋېتەلەيمىز. شۇنىڭغا دېمەكچى بولغىنىمىز، ئالدى بىلەن بىز خەقتىن، تەشكىلاتلاردىن بىر نەرسە كۈتۈشتىن، نېمىدىن ئىلگىرى، ئالدى بىلەن ئۆزىمىز، ئۆزىمىز ئويلايدىغان، مەن نېمە قىلالىدىم؟ ھە. مەن بۈگۈن سوئالىڭلارغا بىر جاۋاب بېرىۋاتىمىز. يەنە بىر 6 ئايدىن كېيىن كەلگەن ۋاقتىمىزدا سوئال سورىغان ۋاقىتتا مەنمۇ سوئال سورايمەن ئاۋۋال. سىز ئۇيغۇرلۇق بەدىلىنى تاپشۇردىڭىزمۇ دەپچۇ. ھە، بولمىسا سىز سوئال سورىماڭ دەيدىغان يەرگىمۇ كېلىمىز. چۈنكى ئۇ مەجبۇرىيەتنى ئۆتىيەلمىسەڭ، شۇنداقمۇ؟ ئۇ زامان بۇ داۋادا سېنىڭ ھەققىڭ يوق، سېنىڭ مەندىن سوئال سورايدىغانغا نېمەڭ يوق دېيىشكە توغرا كېلىدۇ. دولقۇن ئاكا، مەن ھېلىقى سوئالىمنىڭ نېمىسى تۈگىمىدى. چۈنكى ھېلىقى بىرىنچى سوئالىمنى ئەمدى مەن بىلىپ تۇرۇپ سورىدىم ئۇنى، چۈنكى دېمىسەممۇ سىز ئۇنداق دەپ ئويلىمايسىز. ھەم شۇڭا، لېكىن ئەمدى سىز ئالدىراش بولغانلىقى ئۈچۈن ئادەتتە بۇنداق ئېنىقلىما بېرىپ، بەلكىم بەرگەنسىز يىللار بويى. بۇنى مانا يېڭىدىن داۋا قېتىلغان، بىر ئىككىنى ياقىسى قېتىلىۋاتقان، ئەمدى ئۇيقۇسىنى ئاچقان بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز جىق. ھەتتا دولقۇن ئەيسا كىم دېسە ئەمدى بىلىۋاتقان. ئاشۇنداق دەرىجىدە دۇنيادا خاتىرجەم ياشايدىغان ئۇيغۇرلار باركەن، ياۋروپاغا كېلىپ كۆردۈم مەن. شۇڭلاشقا ئاغزىڭىزدىن يەنە بىر قېتىم چىقسۇن دەپ ئۇنىمۇ كوچىلاپ قويدۇم. لېكىن كەينىدىكى سوئالىمنىڭ جاۋابىغا ئېنىق نېمە قىلالمىدىم. دېگىنىم، توغرا، ھېلىقىدەك ھەممىسى بولغىنى ياخشى. لېكىن بولغان بىلەن بۇنى بىرلىككە كېلىش كېرەك ئەمدى. بىر يەردە ھېچ بولمىسا بىر چوڭ ئىدېئولوگىيەنىڭ ئاستىدا، مەيلى پارلامېنت بولسۇن، مەيلى بىرلىك بولسۇن ياكى بىر نەرسە بولسۇن، ئىشقىلىپ نېمە دەپ ئاتايلى، ئۇ ئۇقۇمنى تالىشىشنىڭ ھاجىتى يوق، بىر يەرگە كېلىش كېرەك. لېكىن مۇشۇ كېلىش جەريانىدا، مەسىلەن، سىلەر نەچچە يىللار بويى خىزمەت قىلىۋاتقان، ناھايىتى چوڭ خىزمەتنى قىلىۋاتقانلار بىلەن، چۈنكى بەزى ۋاقىتتا دېموكراتىيە، سىز دېدىڭىز، مۇنداق بىر ھېلىقى سان مەسىلەن، ھېلىقى ھەتتا بەلكىم سايلاملار بولۇشى مۇمكىن، كېيىنچەكسى بىز ھۆكۈمىتىمىز ئېلىنىپ، خۇدايىم بۇيرۇسا، تۈركىستاندا مەسىلەن بىز ئازاد بولۇپ قالساقمۇ مەسىلەن، ئاشۇنىڭدەك ئىشلىك كەلگەندە چوقۇم ھەر بىر ئادەم ئۆزىگە چۈشلۈك ئورۇننىڭ بولۇشى كېرەك. بۇ شۇ بىر يەرگە كېلىش ئۈچۈن، مەسىلەن، ئوخشىمىغان نەرسىلەر مەن بايام دېگەندەك تەشكىلاتلار بىرلىكى بىلەن يەنە بىر تەشكىلات بىر يەرگە كىرىپ ئۆزئارا مۇخاتەپ بولسا بولمايدۇ. چۈنكى ما دېگەن تەشكىلاتلارنىڭ بىرلىكى تۇرسا، ماۋۇ بىر تەشكىلات تۇرسا، نېمىشقا بىر يەرگە كىرىپ مۇخاتەپ بولىدۇ؟ ئۇنداق سىز دېدىڭىزغۇ، مەن نەزەرىيە نېمە قىلماقچى دەپ. ئاندىن بولسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھازىرغىچە يا پىلاندا بارمۇ، يا ھازىرغىچە مەسىلەن، سىلىگە كىم مۇخاتەپ بولالايدۇ؟ بىر كىم بېرىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن، مەن ئولتۇرۇپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن مانا ماندا تۇرۇپ دېدىڭىز، ئوڭچى، سولچى دېگەندەك. سىلى مانا تۇتقان بولساڭ، قارشى تەرەپ تۇتقان بولسا، سىلىنىڭ تەڭ ماڭالايدىغان بولۇش ئۈچۈن نېمە، قانداق بولۇش كېرەك دېگەندەك بىر نەزەرىيەۋى ئاساس. ئەمدى بۇنىڭغا دېدۇققۇ، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلغان ۋاقتىدا بۇنداق ياۋروپا، دۇنيا جىق تەشكىلاتلار يوقتى. مۇشۇ پۈتۈن چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ ئەڭ ئۈستى قۇرۇلمىسى بولۇپ قۇرۇلغان. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ تولۇق ھوقۇقلۇق ۋەكىلى دەپ ئېيتىپ بارىمىز. دۇنيا شۇنداق دەپ مۇخاتەپ ئېلىۋاتىدۇ. بىرلەشمىش مىللەتلەر بولسۇن، ياۋروپا ئىتتىپاقى بولسۇن، دۆلەتلەر بولسۇن، بىز ئاشۇنداق دەپ كېتىپ بارىمىز. ئەمدى يېتەرلىك دەرىجىدە دۇنيا قۇرۇلتىيى شۇ شەرتنى ھازىرلىدىمۇ دېسە، ھازىرلاپ بولالمىدۇق. ھەر خىل سەۋەبلەر بار. ئەمما شۇ يەرگە قاراپ كېتىپ بارىمىز. دەل شۇنداق شەرىئەت. ئۇنىڭدىن كېيىن زۆرۈرىيەت، تەقەززا سەۋەبى بىلەن يەنە نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلدى. بىر يەردە، مەسىلەن، تۈركىيەدە تەشكىلاتلار بىرلىكى دەپ بىر تەشكىلات قۇرۇلدى. ئۇنىڭ ئالدىدا مائارىپ جەمئىيىتى بىر بەش-ئالتە تەشكىلات بار. كېيىن 20، 30، 40، 50 بولۇپ كەتتى. ئەمدى بىر بىرلىشىپ بىلىم قىلغاندىن كېيىنلا يەنە بىر تەشكىلات قۇرۇلىدۇ، ئىككى ئادەم بىلەن بىرلەپ. ئۇنىمۇ بىزنىڭ مىللەت ئۇمۇ بۇ تەشكىلاتنىڭ سىرتىدا قېپتۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇنداق شەكىلدە ھېلىقى ھەر قۇرۇلغان بىر تەشكىلات بىلەن بىر مۇخاتەپ ئالىدىغان، ھەر قۇرۇلغان تەشكىلات بىلەن بىللە نېمە قىلىدىغان قىلسىڭىز، قىلغان ئىش شۇ يېڭى تەشكىلات قۇرۇش، شۇنىڭ بىلەن ھەمكارلىشىش، شۇنىڭ بىلەن ھەمكارلىشىش بىلەن باشقا ئىش قىلالمايمىز بىز. ھە، بۇ ئىش قىلغىلى بولمايدۇ ئۇنىڭغا. شۇنىڭغا زاتەن ھازىر ئابايام دېدىمغۇ، ئىش قىلىۋاتقان. چۈنكى بۇ بىر باسقۇچ. ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن بىز بۇ 20 يىلغا يېقىن نۇرغۇن تەشكىلاتلارنى كۆردۇق. يوق بولۇپ كەتكەن تەشكىلاتلار بار. يالغۇز ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەمەس، خەلقئارادىمۇ شۇنداقچۇ بولۇپ كەتكەن تەشكىلات. شۇنىڭغا بۇ جەريانلار، ۋاقىت نۇرغۇنلىغان نەرسىلەرنى جايىغا سىڭدۈرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەقىقەتەن ئۆزىنى كۆرسەتكەن، ئىش قىلغان، داۋا بولغان تەشكىلاتلار قىلغان ۋاقتىدا، ھەقىقىي سەمىمىيەت بىلەن داۋا خىزمەت قىلغان تەشكىلاتلار ئاپتوماتىك ھالدا زاتەن بىر تەشكىلاتنىڭ چاتى ئاستىدا بولمىسىمۇ، ئۇ ھەرىكەت ئىشبىرلىكىدە بىر ئارىغا كېلىدىغان گەپ. زاتەن ئۇنى قىلىۋاتىمىز. شۇنىڭغا مەن بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى چەت ئەللىك تەشكىلاتلار ئەڭ بىرلىككە كەلگەن ۋاقىت دەپ قارايمەنچۇ بۇنى. ئەڭ بىرلىككە كەلگەن ۋاقىت دەپ قارايمەن. چۈنكى سىلەر بەلكىم يېڭى چىقىپ، ما چەت ئەلدىكى ھازىر فېيسبۇك نېمە قىلىپ كەتكەنلىكى پۈتۈن دۇنيادا قالايمىقان، ئۇنداق ئەمەس. ھە. بۇنىڭدىن ئېغىر كۈنلەر بولغان. بۇنىڭدىن ئېغىر زىددىيەتلىك ۋاقىتلار بولغان تەشكىلاتلار ئارىسىدا. ھازىر ھەممە نېمە تېخى جايىغا چۈشكەن بىر ۋاقىت. شۇنىڭغا ئەمدى ھەممە تەشكىلاتلارنىڭ دۇنيانىڭ يۈزىدە ھازىر 100دىن ئارتۇق تەشكىلات بارمىكىن؟ بەلكىم 150 تەشكىلات بولۇشى مۇمكىن. بۇ تەشكىلاتلارنىڭ ھەممىسى بىر ئەتراپقا يىغىپ، بىر نېمە قىلىمىز دەپ قىلسا قىينىلىپ كېتىمىز. چۈنكى بەزىلەرنىڭ ئىسمى بار، ئۆزى يوق تەشكىلاتلار. مەن يىغىلى دېمەكچى ئەمەس، پەقەت دېگىنىم مۇشۇنداق بىر سىياسىي نەزەرىيە شەكىللەندى. سىز دېگەن نەرسە ھازىر ئەمەلىيەتتە ئەمەلىيەت شەكىللەندى، بار. ھە، ئەمەلىيەت شەكىللەندى. باشقىلارنىڭ سوئالى. بەك سۇبيېكتىپ بولۇپ قالدىچۇ، چۈنكى بىر تەشكىلاتنى بىرسى ياخشى دېسە، يەنە بىرسى ئەسكى دېيىشى مۇمكىن. ئۇ دەيدۇ. چۈنكى ئۇ ئىنسان يارىتىلىش. ئۇنى دېيىش ئۈچۈن بىر ئۆلچەم لازىم. ھەممىنى بىر خالتىغا سالغىنىم. يا، مەسىلەن، ئۆلچەم دېدىڭىز، قەيەردىن؟ دولقۇن ئەيسانى ھازىر مېنى بىلىش شەرت ئەمەس. ئىنسان، داۋانى ئىنسانغا ئىندېكس قىلىپ قويۇش خەتەرلىك ئەھۋالچۇ ئۇ. تەشكىلاتنى بىلىش كېرەك. ئۇ تەشكىلاتتىن مەن كەتكەندىن كېيىنمۇ تەشكىلات مېڭىشى كېرەك. ما گوللاندىيەنىڭ باش مىنىستىرىنىڭ ئىسمىنى يا سىز بىلىسىز يا بىلمەيسىز. ھە، نۇرغۇنلار بىلمەسلىكى مۇمكىن. ئەمما ئۇ باش مىنىستىر بولسىمۇ گوللاندىيە ماڭىۋېرىدۇ، بولمىسىمۇ ماڭىۋېرىدۇ. ئەمما ئىنسانلارغا ئىندېكس قىلىپ قويغان سىستېمىلاردا كازافى چۈشۈپ كېتىپتى، ئادەملەر بۇرۇنقىدىنمۇ ئاچ قېلىۋاتىدۇ. ساددام كېتىپتى، ھازىرغىچە يۈرىدۇ. نېمە دېسە، ئىنسان، دىكتاتور رېژىملەر ئىنسانلارغا ئىندېكس قىلىپ قويغان نېمە، ئاشۇنداق خەتەرلىك بولۇپ قالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە مېنى تونۇش، تونۇماسلىق مۇھىم ئەمەس. دۇنيا ئۇيغۇرنى تونۇسا، بۇ ھەقىقىي ھېلىقى يېرىگە بولغان بولدى دەپ ئويلايمەن. ياخشى بولدى. مەن بۇنىڭدا، ھىدايەتۇللا ھاجىممۇ، نۇرغۇن بۇ تەشكىلاتلار مەسىلىسىدىن تۈركىيەدە جىق ياشانغانلىق، ھەم ئۆزىمۇ تەشكىلاتلار مۇنبىرىنىڭكى، بىرلىكىنىڭكى رەئىسى. مۇشۇ توغرىسىدا ئۆزىنىڭكى نېمىسىنى، چۈشەنچىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتسە. بۇ ئاساسەن بىر يەرگە كەپ بولدى، يېڭى سوئال بولسا دېسەك بولىدىكەن. مەن قوللايمەن، دولقۇن بەينىڭكى. بىز ئەمەلىي جەھەتتىن يۇقىرىدا دېدى يا، بىز ھېلىقى ھازىر تەشكىلاتلار ھەقىقەتەن، تۈركىيەدىمۇ بار، تابىلا دەرنەك دەپ قويىدۇ، يەنى تابېلا دەرنەكمۇ تېخى بىراز ئىناۋەتلىك ئەمدى ھېلىقى ۋىۋىسكىسى بار. ۋىۋىسكىسىمۇ يوق، تۈركىيەدىمۇ نۇرغۇن ھېلىقى يانچۇقتا دەرنەكلەر بار. ئۇنى ھېلىقى مىللەت ھازىر فېيسبۇكتا، تىۋىتتېردا بىزگە زورلاپ تېڭىۋاتقان بۇ بىر ئازابچۇ ھېلىقى. ھېلىقى بىر نەرسىدە مانىڭغا سىغىدىغان بىر نەرسە بولسا، ئۇنىڭ ئارتۇقنى تىقىۋەرسە بولمايدۇ. يا ئاغزى ئېتىكلىك بوتۇلكىغا بىر نەرسە تىققان بولمايدۇ. يەنى بۇ يەردە ھېلىقى زاتەن ئۇنىڭغا ئېھتىياج بولمايۋاتقان بىر نەرسىلەرنى پەقەتلا ئىسمىنى دەرنەك دەپ تۆت دانە ئادەم كېلىپ ئاللا توۋا تونۇسا، يا ماۋۇلار بار، پالان پالان دەرنەك بولدى، ئۇلارمۇ نېمىشقا قېتىلمىدى، ئۇنى نېمىشقا قوبۇل قىلمايسىلەر دەپ بىرلىك بولمىدى دەپ چىرقىراش، بۇ پەقەت ئەمەلىيەتكە ئۇيغۇن گەپ ئەمەس. يۇقىرىدا بۇرادىرىمىز دېگەندەك، يەنى ئۇ ئۇنى ھەق ئەتمەيدۇ، ئۇ سىراغا كېلىپ تىزىلىشقا ھەق ئەتمەيدۇ، چۈنكى ئۇ بىر، يەنى تەشكىلات دېگىلى بولمايدۇ. تەشكىلات دېگەن بىر كادرو، ئەگەشكۈچىلىرى، بىر ئىدىيەسى، نەزەرىيەسى، پروگراممىسى بىلەن تەشكىلات ئۇ. ئۇ پەقەتلا ئاللا توۋا توۋلاپ ئىككى-ئۈچ ئادەم كۈندە فېيسبۇكتىن چۈشمەي، ھېلىقى خەقنى زېرىكتۈرۈپ، ئاللا توۋا توۋلاپ، بۇنداق، بۇلار بىلەن ئۇنداق بىر يەرگە كېلىش، ئىللاكى مۇشۇلارمۇ ھەممە ئادەم كەلسە، بىرلىك ھاسىل بولىدۇ، بولمىسا بىرلىك بولمىدى دېيىش، بۇ جىددىيەت بىلەن خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلارغا ھاقارەت بولىدۇ. مەنچە ھازىر، يەنى داۋادا، رېئال مەيداندا، ساھەدە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلار ئارىسىدا ئۇنداق بىر نېمە يوق. ئۇنىڭ ئۈستىگە دۇنيادا مەيلى ئۇنى دېموكراتىيە دەيلى، نورما ياكى مەقۇلىيەت دەيلى، يەنى ئومۇمىي ھەممىنىڭ 100% بىر يەرگە يىغىلىپ، بىر يەرگە كېلىشى، يۇقىرىدا كوممۇنىزمدا مىسال بەردى. ئۇنداقمۇ مۇمكىن ئەمەس، ئۇنداق بولۇشقىمۇ زۆرۈر ئەمەس. يەنى غالىب ئەكسەرىيەتتە توپلۇمنى سۈرۈكلەپ ئېلىپ مېڭىۋاتقان تەشكىلاتلار ئارىسىدا پۇتلىكاشاڭلار بىر-بىرىگە يولنى توساپ تۇرمىسا، بۇ ياخشى ئەھۋال. بۈگۈن مەنمۇ دەيمەنكى، دۇنيا ئەڭ تارىختا ئەڭ گۈزەل ۋاقىت دەپ ئويلايمەن. يەنى بىز، مەسىلەن، بىزمۇ قۇرۇلتاينىڭ يىغىنىغا بىر يىل بولدىمۇ؟ بىر يىل بولدى. بىر يىل بولدى مەن، مەسىلەن، نېمىگە، ئالمانىيەگە بېرىپ قاتناشقانلىقىمغا، يەنى. يەنى بۈگۈن ئۇنىڭ ياغى ئۇ بىر يىل ئەمەس، ئۇ نەچچە قېتىم ئۇچرىشىشلار، كۆپلەپ كۆرۈشۈشلەر. ھازىر ب د ت غا، مەسىلەنگە، ب د ت، دۇنيا بانكىسى، يەنى نۇرغۇن يەرلەرگە سۇنۇلۇۋاتقان لايىھە، پروژە، نېمىلەر، پروگراممىلاردا، يەنى بىزمۇ، مەسىلەنگە، ھەممىمىز ئىمزامىزنى بېرىپ، مۇشۇ تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە ئۆتسۇن دەپ قىلىۋاتىمىز. بۇنداق ئىشبىرلىكلەر ئەمەلىي جەھەتتىن بولۇۋاتىدۇ. مەنچە بۇ مەسىلىلەردە ھېلىقى ئەخلەت دېسەم، ئەخلەتلىككە ھاقارەت بولىدۇ. ئەمما لېكىن بۇ يەردە داۋا دەپ يولغا چىققان، تومۇردا ئىنسان قان ئېقىۋاتقان مۇنداق بىر تەشكىلات ئادەملەرگە نىسبەتەن خەلق بىلەن بىر بەرابەر مېڭىۋاتقان، بۇنداق بىر بۈگۈن پەرىشان بولۇپ، يۈزىمىزنى سارغايتىپ، خاپا بولۇشىدىغان بىر ۋەزىيەت تۈگىدى. بۇنىڭغا ئەلھەمدۇلىللا دەيمەن. مەن باشتا سوئال بولدى. ئەمدى قالغان سۆزلەيسەم، پۇرسەت تەگمىگىدە شۇ سوئالغا ئايلاندۇرۇۋېتەي بۇنى. قىسقا شەكىلدە. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق ئۇستازلار. بىزنىڭ بۇ ھىدايەتۇللا ئوغۇزخان باقانىمىز دېگەندەك، يول خەرىتىسى دېدى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇستىخانام گۆشتەك دېدى. ئەمدى مۇشۇنداق قىلساق دەپ. مېنىڭ سىلەردىن سورايدىغان سوئالىم، ئەمدى ھازىر ئەمدى ھەممىمىز بىلىۋاتىمىز ئەمدى ۋەزىيەتنى. بۇ خىتاي سودا مۇناسىۋىتى بىلەن بۇ خەلقئارا ھازىر بىزگە ئۇيغۇرلارغا ياردەم قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن مەن. ئەگەر بۇ سودا مەنپەئەت مۇناسىۋىتى بولمىسا، بىزنى كۆرۈپمۇ قالمايتتى، ئەمدى بەلكىم كۆزگە ئىلىنمايتتۇق. ئىلىنغان بولسا، ميانماردىكى مۇسۇلمانلار ئىلىنسا بولاتتى، پەلەستىندىكىلەر ئىلىنسا بولاتتى. ئۇلار بىلەن ھېچكىمنىڭ كارى يوق ھازىر خەلقئارادا، ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمدى بىز ئۇيغۇرلارنى ئەمدى مالارنى ئېزىپسە، كامپلارنى تاقا دەپ، ئەمدى سودا خاراكتېرلىك بېسىم ئىشلەتتى دەپ ئويلىدىم مەن. ئەگەر بۇ پۇرسەت، مەسىلەن، بۇ خىتاي ئەمدى پەسكويغا چۈشۈپ ياكى بولمىسا بوپتۇ، ئالا، ئامېرىكىلىق يا ياۋروپالىق، ساڭا پايدامنى مانچىكىنى مەن بېرەي دەپ پەس ئورۇنغا ئۆتۈۋالغاندىن كېيىن، ئۇ ۋاقتىدا بىز ئىشلىرىمىزنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ ئۇ ۋاقتىدا بىز مۇستەقىللىق كۈرىشىمىزنى قانداق قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىنكى يولىمىزمۇ ئەمدى چوقۇم ئۇنى ئويلىشىمىز كېرەك، چۈنكى بىر ئىشنىڭ ياخشى تەرىپىمۇ بار، يامان تەرىپىمۇ بار. ئەمدى ھازىر بىز پۇرسەت دېدۇق، بۇ پۇرسەت، شۇ پۇرسەت ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ھەم سىلەرنىڭ قانداق پىلانلىرىڭلار بار؟ ئەسلى مۇشۇ ئەمدى جىق. قايسىلىرى؟ بۇ دېدۇققۇ، پۇرسەت بەك مۇھىم. بىزنىڭ رەھبەرلىرىمىز دېدى، مۇتەخەسسىسلىرىمىز دېدى، پۇرسەت ئالدىن بىر پۇرسەت دەپ. بىز ئەمەس، پۈتۈن داۋالاردا پۇرسەت بەك مۇھىم. ھەقىقەتەن بىزگە ياخشى بىر پۇرسەت كەلدى. سىزنىڭ دېگىنىڭىزدەك، بەلكىم دۆلەتلەر سودا نېمىسى ئۈچۈن، مەنپەئەتى ئۈچۈن قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە، ھېچكىم ھېچكىمگە، ما مىللەت بەك قىينىلىپ كېتىپتۇ، مەن بۇنى قۇتقۇزۇپ قوياي دېمەيدۇ. ئەمما ئۇنداق ۋاقىتمۇ كېلىدۇ. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇنىڭ بىزنىڭ نېمىلىرىنى ياشىدۇق، مىساللىرىنى. كوسوۋا ئۇرۇشىدا ياشىدۇق، بوسنا ئۇرۇشلىرىدا ياشىدۇق، شۇنىڭغا ئوخشايدىغان نېمىنى ياشىدۇق. ئەمدى چوقۇم نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ ئىنساننىڭ ئۆلۈشىنى ساقلاپ تۇرۇش كېرەك ئەمەس. بىز دۇنياغا بۇنى خاتىرىلىتىشقا تىرىشىۋاتىمىز. چوقۇم نەچچە يۈز مىڭ ئۇيغۇر ياكى كامپىدىكى 2 مىليون ئۇيغۇر ئۆلۈپ كەتكەندە ھەرىكەتكە ئۆتەمسىلەر ئەمدى. دۇنيانىڭ بۇ يەردە چىقارغان بىر تەجرىبە ساۋاقلىرىمۇ بار. ئىللاكى بۇ سودىنىڭلا سەۋەبىدىن دەپ چۈشىنىۋالساق خاتالىشىمىز. ئۇ مەسىلىنىڭ بىر تەرىپى بولۇشى مۇمكىن. بۇ يەردە ئىنسانىيەتنىڭ، دۆلەتلەرنىڭ، بولۇپمۇ غەرب قىممەت قارىشى دېگەن ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، قانۇن بىلەن ئىدارە قىلىش، غەرب دېموكراتىيەنىڭ قىممەت قارىشىنىڭ مۇھىم پىرىنسىپلىرى. ئەگەر بۇ پىرىنسىپ ئوتتۇرىدىن قالقىپ كەتسە، بۇ ئىچى كاۋاك بىر نەرسە. ھە. ئۇنىڭ خىتاي بىلەن بىر پەرق قالمايدۇ، ئەگەر ئىقتىساد دەيدىغان بولۇپ قالسا. شۇنىڭ ئۈچۈن بۇ قىممەتلەر غەربنى، بۈگۈن ياۋروپانى، ئامېرىكىنى ئامېرىكا قىلغان، غەربنى غەرب قىلىۋاتقان مۇشۇ قىممەت قاراشلىرى. بۇ بىزنىڭ مەسىلىمىزگە چىقىشتا بۇ قىممەت قاراشلىرىنىڭ رولى بار، ئەلۋەتتە. تارىختىن كەلگەن تەجرىبىلەرنىڭ رولى بار. ئەمدى بىز قوپۇپ، بۇ دۆلەت بىزنىڭ دۆلەتچۇ. ئۇ مۇستەقىللىق بىزنىڭ مۇستەقىللىقىمىز. ئېزىلىۋاتقان خەلق بىزنىڭ خەلقىمىز. بۇنداق بىر شارائىتتا پۇرسەت كەپتۇ، بىزنى ئامېرىكا قۇتقۇزۇپ قويدى دېسەك، ئۇ خاتالاشقان بولىدۇ. ئۇلار پەقەت مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۇ ئامېرىكا دۇنيا قوپۇپ خىتاينىڭ پايدىسىنى خالىماسلىقى مۇمكىن. بۇنى بەلكىم بىزنىڭ سىياسەت ئوقۇغان ياخشى بىلىدۇ. مەن دېگەندەك بىزنىڭ ئاكتىۋىست ئادەم ياخشى بىلىدۇ. ئەمما پۇرسەتلەردىن بىز ياخشى پايدىلىنالىدۇقمۇ؟ يەنە ئۆزىمىزگە سوئال قويۇشىمىز كېرەك. بىز پۇرسەتلەردىن ياخشى پايدىلىنالمايۋاتىمىز. بۈگۈن ياۋروپادا 15 مىڭ ئۇيغۇر بار دەپ بىلىمەن مەن. مۇشۇ يەردە ئولتۇرغانلىرىمىزنىڭ ھەممىمىزنىڭ ئۆيىدىن بىردىن يا ئىككىدىن، ئۈچتىن چوقۇم كامپىدا. شۇنداقمۇ؟ ھېچ بولمىسا 80% ئادەمنىڭ ئائىلىسىدىن بىردىن، ئىككىدىن، ھەتتا پۈتۈن نېمىسى كامپىدا. مۇشۇنچىلىك بىر شارائىت. بىز قوپاپ 3 مىليون ئادەم دېسەك، بەزى تىللاپ كېتىدىغانلار، 5 مىليون بولدى، نەدە قالدىڭ دەپ تىللاپ كېتىدىغانلار بار. تامام، 5 مىليون، 1 مىليون سانى بەك جىق سان بۇچۇ. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىز ئۆزىمىز قانچىلىك قىلالىدۇق؟ ھە؟ بۈگۈن دام مەيدانىدا جۇمھۇرىيىتىمىزنى خاتىرىلەپ پائالىيەت بولدى. 3000 ئۇيغۇرنىڭ قانچىسى بارالىدۇق؟ مۇشۇنىڭدىن باشلىشىمىز كېرەك بۇنچۇ. بۈگۈن يەكشەنبە دەيمەن ئۈچ كۈنى. شەنبە كۈنىسى. قانچىلىك ئادەم بارالىدۇق؟ مۇشۇنىڭدىن باشلىشىمىز كېرەك. بۇ يەردە مەن قولۇڭنى كۆتۈرۈڭ دېدىم. داۋاغا ھېچنېمە قىلالمىساق، مەن بىر ئايدا 5 ئايرو پۇل بېرىپتىمەن. قانچىلىكىمىز قىلالىدۇق؟ ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا بىر يىلنىڭ، 2 يىل، 2 يىلنىڭ ئىچىدە ئىككى قېتىم چوڭ كۆلەملىك ئاڭلىمىغان ئۇيغۇر يوق. ھە؟ ئۆي ئۆيگە مۇشۇ دوستلىرىمىز، بۇ ئىنىلىرىمىز ھەر قايسىڭلارغا باردى، نېمە قىلدى، تەشكىلاتلار ئىشلىدى. ئاپتوبۇسلارنى تۇتتۇق، ھە، يول كىرا سوممىسىنى دەپ. قانچە بەرمەي، پەقەت گەپ قىلىپ بېرىدۇ. ئەمدى بىز چەت ئەلدە قان تۆكەلدىمىدۇق، پەقەت بريۇكسېلدەك بىر يەرگە گوللاندىيەدە 3000 ئۇيغۇر بار، ئۇنىڭ 2000ى بارالىغان ۋاقتىمىزدا، ياۋروپادا 15 مىڭ ئۇيغۇر بولسا، 10 مىڭى ئەشەگە بارالىغان ۋاقتىمىزدا، 5 مىڭنى ئۇششاق بالا، ئاغرىق باغرىق دەپ چىقىرىۋەتسەك، 10 مىڭ بارالىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، ئانىڭدىن كېيىن بۇ پۇرسەتتىن بىز پايدىلانغان بولىمىز. بولمىسا بىز تېخى پۇرسەتلەردىن پايدىلانماي ئۇخلاپ ياتقان بولىمىز. مۇشۇنداق بىر پاجىئەلىك ۋاقىتتا چەت ئەلدىكى ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ قانچە پىرسەنتى ھەقىقىي ھەرىكەتكە ئۆتكەن مەن بىلمەيمەن. بەلكىم 20% دېسەم جىق دەيدۇ. 20%مۇ يوق بەلكىم. ئەگەر مۇشۇنداق بىر زۇلۇمدا 20% ئۇيغۇر تېخى ئۇيقۇسىنى ئاچالمىغان بولسا، بۇ ساننى بىز 50%كە، 60%كە، 51% دەيلى، 51%كە چىقىرالمىساق، بىز تېخى ئىشىمىز چالا دېگەن گەپ. بىز تېخى پۇرسەتلەردىن پايدىلىنالمىدۇق دېگەن گەپ. بۇ ھەممە ئادەم قىلالايدىغان ئىش. ئۇنىڭدىن باشقا يەنە جىق، جىق بىر تەكتۈرۈپ قويۇۋاتقان پۇرسەتلەر بار. ئەمما ھەممە ئۇيغۇر قىلالايدىغان پۇرسەتلەرنى مەن مۇنداق دېھقان پەدىسى دەۋاتىمەن. شۇڭا بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا بۇ ھەممە نېمىنى تەشكىلاتلارنى كۈتۈشكە بولمايدۇ. تەشكىلات، بىزنىڭ پىلانلىرىمىز بەك جىق. ئەمما ئۇ تەشكىلات دېگەن بۇ مۇنداقلا قۇرۇلۇپ بەرگەن نەرسە ئەمەس. شۇ مەن سىز قوشۇلۇپ بىر تەشكىلات بىزچۇ. ھە. تەشكىلات. چۈنكى شۇ تەشكىلاتقا ھەممىمىز قانچىلىك ھەسسىمىزنى قوشالىغاندا، ئەقلى بار ئەقلىنى قوشالىغاندا، پۇلى بار پۇلىنى قوشالىغاندا، ھېچنېمە قىلالمىغانلار تەشكىلات، يۈرۈڭلار، بۈگۈن يەردە نامايىش بار دېگەن ۋاقىت بىر كۈنلۈك ئىشىمىزدىن رۇخسەت سوراپ قىلالىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە. ئۆزىمىز ئەمەس، بالىلىرىمىزنى ئەگەشتۈرۈپ چىقالىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە بىز پۇرسەتلەرنى تۇتالىغان، پۇرسەتلەردىن پايدىلىنالىغان بولىمىز. تېخى ئۇنىمۇ ئويلىيالىغان يەردە ئەمەس بىز ھازىرغىچە. شۇنىڭ بۇ مەسىلە كەلگەن چاغدا يەنىلا، مەسىلەن، بىز ئالدىمىزدا قىلىدىغان جىق ئىشلىرىمىز بار. سىز دېگەنگە ئوخشاش دۆلەتلەر سىياسىي جەھەتتىن سۇيىئىستېمال، خىتاي بۇ نەرسىنى باشقا دۆلەتلەرگە ھېلىقى سىڭدۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. بىز خەلقئارادا نۇرغۇنلىغان سوت مەھكىمىلىرى بار. ئەمما بىز شەرقىي تۈركىستاندىكى مەسىلىلەرنى ئېتنىك قىرغىنچىلىق دەۋاتىمىز. ئىنسانىيەتكە قارشى ئىشلەتكەن جىنايەت دەۋاتىمىز. ھەممە نېمە، ھەممە نېمە بار بىزدە. ئەمما ئۇنى بىز دەۋاتىمىز ياكى مەتبۇئات دەۋاتىدۇ. ئەمما قولىمىزدا ھۆججەت يوق. بۇ قانداق؟ بۇ ھۆججەتلەرنى ئېلىشىمىز كېرەك. خەلقئارادا ئاشۇنىڭغا قارايدىغان مەخسۇس سوت مەھكىمىلىرى بار. بۇنىڭ نەرسىلىرىنى تەييارلاۋاتىمىز. سوت مەھكىمىلىرىگە ئەرز قىلىۋاتىمىز ھازىر. خەلقئارا قانۇنچى ھوقۇقچىلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، بىزنىڭ ئىچىمىزدە ئوقۇغان ھوقۇقچىلار بەك ئاز، قانۇنچىلار. چەت ئەللىك مۇتەخەسسىسلەرگە يالۋۇرۇپ تۇرۇپ، پۇل بېرىپ تۇرۇپ، ئۇنىڭ تېئورىيەلىرىنى تەييارلىغۇزۇپ تۇرۇپ، قولىمىزغا ئاشۇنداق بىر ھۆججەتلەرنى ئالايلىكى، دۇنيانىڭ ھەممە يېرىگە بارساق، بۇ يالغۇز ئامېرىكىنىڭ يا غەربنىڭ سودا ئۇرۇشىنىڭ قۇربانى ئەمەسكەن، بۇ ئىنسانىيەتكە قارشى ئىشلەتكەن مانا پۇتۇن سوت مەھكىمىسىنىڭ نېمىسى بار دېگەن نەرسىلەر ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىمىز. ئەمما بۇلارنىڭ ھەممىسى بىر يەرگە بارغان چاغدا پۇلغا تاقىلىدىغان نەرسە. بىز بىر ئادۋوكات بىلەن بارساڭلار، 2 سائەتلىك سۆزلەشسە 500 يورو پۇل ئالىدۇ بۇ يەردە. بىز شۇ نەرسىلەرنى ھەرىكەت قىلىپ تىرىشىۋاتىمىز ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئالدىمىزدا نۇرغۇن نېمىلەر بار. نۇرغۇن پائالىيەت پىلانلىرىمىز بار. ئەمما بۇ پىلاننى غەلىبىلىك ئورۇنلاش ئۈچۈن پۈتۈن خەلق سەپەرۋەر بولمىسا، ئۇ تەشكىلات قىلىپ بولالمايمىز جىق نەرسىلەرنى. ئۇنىڭ ماددىي تەرىپى بار، ئاممىۋى تەرىپى بار، يەنى جىق، جىق، جىق تەرەپلىرى بار ئەمدى. شۇنىڭغا بۇنىڭغا پۈتۈن خەلقىمىز سەپەرۋەر بولۇشى كېرەك. مۇشۇ سەپەرۋەر بولۇشنىڭ ئۆزىمۇ شۇ پۇرسەتتىن قايتىپ پايدىلىنالىدۇق، پايدىلىنالمىدۇق دېگەن يەرگە ئاپىرىدۇ دەپ ئويلايمەن. تېخىمۇ دوستلىرىمىز تېخى ياخشىراق جاۋاب بېرەر. سوئال بولسا جاۋاب بېرەي. مەن مۇشۇ كامپ توغرىسىدا بىر سوئال سوراي. نېمە، سىز مەن ئالدىنقى ئاكامنىڭ مۇناسىۋەتلىك بىر سورىقىم بار ئىدى. تەشكىلات مۇناسىۋەتلىك. مەن سىلەرگە قارشى چىقىش بولماڭ، يا قارشى چىقارغۇم يوقچۇ. مەن سورىقىم بار ئىدى. ھازىر ئىككى تەرەپلەر دەپ بەردىڭىز. يا بىر پارتىيە بار، يا نەچچە يۈز پارتىيەلەر بار. تەشكىلات بار. لېكىن ئۇنداق ئىش ئەمەس. مىسال، تىبەتلىكلەردە بىر چوڭ قۇرۇلتايسى بار. سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەننىڭ ياۋروپانىڭ خەۋەرلىرىدە، BBC، CNNدە ھەر ۋاقىت ئۇيغۇر قۇرۇلتىيى سورايدۇ. سىلەر دېگەن ئۇيغۇرلارنىڭكى ئاۋازىڭلار. نېمىشقا بىزدە، سىلەردە ئاشۇنداق ئوخشىمايدىغان پارتىيەلەر، ئاشۇنداق ھەممىسى بىز تاللىيالايدىغان، بىز ئۇيغۇرلار ئۆزىمىز تاللىيالايدىغان، ئۇندىن كېيىن كوئالىتسىيە ياسىيالايدىغان، تەڭ ئىشلىيەلەيدىغان، نېمىشقا ئۇنداق يەر يوق بىزدە، تىبەتلىكلەردە؟ سىزگە ئۇزۇن قارىمىسام بولىدۇ، لېكىن سىلەر ئەڭ چوڭ پارتىيە بولغان، لېكىن نېمىشقا قىلمىدىڭىز دەپ سورىدىم. دېدۇققۇ، بىز 2004 دۇنيا قۇرۇلتىيى شۇنداق بىر نېمە بىلەن قۇرۇلغان. ھەققىڭىز بارمۇ؟ ھەققىمىز بار، ئەلۋەتتە. زاتەن شۇنداق كېتىپ بارىمىز. ھەم تىبەتنىڭ مەسىلىسىدە بىز ھېلىقى سىرتتىن كۆرگەندىن كېيىن، تىبەتنىڭ مەسىلىسىنى ناھايىتى ھېلىقى مۇكەممەل. تەبىئىي، تىبەتنىڭ بىز ئۆگىنىشكە تېگىشلىك جىق يەرلىرى بار، ئەمما تىبەتلىكلەر بىزدىن ئۆگىنىپ بىزگە ھەيران بولۇۋاتقان جىق يەرلەر بار. مەن تېخى تۈنۈگۈن تىبەتنىڭ يىغىنىغا بېرىپ جەنۋەدىن مۇشۇ يەرگە كېلىشىم. تىبەتلىكلەر بىزگە ھەيران شۇ ھازىر. نۇرغۇن مىللەتلەر يىراقتىن، يىراقتىن، تېخى بىزگە ھەيران. دېدۇققۇ، خىتاي دېگەن چوڭ بىر دۆلەت. خىتاي قوپۇپ ئوتتۇرىمىزدا بۇنداق ئۇششاق چوڭ پروبلېمىلارنى تېرىيالمىسا، قىلالمىسا بۇ دۆلەت بولمايدۇ. بۇ بەزى نەرسىلەردىن قېچىپ قۇتۇلغىلىمۇ بولمايدۇ. چۈنكى بىز سالغان دەسمىدىن، بىز سالغان نېمىدىن نەچچە ھەسسە، مىڭ، 10 مىڭ، 100 مىڭ ھەسسە جىق نەرسىنى خىتاي سالىدۇ. بۇ خىتاي ئەمەس، ھەر قانداق دۆلەت قىلىدۇ بۇنى. خىتاي دېموكراتلىقلىرى يامان كۈچلۈك بىر چاغدا. چەت ئەلدىكى. سىلەرنىڭ ئالاقەڭلار بىلمەيمەن. بىزنىڭ يېقىن ئالاقىمىز بار، ئاساسەن ھەممىسى بىلەن قىلىمىز. خىتاي دېموكراتلىرى ھازىر 200 پارچە كېتىدۇ. تيەنئەنمېن ۋەقەسىنىڭ 30 يىللىقىنى دۇنيادا خاتىرىلىدى، ئامېرىكا چىڭراق قىلدى. ئەڭ چوڭ قىلغان خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا قىلدى. 150 ئادەم بار، بار، يوق. 30 يىللىقى تيەنئەنمېن ۋەقەسىنىڭ. شۇنداق بىرسى كەلگەن، بىرسى كەلمەيدىغان ۋەزىيەت. خىتاي، چۈنكى خىتاي كوممۇنىستىك. چۈنكى خىتايلار بىر-بىرىنى يىغىنلار قىلسا، مۇنداق چاقىرىپ، دولقۇن ئانىڭ ئىشەنمە، خىتاينىڭ ئادىمى دەيدۇ. خىتاي خىتاينى چاقىرىدىغان گەپ. خىتاينىڭ ئادىمى دەيدىغان گەپ. ئاشۇنداق نېمە بار. چۈنكى خىتاي بۇنى غەلىبىلىك قىلالىدى. تىبەت مەسىلىسىگە بىز دەيمىز، توغرا، تىبەتنىڭ دالاي لاما ۋەتەندىن چىققان بىر ھۆكۈمەت ئۇ. شۇ، ۋەتەندىن چىققان بىر ھۆكۈمەت. ئۇ ھۆكۈمەتنى 12 كىشىلىك نېمە بىلەن قۇرۇپ، داۋاملاشتۇرۇپ، ھازىر پارلامېنت 40 نەچچە نېمىسى بىلەن كېتىپ بارىدۇ. ئەمدى، ئەمما خىتاي تىبەتنىڭ ئوتتۇرىسىغا ئاجايىپ بۆلگۈنچىلىك سېلىۋېتىدۇ. ئاجايىپ پىكىر ئىختىلاپلىرى بار. ھازىر دالاي لاما ياۋروپاغا كەلسە، قارشى نامايىشلار بولىدۇ تىبەتلىكلەرنىڭ ئۆزىدىن. ھە. تەبىئىي، بىزگىمۇ فېيسبۇكلاردا نامايىشلار بار بىزگە قارشى. فېيسبۇكتا پاچىقىمىزنى چېقىۋېتىدىغان ئادەملەرچۇ. ئەمما شۇ دۆلەتلەرگە بارساق، پاچىقىمىزنى چېقىۋېتىدىغان ئادەم ئوگۇستتىن چىقالمايدۇ. ھېچ بولمىسا بىزگە قارشى نامايىش بولغىنى يوق تېخى. شۇنىڭغا قارىغاندا مېنىڭ دېگىنىم، ئۇيغۇرلار ئەڭ ئىتتىپاقلاشقان ۋاقتىمىز، ئەڭ بىرلىككە كەلگەن ۋاقتىمىز دېگىنىم شۇ. ئۇنى چۈشەندىم مەن. لېكىن جىقراق بىلىپ كېلەلەيمىز. سىستېما ياسىيالايمىز. ئالدىرىماي بولىدۇ. ئالدىرىماي، ئىنشائاللا. دىلجاننىڭكى سوئالى. مەن جازا لاگېرى توغرىسىدا بىر نېمە قىلاي. مەن خىمىيە ئوقۇغان، مەسىلەن، خىمىيەچۇ. خىمىيە ئۆزگىرىشنى ھالقا قىلىدىغان نەرسە. مەسىلەن، بىر دانە پروتون بىلەن بىر دانە نېيتروننىڭ ئۇ ياقتىن بۇ ياققا ئالمىشىشى بىلەن نېمە يۈز بېرىدىغاننى بىز بىلىمىز تەجرىبە ئىشلەش جەريانىدا. مەسىلەن، كاربون چالۋۇكىسى بىلەن كاربون كاتالىست بىر ئاتوم پەرقى بار. ئۇنىڭ بىلەن بىرسى ئىنساننى زەھەرلەپ ئۆتتى دېسە، يەنە بىرسى ئۆسۈملۈك پايدا قىلىش بىلەن سىنتېزلىق ئوكسىگېن ئىشلەپ چىقىرىدىغان مۇشۇنداق نەرسە. مەسىلەن، سىز دېدىڭىز، بۇ يەردە 2012-يىلىسى خىتايلار جازا لاگېرى قۇرۇش توغرىسىدا نۇرغۇن تەسەۋۋۇرنى ئوتتۇرىغا قويۇپ، ئاخىرى ئۇنى قۇرۇپ چىقتى دېدىڭىز، شۇنداقمۇ؟ مەن بۇ گەپ نۇرغۇن چەت ئەلدىكى بىزنىڭ مۇشۇ سىياسىي ئادەم بىلەن پاراڭلىشىش جەريانىدا بۇنى مەمتىمىن ئەلادىن بىر ئاڭلىدىمچۇ، سىز ئوخشاش گەپتىن بىر. بۇ ناھايىتى تۇيۇقسىز قاپ قالدى ئۇيغۇرغىچۇ. بىز پەقەت ھېچقانداق تەييارلىقىمىز يوق ۋاقتىدا، مەسىلەن، ئۆمەر بەككالى ئاشكارىلىمىغان بولسا، بەلكى ماۋۇ ۋاقىتقىچە تۇرۇپ قېلىشىمىز مۇمكىن. نېمە بولدى، گاڭگىراپ قاپ قالدى. يەنى ئۇيغۇرلاردىمۇ نۇرغۇن ئىستراتېگىيە، مەسىلەن، خەلقئارا مۇناسىۋەت توقۇپسىز، ھازىرقى بۈگۈن قويغان فېدېراتسىيە شەكلىدىكى نېمىڭىز سىزنىڭ بىر تەسەۋۋۇرىڭىزدە ھەمدە قايداق قىلىپ ئىتتىپاقلاشتۇرۇش. ئەنە مۇشۇنداق نەرسىلەرنىڭكى سىلەر ئەمدى ئۇ كەسىپنىڭ ئىگىسى بولغاندىن كېيىن نېمە شۇنداق بىر تەسەۋۋۇرلارنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق مىللەت ئازراق بولسۇن بىر روھىنى سىلكىمەيسىلەر-دە ھەمدە. چۈنكى ئۇ بىزنىڭ كەسىپ نېمىمىز ئەمەس. سانىڭكى. لېكىن ھەر قايسى بىر پەن ئوقۇغان ئادەم ئۇنىڭكى كەلگۈسى نېمىسىنى، بەزى مېتودلىرىنى بىلىدۇ ئەمدى-دە. سىلەر ئۇ 2012 نېمە قىپسىز، بىز 2017 ئاڭلىدۇق كامپنىڭ ئىچىدە، يەنى 5 يىلدىن كېيىن. مەن بۇنى ھەلى ئوخشاش شۇ سوئالنى قويسام، ئۇ دېدى، بەزى بىر يەردە بۇنى ئوتتۇرىغا قويۇپ باقسام مەن دەيدۇ. لېكىن نۇرغۇن ئادەملەر، ھېچكىم ئاڭلىمىدى بۇ گېپىمنى دەيدۇ. خەققە ئاڭلىتىش ئەمەس. 10 ئادەم سۆزلىسە، 10دىن بىرسى ئاڭلىسا بولدى-دە، ئۇ نەرسە ئويلاپ باقىدىغان گەپتە، ئۇنىڭغا نېرۋىسىغا غىدا قىلىدىغان گەپ. ئەمدى ھازىر مەسىلەن قالدى، 2 كۈننىڭ ئالدىدا ما ئاسىيا ئۇيغۇرنىڭ قۇرغان نېمىسىدە، تەرجىمان نېمىسىدە، خىتاي پارچىلانسا، شىنجاڭنىڭ شىزاڭسى قانداق ھەل بولىدۇ دەپ بەش خىل تەسەۋۋۇرنى ئوتتۇرىغا قويۇپتۇ. شۇنى ئوتتۇرىغا ئاڭلاپ بېقىپ، بىز قايسى گەپنى ئوتتۇرىغا قويساق، ھەممە بىزگە تاشقا يەم چۈشكەنچۇ بۇ نەرسىلەرنىڭكى. چۈنكى بىز مانجۇدىن قۇتۇلۇپ گومىنداڭغا، ئۇنىڭدىن قۇتۇلۇپ گۇڭسەنداڭغا، بۇ قېتىم كەلسە كىمگە تۇتۇلامىز دېگەن كاللام نۇرغۇن نەرسىگە كەپ قالدى-دە. يەنى مۇشۇنداق نەرسىلەر نېمە ئۈچۈن بىز ئۆزىمىز ئىشلەپ چىقىرالمايمىز قاچانغىچە؟ خىتاينىڭ كوپىيىسىنى ئېلىپ، يەنە ئۆزىنى قىلىپ يۈرىمىز. ئۇنداق بىزنىڭ ئىستراتېگىيەچىلەر يا بىزنىڭ بۇ خەلقئارا مۇناسىۋەت ئوقۇۋاتقان بالىلار نېمە ئۈچۈن پىكىر ئىشلەپ، ئاشۇنداق ئىشلار بولۇپ قاپ قالسا مەسىلەن، بىز نېمىگە تەييار؟ دېگەندەك يېڭى بىر نەرسىلەرنى ئوتتۇرىغا قويىدىغان نەرسىنى بىر ئويلىشىپ باققان بولسىكەن. مەسىلەن، سىزنىڭكى نېمىڭىز مەسىلەن نەرسىلەر بارمۇ دېمەكچىدە. رەھمەت سوئالىڭىزغا. ئالدى بىلەن بۇ، ماۋۇ ھازىرقى لاگېرلار، كامپلار مەسىلىسى. بۇنى تۇنجى ئوتتۇرىغا قويغىنى، مېنىڭ بىلىشىمدە، 2014مۇ، 13-يىلى ئامېرىكىدىكى خولوكوست مۇزېيىمدىن كۆرگەنچۇ مەن. يەھۇدىيلارنىڭ قىرغىنىدا. شۇنىڭدا ھازىرقى سان سىپىرلار ۋە نېمىلەر شۇنى كۆرسىتىدۇكى، خىتاينىڭ رايونىدا كەڭ كۆلەملىك قىرغىنچىلىق ئېھتىمالى بار دېگەن رېپورت چىققان. ئەمدى مەن ئۇنى 2014 كۆردۈم، ئاندىن كېيىن ئانچە-مۇنچە ئىزدەپ نېمە قىلدىم. ئەمما ئەركىن ئەكرەم، دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم 2007-يىلى يېزىپتىكەن توغرىسىدا. يەنى خىتايلار مۇنداق، مۇنداق قىلىپ، ما غەربتىن كېڭىيىپ، ماياققا چىقىدۇ. بۇ چىقىش جەريانىدا ئۇيغۇرلارنىڭ بېلىنى سۇندۇرۇپ تاشلىۋېتىدۇ دېگەن ماقالىسىدە. ئەمدى ئەركىن ئەكرەم ئەپەندى ئۇ ئىستراتېگىيە جەھەتتە ئۇستاز، ئەمدى 30 يىل ئۆمۈر ئۆتكەزدى. مەن بولسام، ئۇ 2012-يىلى بىز ئوقۇۋاتقان ۋاقىتلارچۇ، 20 نەچچە ياشلىق بالىلار بىز ئوقۇۋاتقان. شۇنىڭ ئۈچۈن بىزدىكى ئاساسلىق نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، تەشكىلاتلار بىلەن زىيالىيلار، ئاكادېمىكلار ماسلىشالىسا، ئاكادېمىكلار ھەممىسى ئۆزىنىڭ كەسپى بويىچە بولىدىغان ئاشۇنداق ئەھۋاللارنى كۆزىتىپ بېرىدىچۇ. ئۇنى بەرگەندىن كېيىن ئۇ ئاكادېمىك يا زىيالىينىڭ ئىشى ئەمەس ئۇنىڭدىن تەدبىر ئېلىش. ئۇنىڭدىن تەدبىر ئېلىش تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىنىڭ ئىشى. ئاۋۇ زىيالىيلار ئۇنى بېرىدۇ، مالا سىياسەت ياكى ئاشۇنىڭغا قارىتا پائالىيەت تەشكىللەپ چىقىش كېرەكچۇ. شۇنىڭ ئۈچۈن ما لاگېرلار مەسىلىسىدە مەنچە بەكلا تەييارلىقسىز تۇتۇلۇپ قالدۇق بىز. ئەسلىدە 2009-يىلى ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن ئويغىنىپ كېتىشىمىز كېرەكتى. ئەمما خىتايلارمۇ ئۇستا، جاڭ چۈنشەن دەپ بىرسىنى ئەكېلىپلا، تۆۋەن پۇل بېرىمىز دېگەندىكىنلا، چەت ئەلدە تەشكىلاتلار يالغۇز قالدى ۋاقتىدىچۇ. بىز ئىش قىلىمىز دېگەن تەشكىلاتلارنىڭ يېنىدا ئادەم قالمىدى شۇ ۋاقىتلاردا. ھەممەيلەن ۋەتەنگە توي ئوينىغىلى ماڭدى. شۇنىڭ ئۈچۈن خىتايلار ئاشۇنداق بىر ئۇرۇپ، بىر سىلاپ، بىر ئۇرۇپ، بىر سىلاپ، ئالداپ ئەكېتىۋاتىدۇچۇ. شۇڭا بۇنىڭ ھەل قىلىش يولى، مەن پەندى نەسىھەت بىلەن بۇ ھەل بولىدۇ دەپ قارىمايمەن. بۇنىڭ ھەل قىلىش يولى دورىسى ئىدېئولوگىيە. شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇشى كېرەك، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولىدۇ دېگەن ئىدىيە شەكىللەنگەن ۋاقتىدا، بۇ يەرگە ۋاڭنى ئەكېلەمدۇ، جاڭنى ئەكېلەمدۇ، كىمنى ئەكەلسە، ما يەردىكى خەلق ما تەشكىلاتلارنى يالغۇز قويمايدۇ. ما يەردىكى خەلق ۋەتەنگە قانداق چېگرا ئېچىلىپ كېتىپ، چېگرا تاقالغاندا قېچىپ كېلىدىغان، بۇ ۋەتەنپەرۋەرلىك ياكى بولمىسا بۇ بىر سىياسىي ھەرىكەتتە قىلىدىغان ئىش ئەمەسچۇ. ئۇلار يۈز بەردى، مەن دېمىسەم ھەممىڭلار بىلىسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئاساسلىق سەۋەبى، ئىدىيە يارىتىلىشى كېرەك خەلقتە، ئاندىن كېيىن ئاكادېمىكلار بىلەن، زىيالىيلار بىلەن تەشكىلاتلار ماسلىشىپ ئىشلىيەلىشى كېرەك. مەنچە ئۇنىڭ سەۋەبى شۇ، يەنى ۋاقتىدا ئىشلىيەلمىدى بىللە. ھەم 2009دىن كېيىن شۇنداق تۇرغۇن بىر ھالەتتە، 2011لاردىن كېيىن، ئاۋۇ خىتاي سىياسەتنى يۇمشاتتۇق دېگەندىن كېيىن شۇنداق تۇرغۇن بىر ھالەت شەكىللەندى ۋە پۈتۈن دۇنيادا تەشكىلاتلىرىمىز يالغۇز قالدى. خەلقنىڭ ئانچە چاتىقى بولمىدى، شۇنداققۇ؟ شۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭ سەۋەبى شۇ، ئەمما ئەسلى 2009دا ئويغىنىپ كېتىشىمىز كېرەكتى، قوپۇپ كېتىش كېرەكتى بىراقلا. ئەمما قىلالمىدۇق، ئەمما بۇ قېتىم بەلكىم ئەتىلىككە لاگېرلار تاقالدى، چېن چۈەنگونىڭ خاتالىقى ئىدى دەپلا ياپسا، ھازىر ۋەتەنگە ۋاي بولدى بىز قايتتۇق دەيدىغان خەلقنىڭ قانچىسى بار؟ بۇ سوئالنى بىر سوراپ بېقىشىمىز كېرەك شۇ ئۆزىمىزدىن. ئالدى بىلەن ئىدىيە، ئالدى بىلەن ئىدىيە شەرقىي تۈركىستان دېگەن نەرسە پەيدا بولسا خەلقتە، ئۇنى پەيدا قىلغۇزۇشنىڭمۇ ئەمدى نېمىلىرى بار، ۋاسىتىلىرى. ئاندىن كېيىن ئاكادېمىكلار ۋە تەشكىلات رەھبەرلىرى بىللە ئىشلىيەلىسە، بۇ ئىشلار ھەل بولىدۇ. بۇنداق قېتىم ماندا بىخۇد تەييارلىقسىز تۇتۇلۇپ قالساق بولمايدۇ ئەمدى. 30 سېكۇنت. ئىدېئولوگىيە، ھازىر دېدۇققۇ، ئېغىز دېيىش ئەمەس، ئۇنىڭ چوقۇم قەدەم باسىپ پروگراممىنى يېزىش كېرەك، بۇ نەرسىنى كىتاب شەكلىدە تارقىتىش كېرەك. ئەمدى ھازىرغىچە بىز چەت ئەلدە چىقىۋاتىمىز، بۇ يامان جىق تارقالدىچۇ بۇ گەپلەر. ھەممىمىز ئېغىزدا دەيمىز، لېكىن ئەمەلىيەتتە كىم قىلىدۇ؟ كىم قىلالايدۇ؟ قانداق پىكىر تارقىتىمىز؟ بۇ نېمە؟ شۇڭا تور دۇنياسىدا بولۇۋاتقان نەرسىنىڭمۇ ئۇ ياقتا تارقىلىۋاتقان، بۇ ياقتا تارقىلىۋاتقان مۇقىم بىر ئىدېئولوگىيەلىك يولىمىز يوق. مەسىلەن، سىز يېڭى بىر ئىدىيەنى ئوتتۇرىغا قويدىڭىز. نېمىنى قۇرۇپسىز؟ سىلەر مۇشۇنداق تەربىيەلەش نېمەڭلار؟ كىتاب ماتېرىياللىرىڭلار شەكلىدە تارقىلامدۇ بۇ نەرسە؟ بۇ بولۇپ قالسا نەتىجە قازىنىپ قېلىشىڭىز مۇمكىن-دە بۇنىڭغا. بىزنىڭ ئالدى بىلەن دېدىم، شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى دەپ تەشكىلات قۇردۇق. ئاباي رەھبەرلەرمۇ دېدى، يەنى جىق تەشكىلاتلار قۇرۇلدى دەپ. تەشكىلاتلار جىق قۇرۇلىدۇ. ھەتتا يەھۇدىيلار مۇشۇ ئاخىرقى دۆلەت قۇرۇلۇش ئاخىرقى دەۋرلەرگە 260 نەچچە تەشكىلات بارچۇ. بۇنداق ئىشلار نورمال. ئەمما خاسلىقى بولغان، كام يەرنى تولۇقلىغان تەشكىلاتلار قېلىپ قالىدۇ، قالغان ھەممىسى سۈپۈرۈلۈپ چۈشۈپ كېتىدۇ. بۇ نورمال ئىش. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز بۇ نېمىنى، ماۋۇ ياشلار قۇرۇلتىيى ئەمەلىيەتتە تەشكىلات قۇرمىدۇق، بەش تەشكىلات بىرلەشتى دەۋاتىمەن. بىرلەشكەندە بۇ بىزنىڭ ئۆزىمىز ھېلىقى پۈتۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىدېئولوگىيەسىنى ياراتمىساقمۇ، لېكىن بىز بىر ئېقىم دەپ ئۆزىمىزنىڭ دوكترىنا بولىدۇ. مۇشۇ ئىدېئولوگىيەنىڭ كىچىكىنى دوكترىنا دەيدۇچۇ. بۇ بولىدۇ. ۋە بىز شۇ ئېقىم بولۇپ، داۋادا كام يەرنى تولۇقلاپ مېڭىش بىزنىڭ نىشانىمىز. داۋانىڭ قەيىرى كام بولسا، شۇ يەرگە، شۇ يەردە ئىشلەش. ئاندىن كېيىن داۋادا ئازراق بولۇپ باقماي، يېڭى نەرسىلەرنى قىلىش. بۇ يەردە يەنە بىر نەرسە، گەرچە بۇ بىزنىڭ تەشكىلات قىلمىغانمىزمۇ، لېكىن بىر يېڭىلىق. تۇنجى قېتىم بىز تەشكىلاتلار ئارا مېنىڭ، سېنىڭ، ئۇنىڭ دېمەي، بىزنىڭ دېيەلەيدىغان شەرقىي تۈركىستان، ئەسلى توغرىسى شەرقىي تۈركىستان ئۇلۇسال پۇتبول كوماندىمىز قۇرۇلدى. بۇ رەسمىي كونىفا تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان ۋە ھەر 2-3 ئايدا بىر مۇسابىقە ئوينايدىغان بىر كوماندا. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ شەرقىي تۈركىستان كوماندىسىنى تەبرىكلەيمەن. ئۇ ھېچقايسى تەشكىلاتنىڭ بولمايدۇ. ئۇ بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كوماندىسى، يەنى تۈركچە دېگەندە مىللىي تاقىم. شۇڭا ئەمدى بۇنىڭمۇ ئاشۇ ئىدېئولوگىيە تارقىتىشتا، دۆلەتچىلىك ئىدىيەسى تارقىتىشتا ئاشۇ پۇتبولنىڭمۇ بىر رولى بارچۇ. بۇنى بۇ يەردە ئېسىمگە كەپ قالغاچ تەبرىكلەي دېدىم. بىزنىڭ ياشلار قۇرۇلتىيىنىڭ ۋىزىيونى، پىلانى ئېلان قىلىنىدۇ يېقىندا. ئۇنى بىر ئىشلەپ چىقىرىپ، نېمىدە ئۆتكۈزىمىز. بىز تېخى قۇرۇلغىلى بىر ھەپتە بولدى. شۇنىڭ ئۈچۈن ئازراق ۋاقىتقا ئېھتىياجىمىز بار. ھازىر قانۇنىي رەسمىيەتلىرى ۋە باشقا نەرسىلەر قىلىۋاتىمىز. شۇڭا، ئىنشائاللا بىلدۈرىمىز، ئۇنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلىمىز ئىنشائاللا. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىككى سوئالىم بار. بىرىنچى سوئالىم، ئاباي دېيىشتۇق، مەسىلەن، قازاق، قىرغىز قېرىنداشلىرىمىزنى ئۆز ئىچىمىزگە ئېلىشىمىز كېرەك. ئۇلار بىلەن بىرلىشىپ ئۇلۇس شەكىللەندۈرۈش كېرەك دەپ ئاباي كالاملار بولۇندى. مۇشۇ توغرىسىدا، مەسىلەن، سىز ئەمدى غەرب دۇنياسىدا ھەرىكەت قىلىش جەريانىڭىزدا مۇشۇ توغرىسىدا ئىزدەندىڭىزمۇ ياكى مۇشۇ توغرىسىدا بىر خىزمەتلەرنى قىلىپ باقتىڭىزمۇ؟ سىز ئەمدى تۈركىيە دائىرىسىدە تۇرۇپ، مۇشۇ توغرىسىدا ئىزدىنىپ باقتىڭىزمۇ؟ نەدىكى قازاق قىرغىزلار؟ مەسىلەن، تۈركىيە دۆلەت تەۋەسىدىكىچۇ ئەمدى. سىز غەرب دۇنياسىدا ئەمدى. ئىككىنچى سوئالنى دەپ قويايمۇ يا؟ ئىككىنچى سوئالىم مۇشۇ ئۈچىڭلارگە. سىلەر ئەمدى مۇشۇ تەشكىلات رەھبەرلىرى بولۇش سۈپىتىڭ بىلەن ھازىر مۇشۇ سۈرگۈن ھۆكۈمەت دەپ تۆت كىشى كەتتى، كەتتى دېگەن گەپنى بولدى ئەمدى. باش قېيىپ كەتتى. ئەمدى بۇ ئەمدى سىلەر مۇشۇ رەھبەر بولۇش سۈپىتىڭ بىلەن مۇشۇ سۈرگۈن ھۆكۈمەت توغرىسىدا قانداق چۈشەنچىڭلار ياكى بۇنىڭكى داۋايىمىزدىكى رولى قانداق؟ مۇشۇ زادى مۇشۇ سۈرگۈن ھۆكۈمەت بىردىنبىر ۋەتەننى مۇستەقىل قىلىشنىڭ يولىمۇ ياكى باشقا يوللىرى بارمۇ؟ مۇشۇ توغرىسىدا چۈشەنچىڭلار. بىرىنچى سوئالىڭىزغا جاۋاب بېرەي، ئىككىنچىسى بەك ئېغىر سوئالكەن. مەن ھاياتىمدا زۇڭتۇڭ بولۇپ باقمىغاندا خەۋىرىممۇ يوق، نېمە دېيىشنىمۇ. قۇلىقىم جىق ھېرىپ چارچاپ كەتتى. ئىككى كۈندىن بېرى يىغىن، كەچ-كۈندۈز، ئەتە يەنە تۈگىنىشى بار. شۇڭا، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئاخىرىدا، ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ رەئىسى ئۇستازىغا رەھمەت ئېيتىش بىلەن يىغىنىمىزنى ئاخىرلاشتۇرايلى. جىق نەرسە ئايدىڭلاشتى. ئاساسەن، تولۇق ئايدىڭلاشتى دېسەك بولىدۇ. مەيلى چوڭ-كىچىك مەسىلىلەر بولسۇن. مېنى جىق خۇرسەن قىلغان نەرسە، ھەر خىل پىكىردىكى ۋەتەنداشلار بىر يەرگە كېلىپ، مۇشۇنداق، بۇنىڭدىنمۇ كۆپرەك، يەنى بۇنىڭدىنمۇ سەرخىل، مۇشۇنداق بىر يەرگە كېلىپ پىكىرلەشكەن ۋاقتىدا، بىر يەرگە كېلەلىگەن ۋاقتىدا، ئۇندىن كېيىن، مەيلى ھۆكۈمەت قۇرۇش ۋە مەيلى نېمە قۇرساق قۇرۇپ، نەتىجىگە ئېرىشكىلى بولىدۇ دەپ قارايمەن. ئەگەر، مەسىلەن، بۈگۈنكىدەك مۇشۇنداق ھېلىقى ھەر خىل پىكىردىكى ئادەملەر بىر يەرگە كېلەلمەي تۇرۇپ، ئۇ قۇرغان نەرسىمۇ، ئەلۋەتتە، نەتىجىسىز قالىدىكەن. ئۇ زاتەن ئۇستازلار دەپ ئۆتتى. ئاللا تائالا 7 مىليارد خەلقنى ياراتقان بولسا، مۇشۇ بۈگۈنكى دۇنيادا ھەممە ئادەم ئوخشىمىغان شەكىلدە يارىتىلغان ئاللا تائالا. ئۇنىڭ ماڭا ئوخشاش بولساڭ بولدى ياكى ساڭا ئوخشاش بولسام بولدى دەپ قىلىپ بولغىلى بولمايدۇ. ھەممە ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بىر ئويلىغىنى بار. ئۇ ئويلىغان شەكىلدە ھەرىكەت قىلىدۇ، ئەمما ۋەتەن ئورتاق، دۈشمەن ئورتاق، داۋا ئورتاق بولغانلىقى ئۈچۈن چوقۇم بىر نۇقتىدا، بىر يەرگە مۇشۇنداق كېلەلىگەن ۋاقتىمىزدا بۈگۈن بىر چوڭ بىر ئۆرنەك بولدى، بىر مىسال بولدى. سەمىمىيەت بىلەن، ئىنساپ بىلەن مۇشۇنداق بىر يەرگە كەلسەك، مانا، بەك ياخشى بولدى. بۇ، ئەلۋەتتە، نەتىجىگە ئېرىشىمىز. ئىنشاللا، تاپ پۇرسەتتە دۆلىتىمىزنى قولىمىزغا ئالىمىز، مۇستەقىل بولىمىز، ئىنشاللا. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. بولۇپمۇ مېھمانلىرىمىزغا كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ھاكىم، سىلىگىمۇ مۇشۇنداق گۈزەل بىر پۇرسەتنى ئۇچرىشىشنى ئورۇنلاشتۇرغانلىقلىرى ئۈچۈن ئاللا رازى بولسۇن.